اس پہ مت جائیے۔ جو میں بات کر رہا ہوں، یہی حقیقت ہے۔ اللہ کو حاضر ناظر جان کے یہ بات کر رہا ہوں کہ بلوچ ہم سے ہیں، میں بلوچ سے ہوں۔ میری نجی زندگی میں بھی بلوچ دوست ہیں، ہندی کم دوست ہیں، بلوچ زیادہ ہیں۔ بلوچ میں وفاداری ہے۔ یہ ہماری یہ جو کم ظرف ہیں نا، کم نسل کے لوگ، میں ایک خاندان کا ہوں، میرا ایک خاندان ہے، گراؤنڈ ہے۔ میری پیپلز پارٹی یا کوئی تنظیم میری میں مجبوری نہیں ہے۔ میں ایک خاندان ہے، جیسے ایک سردار گھرانے سے خاندان ہے، سندھ کے پڑھے لکھے خاندان سے گھرانے سے تعلق ہے۔ مجھے وہ وقت یاد ہے جب میرے ماموں پیرکو میں ہوا کرتے تھے چیف منیجر۔ میں گیا تھا، چھوٹا تھا، میں گیا تھا ڈیرہ بگٹی۔ ان کا شہید نواب اکبر بگٹی کا چاچا علی بیگ تھا، مجھے یاد ہے اچھی طرح سے۔ بہت، بہت محبت تھی، بہت محبت تھی۔ کوئٹہ میں جاتا ہوں نا، قسم خدا کی، کوئٹہ میں اتنی عزت ملتی ہے ہمیں، مجھے خاص طور پہ۔ میرے بلوچ دوست ہیں، آتے ہیں۔ میرا ایک دوست ہے بلوچ، وہ آتا ہے، بہت عزت ملتی ہے۔ ان کو کیا پتا، انہوں نے گھوما ہے بلوچستان؟ کبھی گئے ہیں؟ یہ جیکب آباد سے اوپر نہیں گئے۔ میرا تو سارا بلوچستان گھوما ہوا ہے۔ میں آپ کا تہہ دل سے شکر گزار ہوں، آپ نے اتنی محبت دی۔ کم سے کم کوئی آپ سے وہ کھڑا نہ ہو، جام آپ کے ساتھ ہے، بلوچ بھائیوں کے ساتھ ہے، آج بھی ساتھ ہے، کل بھی ساتھ رہے گا۔ یہ ہماری ایک کہتے ہیں وعدہ، ایک کہتے ہیں، یہ آپ کو جو تخم جو کا تو میری آپ سے زبان ہے، جام آپ کے ساتھ ہی کھڑا ہے۔ بلوچ بہت شکریہ، بہت شکریہ جام صاحب۔ آپ میں نے ایسا بھی نہیں ہے۔ باقی یہ کہ اختلافات ختم ہو جائیں، ایسی اختلافات یہ ڈھانڈولا کیوں پیٹ رہے ہیں؟ بات کرنی نہیں آتی، جواب نہیں۔ ان میں قسم خدا کی، ان سے میں ڈرتا نہیں ہوں۔ میرا پورا خاندان ہے۔ جی بالکل جام صاحب، بالکل آپ کی بات بالکل ہم لوگ مانتے ہیں۔ جی نادر، آپ کی طرف ہم لوگ آئیں گے۔ جام صاحب بہت شکریہ۔ جی نادر۔ بہت شکریہ جام بھائی۔ ہم نے، قوم سندھی کسی ایک جماعت کا وہ نہیں ہے۔ قوم سندھی قوم ہے، اس میں ہزاروں لاکھوں لوگ ہیں اور ان کی ہم عزت کرتے ہیں۔ ہم نے پہلے کہا کہ جو فاشزم کی طرف جائیں گے، پھر ان کے خلاف ہماری ایک کھلی جنگ ہے۔ بالکل۔ ہم بھائی آپ کے ساتھ کھڑے ہیں۔ ہم آپ کے ساتھ کھڑے ہیں۔ ہم نادر بھائی، نادر بھائی، ہم آپ کے ساتھ کھڑے ہیں۔ کم سے کم میں تو آپ کسی قوم کی بات نہیں ہو رہی ہے جام بھائی، یہاں پہ ان رویوں کی بات ہو رہی ہے۔ وہ رویے میں نے کہا کہ میرے پاس چار کتے ہیں، ان چار کتوں میں سے دو کتوں کی خاصیت یہ ہے کہ وہ باہر کی دشمن پہ نظر رکھتے ہیں، وہ چوکیداری اچھا کرتے ہیں۔ نادر بھائی، آپ کے پاس چار کتے ہیں نا، میرے پاس 15 کتے تھے جی، یہ ٹٹو آئے تھے نا، میرے پاس 15 ایک منٹ آپ جام بھائی، اگر آپ مجھے موقع دیں کہ میں اپنی بات رکھوں، پھر آپ کو ضرور سنیں گے۔ دو ان میں سے وہ ہیں کہ جو ہمارے اندرونی مسائل پہ نظر رکھتے ہیں، گھر کے اندرونی چوکیداری پہ یا گھر کے کام ہوتے ہیں، ان پہ نظر رکھتے ہیں۔ کل پرسوں مجھے ایک آڈیو کلپ آیا، یہاں پہ کوئی کہہ رہا تھا کہ نادر بلوچ کے باپ بھی آ جائے تو وہ ہمیں نہیں روک سکتا۔ تو یہ ہمارے اندرونی ایسے چہرے ہیں، ایسے مسخ شدہ چہرے ہیں کہ وہ بلوچ ہوتے ہوئے بلوچ قومیت کو نقصان دیتے ہیں۔ نادر بلوچ کے باپ کو ریاست نے 100 گولیاں ماری۔ اب وہ بندہ، وہ شہید ایک قبرستان میں دفن ہے، وہ پھر ہمارے ساتھ نہیں جڑ سکتا۔ آپ کو جواب دینے کے لیے اس باپ کا بیٹا ہے، نادر بلوچ اس کا نام ہے۔ آپ نادر بلوچ کو بلوچ کی بات کرنے سے روک نہیں سکتے۔ سیاسی ٹھیکیدار، سیاسی سوداگر جو بننا چاہتے ہیں، جو بننے کی کوشش کرتے ہیں، نادر بلوچ ان کے سامنے کھڑا رہے گا۔ کوئی بھی ہو، کسی بھی بلوچ جماعت سے اس کا تعلق ہو، کسی بھی بلوچ تنظیم سے اس کا تعلق ہو، باپ باپ کہنے سے اگر آپ کی قومی مسئلے کو حل کرنے میں آپ کو مدد ملے گا، میرے باپ کو جس طرح ریاست نے ماری ہے، میں سمجھوں گا آپ مجھے شغان مار رہے ہیں، تو پھر آپ میرے باپ کے قاتل ہو۔ آپ دنیا کے کسی بھی کونے میں بیٹھے ہوں گے، نادر بلوچ زندہ رہے گا تو وہ آپ کو ڈھونڈے گا، کتے کی طرح ڈھونڈے گا۔ کہ جو سیاست آپ کی اس نیت سے لانچ کی ہے کہ آپ کسی کو پوائنٹ آف ویو کو سمجھے بغیر بات آپ کرنا سیکھ گئے ہیں، تو ہم آپ کی زبان کو کاٹ دیں گے۔ آپ کی زبان کو وہاں سے چھیل دیں گے کہ پھر آپ کو کسی اوقات نہیں رہے گی کہ آپ بلوچ کے مسئلے پہ بات کریں۔ یہ جو باپ باپ کی باتیں ہیں، یہ آپ چھوڑ دیں۔ آپ کی نشاندہی ہو چکی ہے، ہم باقاعدہ آپ کو ڈھونڈ رہے ہیں۔ آج کے بعد آپ باپ پہ بات کریں گے تو ہم آپ کی ماں کا بھی نام لیں گے۔ ہمارے دشمن بھی واضح ہیں، ہمارے دوست بھی واضح ہیں۔ بلوچ مفادات سے نہ ہم سوداگری کرتے ہیں، نہ ہم سوداگروں کے کسی گھر سے تعلق رکھتے ہیں۔ ہمارے شہید ایک دو نہیں ہے، ایسے لائن پہ قبریں بنی ہوئی۔ آپ کو سیاسی ڈیبیٹ کرنا نہیں آتا، آپ نفسیاتی امراض کے شکار ہیں، آپ کو ہم پیسے دیں گے، آپ اپنا جا کے علاج کریں۔ لیکن اگر آپ کی سیاسی موقف یہ ہے کہ آپ لوگوں کے شہیدوں کو، ان کا نام لیں گے تو آپ کو برداشت ہرگز نہیں کیا جائے گا۔ وہ سندھی ہو، وہ بلوچ ہو، وہ پشتون ہو، وہ پنجابی ہو، ہم ان سے لڑیں گے۔ منتوار۔ منتوار۔ نادر جان صاحب، ہمارے ساتھ اسپیکر موجود ہیں، ہانی بلوچ۔ ہاں، نا، ایک منٹ، ایک منٹ، نادر بھائی، میں آپ کے دکھ میں برابر کا شریک ہوں۔ جام آپ کے ساتھ ہے، آج بھی ساتھ ہے، کل بھی ساتھ رہے گا۔ یہ آپ سے میری ذمہ داری ہے۔ نادر بھائی، آج آپ میرے بڑے بھائی کی طرح ہو، بڑے بھائی۔ میری یہ عرضی آپ کو پہنچی ہو تو میرے بڑے بھائی کی طرح، میں آپ کا چھوٹا، میں آپ کو بڑا بھائی سمجھتا ہوں۔ میرے بڑے بھائی۔ جان صاحب، thank you. بہت شکریہ۔ ڈاکٹر جان، منا کسانیں گپے کنگی جان۔ ادا یک اسپیس ءِ تہا سے ما گپ جتگ اور ما یک مردمے سے آ سے سوچ و حوالہ سرا یا ما سیناریو ہما اسپیکٹ سرا۔ اگر کسے سے من درگیجگیں، ما وتی درو پتہ، اتا پتہ، گپا گوش دار، گپا گوش دار، گپا گوش دار۔ کسے کہ منا درگیجگیں، ما وتی اتا پتہ، ما وتی اتا پتہ وتی درو گوشگ بیا۔ ما نشتگاں واجہ۔ ما یک مزنیں گپا گوش دار۔ نہ گپا گوش دار، گپا گوش دار۔ نہ چاکر جان۔ ما تچکا گپ کناں، ما مردم نہ کہ کس زبانا بری گو، چیزے کن گو، نہ، ما اے وڑ مردم نہ۔ واجہ ہر کسے کہ منا زان، ہر کسے کہ منا زان، تو من پدر، ما وتر بالکل پدر آتا۔ منا را پاکستان بھی زان، منا را پاکستان بھی زان، منا را پاکستان ہم زان۔ واجہ تو وتی جگہ ما شریں مردم ما دیستگا۔ بچہ ما اختلافات وتی غلام، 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 نا، دو مردمان درمیان اختلاف بی، وتی اختلاف ءَ اسپیسزانی درمیان میاریں نا، خدا ءَ من یار، 50 مردم شمارا گوش دارگ ءَ نا۔ صحیح ہے، شما ہمے بختاوریں، شما ہمے زانتکاریں، سرپدی مردم ہے نا، صحیح ہے۔ ما، مئے شمئے مسئلہ چی ہے، ما شمئے چی ہے سرا ہبر کنگا ہے، اور نوں ما شمئے چی ہے سرا ہبر کنگا ہے نا، کمو عقل و ہما زانت و سرپدی تا مردم روتیں یار۔ شما مسئلہ یا ہستیں وت وت حل کن، ادا چی اسپیسزانی درمیان کار بیت، میارتی نا، صحیح ہے۔ شما کسی لوگا روگی یا آئی جاگہ روتے، بروے بھئی، وتی ہما چیئے شیئر کنے نا، ڈی ایم کنے، صحیح ہے۔ بہرحال، ای بارے ہبر مکنے، خدا ءَ من یار، دست بست شما۔ جی، گوارانی تئی نیمگ کایاں۔ واجہ اسپیس ءِ تہا سے من گپ نہ جو، کسی ءِ ذات ءِ سر من گپ نہ جتگا۔ بی این پی، آ وجہ تہ، آ گپ ءِ سر اشتا، آ گپ ءِ سر اشتا کہ بی این پی ءِ حد نام گی گو، گڑا نادر بلوچی ءَ شویں کار گو۔ بگو نادر بی بی گو، نادر جو ما گپ کتا گو۔ ما من نہ بس خلاص، خلاص۔ گپے جت ختم۔ ہاں، شمئے اگا پرسنل گڑا ادا یار، یہ ما نادر ءِ جند ءَ نہ زاناں، ما نادر ءِ وتی جند ءَ نہ زاناں۔ منی ای گوں پرسنل واسطہ تعلق نیست گوں۔ بلے اگر آئی ءَ لوٹی گوں بیا۔ اڑے غلام، یہ اسپیس ءَ خراب مکنے، صحیح ہے، وت ما وت ممڑے، دھمکی مدیے یہ دنیا را، شریں۔ باقی شیں، اگا مسئلہ ہستیں، یہ دنیا ڈی ایم کنے، یہ اسپیس ءَ خراب مکنے، پہ خدا ءَ من دے، ٹھیک ہے، میں ابر یہ چیز سے نبوگا ہیں۔ دو مردم مڑاں، برات مڑاں یار، صحیح ہے۔ مسئلہ وتی حل کنے نا، باقی شیں اسپیس ءَ خراب مکنے، منتوار بی۔ غلام اگر تو ہبر کو قسم تو کشیں پر زار مکہ ہو۔ جی، گوارانی تو کی ہبر کن۔ تئی توار گوار پیداک نہ۔ کسان، سک زیادہ کسان ہے۔ چو پیداک بل کسان ہے۔ جی، صحیح ہے۔ جی، انو توار پیداک ہے۔ جی، باز منت وار۔ ما ادا کمیں گپ، دو گپ بلوچی ءَ کناں، پدا ما اردو ءَ گپ جناں۔ گپ ایشی، غلام تو مئی براسی، نادر بلوچ پر ما قابل احترام، کل سنگت یک دومی ءَ پہ ما قابل احترام۔ تو گپ کتے کہ بی این پی ءِ وجہ اش کستے گپ بیتگ، گڑا ما آئی ءَ مطلب حصے اس کن ما سر بیتگ۔ اے مئے پولیٹیکل لینگویجز نہ انت نا۔ اگر مارا کسے اش اختلاف ہستے، باید ما کستے پولیٹیکل طریقہ اش آئی ءَ کستے سالو کنوں، پولیٹیکل گپ کنوں۔ تو نہ زانے کہ نادر بلوچ کے، تو نہ زانے کہ آئی چے قربانی، آئی فیملی ءِ چنکس مردم قربانی، اے بلوچ قوم ءَ، یا من نہ زاناں کہ غلام ءِ چے قربانی، یا من نہ زاناں کہ یش ءِ چے قربانی، کس کس ءَ اے رنگا ڈائریکٹ نہ زانی کہ آئی قربانی چے انت یا کئے کستے چے قربانی داتا۔ دگہ ایشی کہ اگر پولیٹیکل میں ڈیبیٹ بی یا بحث بی، تو بیا تو گپ کا، پولیٹیکل گپ کا، بجائے ایشی کہ تا کسی مات پت سر بی، اے باز نیگیٹو گپے۔ اور پدا ہما ریکارڈنگ کنن سنگت دیم دینت، افسوس بی کہ یک سمجھدار مردم کائی، پدا کائی، یا پدا اے وڑے گپ کن۔ ظاہر انسان افسوس بی۔ کسے جائیداد سرا گپ نہ بی ہے کہ ما کسے پسا سر بیوں۔ نی ما ہمیشی کہ میں نے ابھی اوپر جو ہے وہ ایک شیئر کیا ہے ٹویٹ، جو اس نے مجھے ڈی ایم کیا ہے، پتہ نہیں اس بندے کا نام کیا ہے، جو بھی ہے، کھوسا نے، ٹھیک ہے۔ اگر آج ہم، باہر کے لوگ بھی آتے ہیں اور وہ آ کر بھی ہمیں دھمکی دیتے ہیں بلوچ قوم کو، کیا ہم اتنے پولیٹیکلی کمزور ہو گئے؟ وہ آ کے ہمارے لوگوں کو دھمکیاں دیتے ہیں، وہ آ کے ہمیں سرٹیفکیٹ بانٹتے ہیں، پھر ہم خود بھی اتنے بڑے ٹارزن ہیں، ایک دوسرے کو دھمکیاں دیتے ہیں کہ میں یہ دیکھ لوں گا، میں وہ دیکھ لوں گا، میں فلانے کے باپ کو بھی دیکھ لوں۔ تو یہ جو ہماری چیزیں ہیں، ان روایات سے، ان باتوں سے، ان طریقوں سے نکلنا ہوگا۔ جہاں آپ ٹارزن ہوں گے، وہاں دوسرا بھی ٹارزن ہوگا اتنا ہی۔ کوئی تھوڑی کسی سے کم ہوتا ہے یا کوئی کسی کو بیٹھ کے سنے گا کہ کوئی آ کے کسی کے خاندان تک پہنچے گا، کوئی کسی کے باپ تک پہنچے گا، کسی کے شہیدوں تک پہنچے گا اور کوئی برداشت کرے گا۔ ہمیں اپنے اگر مقصد سے ہم کب ہٹ جاتے ہیں؟ ہم اس وقت ہٹ جاتے ہیں جب ہم یہ سمجھتے ہیں کہ جو کچھ میں جانتا ہوں وہی ٹھیک ہے، باقی کسی کے پاس نہ عقل ہے، نہ کسی نے کوئی آج تک اسٹڈی کی ہے۔ جو قربانی میں نے دی ہے وہ میری قربانی ہے، ادروائز کسی کی کوئی قربانی ہے ہی نہیں۔ ہم ایک دوسرے میں بھی شاید ان چیزوں کو ایکسپٹ کرنے کی طاقت یا ہمت یا اس چیز سے نکل چکے ہیں۔ میں غلام کی دو باتوں کو برداشت نہیں کروں گی۔ غلام کو کوئی آ کے، آپ دوسرے کو سنیں تو سہی کہ اگر اس نے کسی وجہ سے کوئی بات کی ہوگی تو اس کا بھی کوئی طریقہ کار ہوگا، بات کا مقصد ہوگا۔ ہم ایک منٹ میں ٹارزن بنتے ہیں، ہم ایک منٹ میں ایک فیصلہ دیتے ہیں کہ چھوڑو ساری، آپ نے ریاست کے باپ کو دیکھ لیا ہم نے، سندھ آج آپ کے بچوں کو آ کے جو ہے سرٹیفکیٹ تقسیم کر رہے ہیں، اس کی حمایت کر رہے ہیں۔ ہم کہہ رہے ہیں کہ وہ بھائی آپ ریاست کا آلہ کار بن رہے ہیں، ریاست کا آلہ کار کاشف بنا یا ریاست کا آلہ کار جو ہے شفیع برفت بنتا ہے؟ کون بنتا ہے؟ ٹویٹس کون کرتا ہے؟ میں جب اسٹارٹنگ میں اشفاق کے وہ دیکھے، اسپیسز دیکھے تو وہ ایک لائبریری پر اسٹارٹ ہوتے ہیں۔ وہ ایک زبان کی، اپنی زبان کو فروغ دینے پر ہوتے ہیں۔ میرا نہیں خیال کہ کوئی غلط کام ہے۔ اگر کہیں کوئی قوم کہیں اس نے جا کے رہائش اختیار کی ہے، وہ سالوں سے رہ رہے، صدیوں سے رہ رہے۔ اور وہاں وہ اپنی زبان بھول رہے ہیں۔ اور ایک شخص یہ کوشش کرتا ہے کہ میں نے اس زبان کو کل کوئی اور اٹھ کے آئے اور اس سے یہ کہے کہ آپ نے یہ کام غلط کیا، آپ تو یہ اسٹیٹ کا کام کر رہے ہیں، آپ ایجنسی کا کام کر رہے ہیں، آپ تو I S I کے لوگوں میں سے ہیں۔ پھر کوئی بھی قوم آئے کر رہے ہیں، لیکن پھر ہم ہی میں سے چند ٹارزن اٹھتے ہیں اور ہم کہتے ہیں، نہیں جی، وہ تو بالکل ٹھیک ہے، نہیں جی، وہ تو بالکل ٹھیک ہے، آپ اور فلانا جو ہے وہ یہ مثال کیوں دے رہے ہیں؟ ہلکی باتیں کرتے ہیں، بہت سی غلط باتیں کرتے ہیں۔ میں نے آج تک کسی سے شیئر نہیں کیا، لیکن یہ ڈی ایم مجھے فوراً آیا اور یہ ڈی ایم میں نے فوراً شیئر کیا کہ وہ آپ کو جوتے مارنے کی بات کر رہے ہیں، تو آپ ایسے لوگوں کو کیا کہیں گے؟ ایسے لوگوں کو میں کہوں گی، نہیں جی کھوسہ صاحب، میں معافی چاہتی ہوں، میں اصل میں جو ہے میں وہ نہیں چاہ رہی کہ میں کسی اسٹیبلشمنٹ کا حصہ بن جاؤں۔ یہ جو ہے ریاست کا، کب تک اپنے آپ کو بے وقوف بنائیں گے آپ لوگ؟ قومیں آپ کو یوز کر رہی ہیں کہ یہ ریاست کا کام ہے۔ بھائی، ریاست جو کر رہی ہے سو کر رہی ہے نا، تم کیا کر رہے ہو؟ تمہارا کیا کردار ہے؟ اپنا کردار تو بتاؤ۔ ایز اے سندھی قوم تم نے کیا کردار ادا کیا؟ کہ تم کو جب پتہ ہے کہ ریاست یہ کام کر رہی ہے تقسیم کرنے کے لیے، کیا سندھی دودھ پیتے فیڈر ان کے منہ میں ہے؟ دودھ پیتے بچے ہیں وہ؟ کیا آپ آ کر ان کو بتائیں گے کہ نہیں جی، آپ بلوچ خاموش ہو جائیں، کیونکہ سندھی بیچارے معصوم اس وقت جو ہے وہ نیشنلسٹ لیڈرز پارٹیوں کے، وہ معصوم جو ہے اس وقت وہ، ان سے جو ہے نا غلطی ہو گئی ہے، اب آپ خاموش ہو جائیں۔ کیوں؟ کیوں خاموش ہو جائیں؟ ہم ایک دوسرے کو چھوٹی سے بڑی بات پر ان کے خاندانوں تک پہنچ جاتے ہیں، لیکن ایک دوسری قوم آپ پر جب اٹیک کرتی ہے تب ہم کہتے ہیں، نہیں جی، یہ ریاست کا کام ہے۔ ایک دوسرے کے لیے ہم ان کے گھروں تک پہنچنے کو تیار ہیں۔ ایک دوسرے کو قتل و غارت کرنی ہو تو ہمارے پاس بندوقیں بھی نکلتی ہیں، ہمارے پاس طاقت بھی آ جاتی ہے، مرنے مارنے کے لیے بھی آ جاتے ہیں۔ لیکن جب بات آتی ہے آپ کی قوم پر، وہاں آپ لوگوں کو میں دیکھتی ہوں، میں تھوڑی دیر پہلے میربل کو سن رہی تھی، مجھے بڑی برفت کو سمجھائیں۔ آپ یہ چیزیں حسین کو سمجھائیں جو آ کے سرٹیفکیٹ بانٹتا ہے لوگوں میں۔ پھر آپ نادر بلوچ کے باپ تک نہ پہنچے، پہلے آپ ہمیں مل کے ان کے باپوں تک پہنچنا ہوگا، وہ باپوں تک پہنچنا ہوگا جو باپ آپ کی اس وقت بلوچ قوم کو دھمکی دے رہے ہیں، تھریٹ کر رہے ہیں۔ اب یہاں تک ہم سے پہنچا نہیں جاتا، وہاں ہم راستے ڈھونڈتے ہیں۔ لیکن ایک بھائی نے اگر کوئی بات کی، آپ اس سے پوچھو، بھائی، جب آپ نے یہ ڈیبیٹ کیا تھا، آپ نے یہ بات سامنے رکھی، اس بات کا مقصد کیا تھا؟ ہو سکتا ہے آپ کی بات سمجھ میں آ جائے۔ لازمی تو نہیں ہے کہ سارے علم کا جتنا بھی خزانہ ہے وہ بس آپ نے بھر لیا۔ ہم مانا کہ ہم نالائق ہیں، ہم سیکھتے ہیں ایک دوسرے سے، لیکن ایسا بھی نہیں ہے کہ ہم پھر جب استاد بنتے ہیں تو ہم ایسے استاد بنتے ہیں کہ ہم لوگوں کے گھروں تک اور فیملیوں تک پہنچتے ہیں، اور یہ جانے بغیر پہنچتے ہیں کہ ہم جس کو گالی دے رہے ہیں اس نے اس وطن کے لیے قربانی دی ہے، چاہے وہ غلام کا باپ ہو، چاہے وہ نادر کا باپ ہو، چاہے وہ کسی کا بھی باپ ہو۔ ہم ایک دوسرے کو احترام سے بھول جاتے ہیں، لیکن ہم وہاں جب سندھی کی بات آئے گی تو ہم کہیں گے، نہیں جناب، آپ نے احترام کرنا ہے، یہ آپ کے قومی کاز کا مسئلہ ہے، ہم ایک دوسرے کو تو سنبھالیں پہلے۔ ایک جگہ تو ہم مضبوط ہوں، پھر ہم آگے جائیں، پھر ہم سندھیوں کے لیے جا کے ڈھونڈیں گے اتفاق کے راستے۔ وہ ہمیں گالی دیتے رہیں گے، ہم پھول بچھاتے رہیں گے، جو حکم آپ دوست ہمیں کریں گے، ہم اسی طرح چلیں گے۔ جی، مجھے خود حیرت اس بات کی ہے کہ چاکر جان بیٹھا ہوا تھا، کل تقریباً کنسنسس ہو گیا تھا اور سنجرانی نے آج اسپیس رکھا اور ہمیں کہا کہ سانا کے سارے ممبر اور لیڈرشپ کو لائیں گے، لیکن اب پتہ نہیں کہاں کے لوگ لے کر آیا اور نیریٹو پتہ نہیں کدھر چلا گیا، وہ کنسنسس پتہ نہیں کدھر چلا گیا۔ پھر وہی بندے لے کر آیا جو وہی بدتمیزی کر کے چلے جاتے ہیں اپنی بات رکھ کے۔ چاکر۔ نہیں، اشفاق، میں یہاں ایک بات پوچھتی ہوں، چاکر، میں ایک بات پوچھتی ہوں، یہاں سارے بلوچ قوم بیٹھی ہے، بہت سے دوست اس اسپیس میں بھی موجود تھے۔ اشفاق، جس طرح آپ سے نعرہ لگوایا گیا، مطلب، میں یہاں پوچھتی ہوں اپنے ان ذمہ دار بھائیوں سے، سمجھدار بھائیوں سے، کل اشفاق کے ساتھ کوئی حادثہ ہوتا ہے، اس کا ذمہ دار کون ہوگا؟ یہ وہ باتیں ہیں جو وہاں پہ بیٹھ کے، ایک گراؤنڈ پہ بیٹھے ہوئے بندے سے کروائی جاتی ہیں۔ کل یہ ریاست ہے اور ریاست چن چن کے لوگ ڈھونڈ رہی ہے۔ ایک شاعر کو نہیں بخشا جاتا، ایک زبان پہ کام کرنے والے کو ریاست بخشے گی، پھر آپ اس پہ بیٹھ کے مذاق اڑاتے ہیں، اسے کہتے ہیں کہ آپ نعرہ لگائیں۔ تو اس جگہ ٹارزن پن دکھائیں نا آپ لوگ اپنا، کہ کل اشفاق کے ساتھ یا اس کی فیملی کے ساتھ کچھ ہوا تو کون ذمہ دار ہوگا؟ ہم ذمہ دار ہوں گے؟ ہماری قوم ذمہ دار ہوگی یا اشفاق خود ذمہ دار ہوگا اس چیز کا کہ کیوں اس نے بلوچ کاز، بلوچ زبان پہ کام شروع کیا؟ یہ اس نے بہت بڑا گناہ کیا، اس کی سزا اس کی فیملی کو ملنی چاہیے، اس کے باپ تک ہمیں پہنچنا ہوگا کہ کیوں اشفاق نے یہ کام کیا۔ اور اس وقت ہم خاموش ہوتے، پھر ہم کہہ رہے ہیں کہ نہیں جناب، ہم نے سمجھنا ہوگا یہ ریاست کا گیم ہے۔ بھائی، ریاست کا تو گیم ہے، اس کے شریک کون ہے جو آ کے نعرے لگوا رہے ہیں آپ سے کہ کہو اسپیسز میں بیٹھ کے، تم گراؤنڈ پہ بیٹھے ہو۔ اشفاق نے 100 بار اپنا ایڈریس تک بتایا، اپنا گاؤں تک بتایا، اور وہ ریئل نام اور ریئل I D کے ساتھ ہے۔ اور اس اشفاق کو آپ کہتے ہیں آپ نعرہ لگائیں، it's مین کہ کون ریاست کے لیے کام کر رہا ہے؟ وہی لوگ ریاست کے لیے کام کر رہے ہیں جو آج آپ سے نعرے لگوا رہے ہیں۔ وہ چن کے آپ کے لوگ دے رہے ہیں، کیونکہ زبان پہ کام ہو رہا ہے۔ اس میں سب سے زیادہ تکلیف کس کو ہو رہی ہے؟ کیوں سندھی قوم کو اس پہ تکلیف ہو رہی ہے؟ جب ہم سندھیوں کا احترام کرتے ہیں، ہر زبان کا ہم احترام کرتے ہیں، وہ لوگ جو ہمارے زبان پہ کام کر رہے ہیں، لینگویج پہ کام کر رہے ہیں، آپ ان کے آ کے کہتے ہیں پاکستان زندہ باد کا نعرہ لگاؤ۔ مطلب، مذاق کر رہے ہیں آپ لوگ؟ یہ یعنی یہ ابھی کی بات نہیں ہے، آپ نے سندھی انعام کا بھی میرے خیال سے ٹویٹ پڑھا ہوگا۔ وہ بھی اسی حساب سے ایک وہ کر رہے ہیں تاکہ ہمارے جتنے بھی دوست ہیں سندھ کے اندر جو بلوچی زبان کے لیے ایک اپنا جہد کر رہے ہیں، ان کو ریاست کی طرف سے ایک نقصان پہنچے۔ پھر بدبختی بھی یہی ہے کہ سنجرانی جیسے آدمی جو ہے اشفاق کو یہ بولتے ہیں، لگاؤ نعرے، لگاؤ نعرے۔ تو خیر، میرے خیال سے ہم لوگ کا جو پچھلا جو اسپیس تھا، بہت زیادہ انمیچور تھا، اس میں انمیچور تھی۔ لیکن مسئلہ یہ ہے کہ جو یہ لوگ، ان کا وہ کیلیبر ہم لوگوں نے دیکھا، جو سیاسی کیلیبر ہے، وہ یہ ہے کہ جب تم نعرہ ایک ریاست کے خلاف لگاؤ گے تو تم سب سے بڑے وہ سرمچار ہو۔ تو یہ ان کی ایک سوچ ہے، حالانکہ ایجنسی کا بھی بندہ آ کے جو ہے نعرے لگاتا ہے، وہ سب سے زیادہ نعرے لگاتا ہے اور وہ اپنا کام کر کے جاتا ہے۔ ہے، ان کو یہ اندازہ نہیں ہے میرے خیال سے۔ باقی غلام جان، گوں شما دست بندی ایں، براتاں، وت ما وت بحث مکنے، صحیح ایں۔ شمئے مسئلہ استاں، واقعی استاں نا، وتی مسئلہ وال کنے، اسپیس ءَ برائے مہربانی۔ پدا اے اسپیس ءَ اتکیں۔ بہرحال، نادر ءِ ہبر گپ وش اتاں۔ اور من نزاناں ما اے انی بانک آنی کہ یک گپے جت کہ نی منا یاد کائے کہ اے ایکچولی کہ پیدا بوتگاں نمود نندوکاں۔ و آیاں وتی زبان ءَ جستن ءَ سندھی بلکاں۔ بلے ما اے حیران آں کہ سندھیانی اے جستن ءَ مطالبہ چی کہ ایشی این ایف سی ءَ ایشانا برے ایشانا چو چے انعام رسیتیں۔ سجے زندگی احساس بکناں کہ آ حالت کہ لاڑکانہ ءِ توکا، لاڑکانہ ءِ وزیر اعظم جستن اسلام آباد ءَ نشتہ اور لاڑکانہ ءِ توکا مہلوک جو ہستے ہیپاٹائٹس ءِ ہما حالت ءِ توکا مرگ ءَ کہ وہ قبرستان آنی نی جاگہ نیست نا۔ تو ما سندھیانی خلاف نہ، حالانکہ سندھی باز شریں قوم ہے، بلے ما بدبہتی شان توکا اے بھی دیستا کہ ایشان اگر امریکہ ءِ جو سنگت نشتہ نا، ایشی ءَ یک گپے جت کہ حسین ءَ کہ بھئی نہیں، زی تک ما بھی اسپیس ءَ بوتوں کہ زی ایشی جستے نا۔ سنجرانی ءَ بھی گوشاں جند ءَ کہ باند خیال آتا اور انچیں ٹیم ءَ خیال آتا کہ بلوچستان ءِ تحریک عروج ءِ سرا وتی اختتام ءِ سرا انشاءاللہ کہ دشمن جستنا، اے سرمچاران ءِ دستا، اے قلم والانی دستا، اے زمین ءِ سرا جو مئے ماتگوار نشتگاں اشانی دستا ذلیل بیگ ءَ، لٹ ورگ ءَ۔ من نزاناں اشان چیا اے ٹیم ءَ یاد اتکا کہ بھئی سندھ ءِ توکا بلوچ نشتگاں، زبان ءَ جستنا، ہما یک دگہ ڈکٹیٹ کنگ ءَ، تو بلوچی زبان وتی بلک۔ آئی ءَ چہ مارا چے فائدہ بی؟ چانی لاٹری لگی یا لاٹو در کشانی؟ اے سمجھا کہ غلام کہ غلام اگر ما لٹ ورگ ءَ ایں، تو ما لٹ ہی ورگ ءَ ایں نا، مارا شا چے کار دیا؟ پیپلز پارٹی جو بھٹو ءِ نام ءِ سرا جستنا 26 ایئرز بوتا، I believe, اے ایشانی سرا حکمرانی کنگ ءَ، منی کلا ہچ تبدیلی نیاتا، ما ورسٹ گندگ ءَ، ایشان توکا ہچ شریں چیز نہ گندگ ءَ۔ اور دومی ما گپ ءَ تو کہ ایشانی یک تنظیمے است، ثنا نام، ثنا گوشنتے، یا سندھی ایسوسی ایشن آف نارتھ امریکہ آیت۔ تو ما ایشانا ثنا ءَ اگر شمار چہ کسے یونائیٹڈ اسٹیٹ ءَ نشتہ نا، اے ہر سال اے تنظیم ءَ جستے نا، ایشی اے اصل ءَ نند و گند ءَ۔ توار۔ ہاں؟ تئی توار درمیان کٹ بو، ہمے واسطہ ما آورت کو۔ ما اے گوشگا اے ثنا ءَ جو حرکت کتا کدی ایشی ءَ دیستگی نا، اے وہدے ایشانی نند و گند ءَ ما جو ڈے بیتیں۔ اے ایشاں تقریباً اے ایشاں اے وتی نند و گند ءِ پروگرام یعنی سئے روچ بیتے اور ایک فائیو اسٹار ہوٹل ءِ توکا بیتے۔ کہ ادا رواں ننداں وراں درو چیز انجوائے کناں، ڈانس گانا کناں، ڈانس گانا صحبت درو بی، لیکن وہدے سندھ ءِ حقوق ءِ ہبر کئیت، سندھی گروپ ءِ تو ملی ترا یکے خبر نہیں، جاکرانی گروپ، یکے مگسی گروپ، یکے تو اشانا وت اے سوچگ لوٹی اے جاگہ کہ بھئی اے وت اتر بہتر آں۔ اے وہدے کہ ثنا ء اشانی جلسہ بیتے، اشاں درو ہور ء منی سمجھ ء نیائے۔ اشانا باید کہ برو وتی قوم ء منظم بکناں، اشاں وتی آواز ء بکناں کہ بلوچ کوہانی تل متل جستنا مڑگ ء پاد شپاد جستنا بلوچ سردیان توکا جستنا جہد کنگ ء وتی قوم ء آزادی ء واسطہ اشاں دشمن بنائینتا۔ طالبان اشانی نہ جنگ ء، پاکستان اشانی نہ سر جنگ ء۔ تو اشانا باید ہے کہ برو جنگلات ء توکا اے بلوچستان ء واسطہ جستنا کمکار بہ بنت۔ اے بلوچستان ء کش گورا نشتگ ء بلوچ ء واسطہ کمکار بکناں۔ اے منی سمجھ ء نہ، نادانانی کہ اتکگاں بھئی ترا گوشت وتی زبان ء اے بلک، اے بلک۔ انا للہ و انا الیہ راجعون۔ من تو اچو افسوس بھی مشانہ گندا واللہ۔ انی منی کرا سمجھا کہ مسئلہ اے منافقت نا۔ اے منافقت ہے بالکل۔ منافقت۔ کھلی منافقت ہے نا۔ منی سمجھ ء نہ، ما تو شانا پنجابی ء الہکار گوشاں نی، ما شانا اے کہ مردمان ء شما کل سندھی قوم ء نہ گوشاں۔ سندھی قوم ء تکا باز دانشور شریں انچیں نوبل مردم استیں، لیکن ما اے جو چند افراد یات ہیں شمارا گتش جو مسلط بیگ ء کوشش ء کو نا، شانا تو ما سمجھا بھئی اے تو پنجابی ء الہکار منا جا کر گیا، منا اے سندھی قوم پرست جانے گا، منا شان تو کم ہوئی قوم پرست جانے۔ منتوار۔ ان میچورٹی سک زیادہ ہے نا۔ ان میچورٹی شانی ہمشی بدبختی بھئی، جو چیز شانا جو ہما کار کنگی آئی باید بکننت نا۔ زبان ء زندگ کنگ و اب ہاں، امیچورٹی بالکل، ٹوٹلی امیچورٹی ہے۔ تو تی بلوچ ء گنا کنگ ء ہما چہ درستاں چہ زیادہ تی گموار ہے۔ ما سندھیان ء جستے نا خونی رشتہ دیستگاں بلوچانی گنا، پشتونان ء۔ چیز ضرورت پیسرا پشتون میں سرا مسلط اتاں۔ قائد اعظم یونیورسٹی ء من نظر آئی پشتونان ء چے نقصان دات کہ میں ٹویٹان سرا لکھے بھی، ہم نے کون سی زمین کا انچ آپ کا لیا ہے؟ ہم نے تو آپ کو بلوچستان کے اندر جگہ دیا، عزت دیا، آج جو دولت آپ نے کمایا ہے، اس کا کریڈٹ بلوچ کو جاتا ہے ابھی۔ آپ بلوچ کی زمین پہ جو ہے نا، پستہ بادام سے آپ جو ہے نا، وہ پیسہ والا کروڑ پتی نہیں بنے ہو، آپ کے اور بھی کاروبار ہیں۔ لیکن جب بھی آپ لوگ کو پنجابی کا جو ہے نا کندھا ملتا، وہ ملتا ہے بندوق، آپ کے کندھے پہ رکھ کے وہ ہمیں مارتا ہے، اور آپ کے دکان والے، آپ کا جو ہے نا، ریڑھی والا، سب مل کے ہمارے طالب علموں، ہمارے بچوں کو مارتے ہیں۔ یہ کہاں کا انصاف ہے بھائی؟ یہ آج آپ لوگ کر رہے ہو، کل اس کا پیمنٹ آپ کو ادا کرنا پڑے گا۔ کل ہماری جو نسلیں ہمارے اس دور میں جو ہے نا سوشل میڈیا کے اندر جو بچے ہوئے ہوں گے، جو ہسٹری رہے گی وہاں پر، کل ہمارا اس کا ری ایکشن کہیں ان کو نہیں ملے، ہمیں یہی خوف ہے۔ تو آخر نہ آخر آزاد تو ہمیں ہونا ہے۔ منتوار چاکر اشفاق۔ جی، منتوار سنگت تئی۔ غلام چاکر جان، تئی نیمگ کایاں، تئی نیمگ کایاں جا۔ تو بلوچ منا آہانیا منا یک گپے جا، نہ، ما روگے گڑا، ما روگے۔ ما دا در ایگزیبیشن نادر ماتی ڈی ایم وتی ما پتہ تا داتگو۔ وجہ ایک جدوجہد مکنگو، ما آسان کو تی واسطہ ماتی ڈی ایم وتی ایڈریس را داتا۔ اور دومی دم گپ گوشوں وتی گوارا ہانیہ را۔ ہانی، ادا چوشے کہ پاکستان یا ایران بہ بی کن۔ یک، من ترا باز معمولی مثال تر دیاں۔ کراچی تہا گینگ وار بی کن۔ گینگ وار تہا سے ما ہمے سوچ کنوں کہ خالی پاکستان فوج ہوار ہیں۔ بلے نہ، اے تہا ایران ہم ہوار بیتگوں۔ کراچی انچو کہ کسان جگہ پہ لیاری و ملیر بیتگوں۔ صحیح ہے؟ اکرے مزنے تیسے سندھ ہیں۔ اور پدا انا گیا یہ سینسس وقتاً چے پیش۔ پرچہ؟ یہ چیاں درو؟ پیپلز پارٹی ٹول نے ففتھ کالم میں آئی پاکستان ہے۔ ایم کیو تیسم جو یہ ایم کیو میں یا الطاف حسین ہم تو بگوش کو یہ ففتھ کالم نے پاکستان فوج ہے یا پاکستان ہے یا پنجاب ہے؟ بابا، بلوچ قوم ءِ خلاف ءَ یہ پندل سازگ ءَ۔ من اگر انی جینا اسیں جو یونیورسٹی گپ جگوں، آ سرجمی اسیں پشتونش نہ کتگوں، بلے یک چہ مارا وتی ذہن تا یک چیز تو ایر کنگ لوٹگوں، کلیئر کٹ۔ نہ سندھی میں اسیں دوست بیت کت کنا، نہ پختون، نہ کسے بھی نہ۔ ما ترا ساری ءَ گو، یہ دنیا سے منڈی جوڑ بیتگوں اور مئے تہا سے منڈی تہا گیش سوداگر سے سندھی ترا گندگ کیا، سندھی و پشتون وتی قوم بہا کن گیا۔ یہ دوئیں قوم تو گندگے وتی قوم بہا کن گیا۔ تو گڑا آ وتی کہ قوم بہا کنا، آ بدبخت چک آ ترا من بخشنگو۔ منی گپا تو آ ودا سرپد نہ بیتگوں، من تچکا گپ بکنوں، گو بازیں چیز انگت دگہ پدر بنگوں۔ تئی دنیا تہا کسے یکے گا ترا گوشوں کہ دوست ہے، نہ انڈیا تی دوست ہے، نہ کسے امریکہ، نہ یورپ۔ واجہ، تئی دوست تو وت ہے، ترا اے جدوجہد وت کنگ کپی گوں، ترا وتی زبان دیم روی ترا وت کنگ کپی گوں، حتیٰ کہ تئی وتی تہا تئی براسن تئی ہم زبان آیاں ڈیتھ اسکواڈ جوڑ کتا گوں۔ تو کجا ادا، چکہ ادا یہ منڈی جوڑ بیتا وجہ۔ منتوار غلام جان، منتوار تئی۔ جی بلوچ، تو وتی ہبرا کن گڑا کمبر نیمگا رواں۔ جی بلوچ۔ جی، مہربانی۔ من بلوچی ءَ گپ کناں، براہوئی ءَ، اردو ءَ؟ واجہ، تئی مرضی، ہرچ کجام زبان ءَ، اگہ اردو ءَ ہبر کنے، ادا بازیں سنگت ہستن بلوچی نہ زاناں۔ بلوچی ہبر کنے یا براہوئی ہبر کنے، تئی مرضی واجہ، کجام بھی زبان ءَ تو ہبر کنگ لوٹے۔ شر، من خیال ءَ من بلوچی ءَ کناں گڑا۔ اچھا، کلاں پیش ءَ تو من ہمے گوشاں اشفاق جان ءَ کمے دلبڈی دیاں، اپریشیٹ کناں کہ تھا یک باز مزنیں انقلابی کارے کنگ ءَ، ہمشی ءَ تھا دلگران نہ بی، مئے کار اش پشتا نہ کپت نہ۔ مشکلات کایاں اے کار تھا، باقی ترا وتی کار کنٹینیو کنگی، تھا یک انقلابی کارے شروع کرتے۔ دومی ہبر ایش انت کہ سندھ ءِ تہا کہ یک لنگوسٹک جینوسائیڈ بیگ ءَ، ہما مئے بلوچستان ءِ خصوصاً مکران ءِ مردم انگت تک پوہ نہ اَنت کہ چکس مزنیں لنگوسٹک جینوسائیڈ بلوچ ءِ بیگ ءَ۔ اے مطلب یک اکر بلاہیں آبادی ہے کہ ما سمجھاں شاید پاکستانی کما بلوچستان ءَ ما آکوپائیڈ گوشی، ہرچی گوشی، ہمائی اش گیشتر بلوچ سندھ تہا آباد اَنت۔ اور باز مزنیں کساسے آباد اَنت۔ سندھ ءِ ہر ڈسٹرکٹ ءَ بلوچ است اَنت اور یک جوانیں میجورٹی تہا است اَنت۔ پر ہما یک سسٹمیٹک جینوسائیڈ میرے کبھی ہیں، یکے تہ سینسس تہا، اے باقی ہرچی آزادی پسند است اَنت، پیپلز پارٹی، اے سینسس چکائش ہیں کل ہیں۔ بلوچ تئی توار پیداک۔ جی۔ اچھا، من گوشاں اے ہرچی آزادی پسند استاں، پیپلز پارٹی بھی یا ہر کجام پارٹی بھی، اے کل ہیں مچ ہیں یک موقف سینسس سرا، آ بلوچ نسل کشی سرا، اے کل ہیں یک موقف ہیں۔ آ کل، مطلب، یعنی سینا اجلاس بھی ہمائی تھا پیپلز پارٹی ءِ نمائندہ نندوک اَنت، ہمائی تھا ایشیں آزادی پسند، جمہوریت پسند کل نندوک اَنت، ایشیں کل ہیں موقف یک ہیں۔ ہمیشی سرا۔ جی، جی، آواز پیدا ہے؟ جی، سنگت۔ جی، جی۔ اچھا، اے ہمیں کس مزے یکے اے سینسس تہا کہ میں پیشی سینسس بوتا، ہمیشی تہا بلوچ آبادی کما، مطلب، 30، 40% تا شیشا خالی 2% شو کرتا نا۔ یکے سینسس تہا ہمیں بھی ہے، دومی ایشیں کہ یک پولیٹیکل سسٹم ہے، ایجوکیشنل سسٹم ہے، ہر کس کہ مئے نوجوان روگ ہیں، ہما ورنا ایک ایجوکیشن سسٹم تہا روگ ہیں، ایشے اے ہمکر برین واشنگ کنگوں، ہمکر برین واشنگ کنگوں کہ ہم وتی بلوچ آئیڈینٹیٹی ءَ شموشگ ہیں۔ وتار بلوچ نہ گوشگ ہیں، اینی کہ مرچی اسپیس ہیں تہا اتک ما دھمکی داتا شما، اد نسل بلوچاں اور بلوچی ہبر کنوکیں بلوچاں۔ ایشے ہمکر برین واشنگ بیتا کہ اے وتار مرچی بلوچ تسلیم کنگا تیار نہ اور وتی بلوچ کما بلوچ کاز ءَ کار کنگوں، بلوچی زبان ءَ کار کنگوں، ہماہانی دشمن بیتگوں نا۔ تو مارے سمجھگی کہ باز مزیں بلوچ خلاف یک گیمے سندھ تہا بیگی۔ اے چیئر مار کنٹرول کنگی، کم از کم ہما سنگت کہ مئے ساتھ ءَ نہ دات کنوں، کم از کم ہماشی مخالفت ءَ نہ کناں، یک باز مزیں کارے۔ اگر مرچی اے ورنا داش مطلب پاد نہ باں یا کڑو نہ باں، تو پدا ما مانا گئیں کہ شاید سندھ تہا بلوچ و بلوچی شاید گار مہ بی۔ کر مزے مئے آبادی ہیں، ہمیشی ءَ مئے بچائینگا کہ باز انقلابی کارے کنگوں، تو ایشی ءَ کم از کم ما سپورٹ کنیں۔ باز منتوار۔ واجہ، ما نے کوشش ہمیش ما وتی براتانی ہمراہ، ما وتی براتانی تہنائی ءَ نیلاں۔ جی کمبر جان، تو ہبر کن گڑا عادل نیمگا رواں۔ جی، درود و دراہ بات، درود سنگتاں، براساں، اخباراں۔ بچارے سنگتاں، مرچی من وتی یک یک غیرت مند بلوچے گونا مرچی دستبندی کناں۔ بچارے سنگتاں، مئے گونا ما ہمکا بھی شریں بکنی شنی، ہمکا شریں اندازہ ہبر۔ ہاں، من اے بھی نہ گوشاں کہ ما یعنی گونا وتی تعلقاتاں خراب بکنے، وتی براتیاں خراب بکنے، بلے کم سے کم ہما جاگہ ءَ مئے تاریخ ءَ را کسے مسخ کن، غلط انداز ءَ آئی ءَ را بیان کن، آئی ءَ منہ توڑ جواب دئیگی مارا را سنگتاں۔ ما باز کوشش کو، منی انٹرنیٹ ءَ بھی مسئلہ بھی گپت، پدا شمئے دست ہمیکا چست بیت، من گوشتم بیایانی بے ادبی بھی، دیگہ پدا آخری منی اوپار نہ شو۔ ما پدا اتکاں اینڈا آ ٹائم ہمے کوسو اتکگا، ما پمشکا اتکاں۔ کوسو بیچا تتک گار بیت، ٹھیک ہے نا؟ تو یار بچار ما کوئی انچیں ہلائی قومے نہ ایں، ہرچ ایرا گیرا بے انچیں ہبرا بگاں، یکے تو یہ دی پت بدل کتا۔ ٹھیک ہے نا؟ یک بلوچے جو مرچی وتی پت بدل کتگے، مئے تاریخ ہما اندازہ مست کنگ بیتا، اودا بقول سنگتا جوانی گپ جا بلوچا۔ ایشی سرا سنگت کار کنگا، باز شریں چیزے، مارا کل کر سپورٹ کنگ بوتی۔ بلے ہما مردم کایاں بچار عرب کئی؟ من وہ عرب بیگے دعویٰ نہ کناں نا، من وہ عربے نہ، ہما بلوچے۔ عرب کئی؟ تئی جی ایم سید عربے، تو آئی فالوور ہے، تو عربے، درو شاہ سید کئی سندھے توکا، درو ہمیں محمد بن قاسم باقیات ہاں۔ کہ اصل سندھی قوم تو جتا رہا تھا انڈیا توکا غرق کتا یارا۔ آ دگہ تر مر ء توکا کمو باز ہستاں جو جینین نسلن سندھی ء برے ہم۔ اے ودرو مکس پلیٹ ہم۔ ٹھیک ہے، پدا راجہ دائر ء تو گپا کنے، راجہ من تو مئی فالوور ہے۔ یارا بے غیرتا وتی گوارے گونا سیر کتا۔ تو آئی فالوور ہے۔ ٹھیک ہے، چچ نام ہے تو ذکر کنے، میں چچ نام ہے تو کا یہ ذکر ہستے۔ وتی گوارے گونا کسے سیر کا تخت ء واسطہ۔ ایشانی ہمے کردار بیتگ ء ہمائی ء فالوور آں۔ تو مئے کرا انچیں دلائل موجود نہ، گڑا مارا ہما موہ توڑ، ہما وڑے دیم، ہما وڑے شامات۔ منی درو غیرت مند بلوچانی گوں دستبندی کوئی رایا رو مہ بی۔ بالکل احترام ء دارے ہم گپ بکنے۔ بلے ہمودا جو منی سر اٹیک کنگ بی، گڑا من دلائل ء سرا کم سے کم میں جواب دیگ ء وقت دارے نا۔ چشیں جاگہ ما مکنے شانی گوں۔ ہچو روا رو شر نہ نا۔ دنیا جان ء مردم نشتگاں، آیگا برے چے، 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 چے آئی ء گوشت۔ نی من ادا حیران آں، دگہ ٹیم ء یار اشفاق ء ما نشتہ قابل احترام ء۔ ٹھیک ہے، گوشی دگہ ٹیم ء تاریخ دان ء مزنیں سنگت۔ بلے آ ٹیم ء جواب دات نہ کپت۔ من یک برے ہمے چیز ء حیرت بی کہ یک سندھی کہ ہبر کن، آئی ء 2 منٹ ہبر کو، ٹھیک ہے، ادا یک بلوچے کمو ہبر کن، یا کمو دارگ بی، پدا آئی ء بعد کمو دیر بشی، بھئی، پلانا سندھی تو وتی ہبرا پدا کمپلیٹ بکن، پدا کمو دارگ بی، دومی گپے گوشی، پلانا سندھی تو وتی ہبرا پدا کمپلیٹ بکن۔ یار، اے مئے سوچ ہے، یک اسپیس ہے اللہ انگا، اسپیس ہے توکا یہ طریقہ کار بیاں۔ ٹھیک ہے، ہمودا جو سنگت خاص کر غلط کنگے، اگر تو یہ گپا گوشدارگ لوٹے، گڑا یہ ٹائم فرسٹ اگر تو کاؤنٹر کت نہ کنے، گڑا ذمہ دار سنگت یارا، وہ بھائی، یہ ہبر ایشی کتا تو ایشی کاؤنٹر بکن۔ ٹھیک ہے، ایشی جواب بدے۔ آئی ء تو بے ادبی کتا نا، بلے تو ادب ء دارے تو یہ جواب دات کنے، مئے کرا دلائل موجود۔ تو یعنی اے وڑ نہ بی یار، وتی قوم ء ہچو بھی جال مجنے تا۔ باز منت وار۔ یار کمبر، اے مرد، جی اشفاق جان، اے مرد ہبر اس نہ کن نا، اے پچی لوٹ نہیں۔ اشفاق جان تو وقت۔ جی کمبر جان، اصل ٹاک ہمیشہ کہ واجہ جی بلوچ مئے کماش بزانی دوخیں، ما نا کماش سوچگ ء کہ ما جنگ نہ لوٹگ ء، پرچا کہ اے سنگت ء مارا گوشتگ کہ مسئلہ مرچی سینسس، کنسنسس نہ بر نہ۔ ما اے پوہ نہ کہ اے مخلوق اے رنگ ء اتک و اے رنگ ء بدتمیزی و بد اخلاقی کان۔ ما ہمے انتظار، ہمے خاطر ء ما گوشتگ کہ یار اے ہسٹری وغیرہ مرچی ڈسکس مہ باں، پرچا کہ کمبر جان ء چاکر گیریں، چاکر آو نہ، ایشاں وت گوشتگ کہ بانگ کستے مئے ہما کستے چے کئے لیڈرشپ ء اے ٹاک کت کہ ہما کنسنسس نیمگ ء رو۔ مرچی تو با اے لیڈرشپ تو نیاتکا، ہمائی بکواس، ہمائی ٹوک، معذرت کمبر جان، اگر ترا ہمائی بلے، بلے، یک لائن چاکر، یک لائن بچار، چاکر بچار، تو چارگ ء بھی اگر آیاں اے وڑ کتا تو زانے یعنی فطرت ہے نا، اے چیز ء کنگ پدا وتی ہبرے سرا قائم نہ باں۔ سکھ تک چے گوشتے، مرچی چے گوشگ ء تاں۔ ما زانے نا۔ نی شرے تو بھی، نی شما بھی سرپد بیتے نا، ما وا زانے اشفاق بھی شتر زان شانا۔ کہ ما ماراں، سیاہ ماراں، ٹھیک ہے؟ تو گوشگے میرے مراد اشی کہ اے جب کایاں انچی حرکت کنا نا، فرض بکن اگر ہبرے بیگے، گڑا آ دوران ء مارا ریا رو کنگی نہ، یکے منی تاریخ ء مست کنگے، اول تو آئی ء بے غیرت ء ہبراں میل۔ گوشے جب غلطے ہبر، اگر تو ہبرا کلگئی، گڑا یہ جواب ہم بدے سنگت، منی یہ گوشگے۔ کمبر ء جواب اشکتے نین تتکو شو چے کنگی۔ آ منی تی ہبراں ہوش نہ کننا، آ اتکا ہمے ہاترا، ہمے نیت اتکا کہ من تی ہبراں جئی و پدا روی نا۔ جی عادل جان، تو تی ہبرا کن گڑ جی بلوچ، واجہ جی بلوچ نیمگا روان۔ جی عادل جان۔ جی چاکر جان، جی اشفاق جان، زندگ بات ات۔ شمئے جہد اتنت، بلوچستان ہست نمیران انت۔ یک چیزے من گوشاں ادا کہ ما شما گندیں کہ اے کچک چہ دور ء سک باز گپی نزیک ء کرے گڑا لکھت ء سرینگ ء لگی چہ تہمی انگریزی ء۔ بلوچ یک چیزے ایش انت کہ وتی بیرا بے ہیال نہ بیت، و یک اے چیز ایش انت کہ وتی انیمی ء ہچبر بے ہیال نہ کنت۔ آ مرد اے چیزا اے دژمن مئے بزاننت کہ بلوچ بیرا بے ہیال نہ بیت، بلوچ وتی دژمن ء بے ہیال نہ بیت۔ Doesn't forget, doesn't forgive. او پہل ہم نہ کنت دژمن ء۔ بلوچ پاپولیشن سندھ توکا پرچا کہ بلوچستان ءِ گیشتریں ایریا سندھ ءِ توکا ہور کنگ بوتنت، وہدے برٹش ءَ اے نقلی لکیر کشتاں، گڑا سندھ منگ بنت۔ ہنوں بلوچ پاپولیشن اودا گیشتریں، اگاں بلوچ بلوٹاں، آ بلوچ اودا گڑا وتی حکومت ءَ وت کرت کناں، بی ہما گڑا کچک بنت کہ وتی لٹک ءَ چو سرینان منڈی ءَ، منڈی زانے، چو ہما فیمیل کچک یگے نہ، سرگ ءَ لٹک ءَ سرین، سرگ ءَ تو پت کنے، بی پادگان کے چوکی۔ ترسینگ، زاہ دیگ، ناموس ءِ مردمان ءَ جاسوس گوشگ، چاکر جان ءَ، اشفاق جان ءَ، اے مئے دریں انٹائر نیشن اے دوئیں مردمانی پشت ءَ اوشتاتہ، و ہرچی سندھ بلوچانی پشت ءَ اوشتاتگ انت، و اشاں وتی کفن سرگ توکا بستگ انت، بلکہ اے کفناں ہمایاں مان کننت کہ اے پیمیں گپ جننت، اگہ اے پیمیں گپ یکے جنت، اشاں گوشتہ بلکہ بلوچستان یک، بلوچستان مردم یک چک، یک گاریں رمگی انت کہ ما کائیں اشاں انچو ہرچے کنیں کنیں و اے بس نوں بہ من انت مئے ہبر ءَ کہ اشاں لیڈرشپ یا اشاں مردم نیست، اشاں اے کور ونتگ۔ بلوچ پاپولیشن انچو کہ من گوشت سندھ سک باز انت، بلے بلوچاں ہنوں جہد کنگ لوٹی، وتی جد و جہد ءَ دیما برگ لوٹاں۔ I am very proud of both of you. اے ہنچیں بے ادبیں مردم انت۔ بے ادب باش و ہرچی خواہی کن، با ادب باش و بادشاہی کن۔ اے بے ادبیں مردم انت، بایدیں ایشانا لیسن دیگ بیت و اشاں اے گپ ءِ موہ دیگ مہ بیت کہ مائیکروفونانی پشت ءَ بیاینت چو کچک وڑا بگپ انت۔ منت وار، مہربانی، زندگ بات بلوچستان، آزاد بات بلوچستان۔ واجہ جی بلوچ و چاکر جان، شمئے اختیار ءَ مائیکروفون۔ Thank you. منت وار عادل جان، منت وار۔ جی، واجہ جی بلوچ، تو وتی ہبر ءَ ایر کن، منت وار۔ منت وار، دروت و دراہ بات ئے۔ واجہ بلوچ ءِ دست چست ءَ، آ ہبر بکنت، من رندا بکنیں۔ منت وار۔ جوانیں واجہ، جوانیں، تئی مزنی ءِ کماش۔ جی، سنگت بلوچ، تو وتی ہبر ءَ ایر کن۔ جی، باز منت وار۔ اچھا، یک گپے دگر ایشی کہ اے کہ ہرچی مردم استان، اے کہ یک ایشاں احساس بوتا کہ بلوچ کسیں تا ایکا باز آں، اگر ایشاں وتی زبان بلوچی اگر سینسس تا لکھائیں دت، گڑا ایشاں بالکل احساس ہیں کہ ما اے سندھی کستاں اقلیت تا رواں۔ جبکہ گراؤنڈ ریئلٹیز زانوں کہ بلوچ سندھ ہم ہما کہ ایتھنک سندھیز ہم سماٹ ہما ہش گیشتر ہم۔ ہمیں تا آہاں خبر ہیں گراؤنڈ ریئلٹیز است، ہمیشی کاؤنٹر کنگا اے گوشگوں کہ ما وت کاؤنٹر کرتا نہ کنائیں۔ اے شر ہنچو کنوں کہ اے ریاست پاکستان خلاف اے وت، مطلب، ما زانائیں کہ ایشی آزادی پسند تحریک ہیں، سندھ تا بالکل پریزنس نہ بیگ برابر ہیں۔ بلے اے کایاں ہمے امریکہ تا نشتہ، یورپ تا نندوکیں کہ ہما کایاں آزادی آبادی کناں، بلے سندھ تا گراؤنڈ ریئلٹیز ایشیں کہ سندھ تا ایشیں پریزنس نہ بوگ برابر ہیں۔ اے کایاں مار بلیک میل کناں کہ شما برے پاکستان خلاف نعرہ جنے، تاکہ ما بانگا ہمیشہ ہمے ریکارڈنگز یوز کنیں ایشی خلاف اور ریاست پاکستان استعمال کنیں ایشاں بلوچان سندھ تا کہ ہما وتی زبان خاطرا کار کنگو ہمار کاؤنٹر کنیں۔ تو ہمیں ایشاں یک سازش ہے، یک چالے، ہمیشہ بایدیں کہ شما ما کل سمجھیں کہ اے ہما ریاست بیانیہ استعمال کنگو کہ بلوچ اور ہما کہ بلوچی زبان خاطرا سندھ تہا کار کنگو، ہما اے وت کاؤنٹر کتا نہ کنو تاکہ اے ریاست بہ ایشاں کاؤنٹر کنت تاکہ مئے سندھیاں فائدہ بی، باقی ایشیں ہما آزادی پسند تحریکیں سندھ تہا ہچ پریزنس نہ اور اگر استیں تو ہما بالکل نہ بیگ برابر ہیں۔ دومی ایک بہ ہرچی نوجوانانی کار شروع کتگ نا، اے یک نوخیں شعورے آختہ، باز مزیں پیمانے چکا یک شعورے آختہ کہ سندھ، ہما سندھ تا کہ بلوچی تقریباً گار بیگ چکو کہ ہما 30، 40 پرسنٹ اچ کہ مئے 2 پرسنٹ بلوچی بچگا، اگر اے مرشی کہ ورنا کڑو نہ بیتے تو شاید اے آوخیں سینسز ہم ما ہمیں 2 پرسنٹ مئے گار بیتے شدے نا۔ یکے مطلب اشتو سینسز تا، یکے مطلب غائب کنگوں، دومی ایشیں پولیٹیکل ہما ایجوکیشنل سیٹ اپ نا، ہمائی تہا مئے بلوچی شناخت پر ہر کوشش کنگوں کہ گار بی نا، ہر ایشی پولیٹیکل سیٹ اپ تروائے ترا بلوچ آئیڈینٹیٹی آئیں برداشت نہیں۔ آ گوشن مئے ہرچی پولیٹیکل ایکٹیویٹیز بیاں، سندھی ویت چک بیاں، تو تر بلوچ ما گوشن ماں۔ دومی ایشیں ایجوکیشنل سسٹم تہا ہنچوش کہ یک چکے رو اسکول تہا تو ہمائی ہنچو برین واشنگ کناں کہ تا بلوچ استئی نا، بلوچ قومی نے، بس ما سندھ ءَ نندوک کل سندھی ہیں۔ تو اے باز مزیں کارے بیگ ہیں، باز انقلابی کارے کہ اشفاق جان ڈولیں، ہما دومی بازیں مئے بلوچ سنگت ہستاں سندھ تا کنگوں۔ تو ہم ایک باز یک ریولوشنری کارے۔ سندھ ءَ بلوچ آئیڈینٹیٹی ءَ ریوائیو کنگ ءَ، سندھ ءَ بلوچی لینگویج ءَ ریوائیو کنگ ءَ، اے کسانیں کارے نہ، اے باز مزنیں کارے بیگ ءَ۔ ادا سنگت غازی، مطلب مئے لیڈر غازی جو زبیر خان موجود ایں، جس ما ہمائی ءَ کافی عرصہ فالو کنگ ءَ کہ واحد بلوچ سردار ایں، واحد بلوچ وتارا سردار نہ گوشی، بلے ما گوشاں کہ آ یک عظیمیں انسانے، ما گوشاں سندھ تہا اگر بلوچ لیڈرے مرچی پیدا بیگا کہ بلوچ کاز ءَ، بلوچی زبان ءَ کار کنگ ءَ، تو ما آئی ءَ باز منتواراں، باز ما، مطلب، غازی صاحب، ما تئی ویڈیو گنداں اور مئی چم ہم انزی کایاں کہ یک بلوچ سردارے تہا بلوچی زبان ءِ درد ءَ پیدا بیگا، بلوچ تہا یک سندھ ءَ یک لیڈرے پیدا بیگا کہ مگر بلوچی زبان ءِ غم ءَ اور ما وتی امید ترا بستی ایں سردار صاحب، غازی صاحب، ترا سردار نہ گوشاں، تو مئے لیڈر ئے، راہشون ئے، رہبر ئے۔ تو پیشا جکرانی ئے سردار ئے، نی تو سندھ ءِ کل بلوچ ئے سردار ئے۔ ترا ما باز امید بستی ایں، انشاءاللہ تو ہمے کار اش پشت ءَ نہ روئے اور مئے بلوچی زبان ءِ ریوائیول ءَ سندھ ءَ کار کنئے اور اگر بلے باز مہربانی، thank you so مچ۔ ما شما منا وہد دات اور کنگ ءَ باز مہربانی۔ یک چیزے ما، سنگت بلوچ بچار نا، اصل اش کہ ای کہ ہما دو نمبریں ہما چی کہ فاشسٹ ہستاں، ایشانی کوشش ہمیش ایں، ای ہر وھد ءَ وتر بچا ایر کنن نا، ایشانی کوشش ہمیش ایں کہ ما چدا چی ہم فائدہ چست بکناں، چاود چی ہم فائدہ چست بکناں۔ اینو بار بار مطلب ہمی چیزا را ہما کہ بلوچ چی ایں، شناخت ایں، آئی ءَ را ای ہمے چیا جنگا ایں کہ ای جستیں مہلوک آزادی پسند ایشاں سپورٹ کنگا ایں یا پلان پلان۔ ایشانی کوشش ہم ہمیش ایں کہ ما بلوچ ہما کہ جہد ایں، ہما کہ ورنائی کنگا، آئی ءَ را متنازع جوڑ بکناں و ہما کہ ما برواں پاکستان ءَ ہما کہ چیا آیان ہمے گوشن کہ بچار بھئی جستیں ایشان آزادی پسند سپورٹ کنگا آیاں۔ و پدا جستیں آزادی پسند نیمگا بیایاں، ما گوشن کہ آ جستیں ایشان جستیں سرکار جستیں سپورٹ کنگا آیاں۔ گڑا بچار ای سکیں مناسکیں مہلوک نا، ما بلوچ سکیں سادہ مردماں۔ بلے ایشی مطلب اے نہ کہ ما ایشانی ٹیکٹساں سرپد نہ باں یا ما نزاناں کہ اے چی کنگ بوتاں۔ مئے تہا اے وڑی چیز نے نا۔ ما کہ بلوچ، مئے کہ مہلوک کہ ما سیدھا دو ٹوک وتی ہبرا کناں و مئے نیت ہم ہمے چی ءِ سرا بی، ہمے طریقہ، ہرچی کہ ما گوشاں ہمے ہبرا مراد ہم ہمے بی۔ بلے اے مہلوک من چارگا یار، اے شمارا شاباش، شما چون ایشاں برداشت کتا قسم۔ جی بلوچ، تئی باری اے، پدا گڑا غازی خان ءِ نیمگا روان۔ جی سنگت جی بلوچ۔ جی بلے غازی خان واجہ گپ بکنت کہ آ باز کہ استے مئے دلبرے مردے واجہ اشفاق جان، واجہ ایش انت، اول من گوشیں کہ واجہ غازی وتی گپ ءَ بکن، رندا من گپ کنیں۔ منتوار واجہ غازی، ترا چہ گوش کنگ لوٹاں ما۔ منتوار شما۔ السلام علیکم، مئی میریں بلوچاں، اللہ شما ہر وقت ہر ہندے ہر کد وتی حفظ و امان ءَ مہر کنت۔ مئی براتاں، چاکر جان، اشفاق جان، مرشی ہمے استا ما گوشتا کہ اید ما 3 بجے اش انتظار آں تے چاپ کے شوا شوے دیوان کہ مئے جزگا ثبوت آئیں جزگا یدر۔ گڈ یک مرد دومی نکو بلوچا گڈ ماد جل آشو گڈ ماد اکس تو وتی کار ءِ تقاضا شروع۔ بہرحال مار سکیا دکھ دے بتا۔ مئے یک مئے وتی چاپ کے نی می جان مشور کمے کارگزاری رسان۔ نی مات دوئیں ہندا پیس جی گوں سینڈوچ بتو شروع گوں نا، اشفاق جان۔ نی مئی ماما، مئی گوھار صاحب تے، مئی جند ان، ہمائی کو ہمیں ٹویٹر سرا دیتا کہ ما جوائن کدی ہوں۔ گڑا آئی اسپیس تا شو چیک کدا، منا گوشتی ماما شوارت بلوچ نیشنلسٹ باز سپورٹ آ کنگا، ہمشہ چھ ایجنٹ ہے۔ ما حیران بتو شروع، اے چاپ۔ نی مثال اے عام مردمار ہمے ذہن بی کہ یار ہمودی بلوچ، گڑا ما آئی ءَ سمجھائیں تو ماما ہر کسی وتی نظرائیں۔ قصو اشیں کہ مرشی مئے زبان گار بیغیں یا نہ بیغیں؟ گوشتی بیغیں، بالکل ماما۔ گوشتو ما ہمے کارا کنگا، آ وتی نظریہ ہر وقت یک پاسو آ کدو، آ گوشگا یار مئے بلوچی ءِ زبان بچی، بس شناخت آئیں گار نواں بی۔ یار اگر ما فار ایگزامپل اگر پاکستان ءَ نواں بسنتا، ما دومی علاقہ بسنتا، گرت تو شوے دل سخت، شوے اندر تکلیف بیت، یار مئی بلوچ ءِ قومیت گار بیگ ءَ نا۔ نی اشفاق جان آ نعرہ جنینگا کہ تھا، یار ہمے سوچا کنے، یکے میں بلوچی ہم مثال دیاں، بے وسیں بار لیڑواں پھرنتھا نا۔ مطلب لیڑو ہم اونٹ کو کہتے ہیں، کیمل کو بابا سائیں، ہم اپنے ادھر والے میں شاید آپ پتہ نہیں جا۔ تو بے وس بار، وہ اتنا بے وس بار اٹھا ہی نہیں سکتا۔ شوا یک مردم آر بوجھا دیگے، آ زرتو دنہ کھنئے غریب۔ ما پیشا یک حدیث شوا دستگا چاکر جان، اللہ حبیبا گشتا کا برائی بیگیں۔ اگر شوا آئیا دستش داشت کنگے، آئیا دستش دار بدوت مخن۔ یکے اگر شوار نہ کنگے دست وارو طاقت نہ، شوار دھوے گشے تھی۔ اگر شوار دھوے طاقت نہ، شوار وتی دلاں محسوس کنے کہ اے غلط کنگے، پر ما ہچ نہ کھول کنگا نا۔ اشفاق جان، یکے بھی بیائی منا، چاکر جان، کسے ناراں جنن کھتا انگا کن۔ تمی سندھیاں مثال دیاں، جیکو منہ تے کوڑ ہنے ۽ دریا جي ڪپر تي وڃي گار ڏي، اهو ماڻهو سڀ کان زور آ۔ مطلب کہ یکے دیم سرا دروغا جنت، دومی یک دریا دو پاسو بیان، رائٹ سائیڈ، لیفٹ سائیڈ۔ نی دریا وتی یک مردمے دومی پاسو شوار زان تن، شو ہما مردم ہچ نہ کھول کھنے نا۔ نی کسو ہمشے، ہمیں مخلوق نشتی ہیں، ہمودا ناراں جنگے، ہما دری ملکاں نشتی ہیں، شوا بیائے، ادا ناراں جنے، گرشے زیفان زیر دیاں، گرشوار ہر تکلیفی۔ نی یکے مار طاقت نئے بابا سائیں، مار زور تو ہما کر بوجھ نہ دے۔ مئے کسو مقصد ایں، مئے ہر ڈکھ تکلیف، ہر ہندیا بی گندن بلوچ، ودی بلوچ انت غیرت ہونے بیتین، آئی ہر کو پھدے تخمے بین، ہمائی تکلیف ضرور بی بابا۔ بنا کمزور ضرور ایں، وقتا کاسی ٹھوکا نہ خود کنگے۔ بہرحال کسو ہمشیں کہ ایشیں اصلیت سرا ہما آخت آ چاکر جان، ایشان ما چنگا برداشت کنوں۔ مرشید مئی، کہ مئی برازاخت سیرا مئی مزن ادا اعجاز نیا، باقی دومی ہما سٹنگ ایم پی اے مئی علاقہ ہے، مئی گوار مرد دستے، مئی چاچا بچ دستے، ہمائی اد اول ہمیں ٹھوک کھودا کہ یار نہ، نہ، ما سندھی لکھوں گنوخت نے تھا، بادشاہ یا زبیر تھا، ہمیں چنگن ایشو ہے زرتا، دومی سردار نہ کنگا، دومی مردم کس نہ کنگے۔ موشتا ادا ہر کسی ودی سوچ ہیں، اللہ تعالی غیرت ہر کسار ودی ذریعے داتا، بریے نہیں کہ زیرو۔ ما گوشتا، ادا اچھا اتفاق ہم ادا شو اسپیس تا ماش کنوز ما۔ ما سیر فکر نیا، ما دل گوشا داتی تا شو اسپیس سرا نا کہ جوائنٹ ہو کے ویرو چاپ کے ما انتظار اندر آستے ہیں میں کہ مرشی انشاءاللہ تعالی جوائنٹ نتیجہ کھایا، جوائنٹ رزلٹ کھایا کہ سندھی ہمشان، ہمیں نسل پرست ما گوشاں، ہمیں قوم پرست ما نہ گوشاں، ہمیں سا ہمشان۔ ہمیں نسل پرستاں مرشی احساس بی کہ مئے بلوچ براخاں واقعی بابا سندھ ءِ غدار نہ آں، سندھ دھرتی ءَ منگاں، ہرشیا کنگاں، آں مرشی کھایاں جوائنٹ ہو کے کھناں کہ واقعی شوا بلوچ وتی زبان ءَ لکھائینے۔ پر اتفاق ہمشیں یک کھوسو یا آئیں ات 5000 سال پیش نام کھوسو ات، اول ہما ودی آپ بوری ہاں۔ اول تو کھوسو گوشیں کلیں مخلوق ار سندھی کھدو اشتئی سبی یا ترائیں مخلوق ار سندھی کھدو نا۔ گرت دھمکی دے داتئی۔ یار ایشان ما پول کنا، آ پولا کنگا، حسین آد آختا ساگی ایڈریس بتاؤ، ہمیں مردا ہمیں ٹھوک دو ایڈریس بلا ما دسونی کہ ما ہا جاگیرا رہگا، جیکا آبادا رہگا، ترا ہما چے میں دے پٹے تو یہ تھا بلا کرنا۔ باقی بابا سائیں کسے ءِ سوچے بی مار یکے، بابا سائیں کسے دے سوچے، عام مردماں دومی جواب نہ ملگے، گوشیں فلانا لائن سر ہے، منا میربل براز مئی قابل احترام ہے، بالکل یدر ٹونٹ کھنگے، منا زییں دانے نا مرشید گوشگا کہ کس کے ساتھ تصویریں ہیں جو ہماری نسل کشی کر رہے ہیں، آپ کو شناخت کا پرواہ ہے اور ادھر نسل کشی کر رہے ہیں، آپ نے کبھی احتجاج نہیں کیا اور آپ اپنی شناخت کی بات کر رہے ہیں۔ بھائی تھا نواں کھر تئی مہربانی، اگر تھا دو الفاظ میں واسطہ گوشا، اللہ ترا حیاتی آدا۔ چلو ٹھیک ہے، منا طاقت نئے گوشگ ہے، ما ختم ہاں، ٹھیک ہے یار، چھے خبر تھا می دل مالک تو نئے، دل مالک اللہ می چھے تکلیف ہے۔ ہاں، یدر ہما کوٹ کھنگے، بابا سراج دے یار، ہمدا مئی چکھر مخلوقاں سنگتی بیس کھنگے چاکر جان، ہر انسان ہے ودی نظریہ می سا، دو براخت دو مرشی نشتی ہوں، ہمائی نگندر مئی سمال، ودی فیملی ہے مثال دیگا، ہر کسی ودی نظریہ ہے بابا سائیں۔ پر ہم منا کسی نظریہ منا ودی چھے نہ کنے، منا ودی طاقت کی دبی۔ ما چھے الفاظے گوشت کنگا، چھے نہ گوشت کنگا۔ اشفاق جان مرچی ہمودا نعرہ جنگے بانگوا بیا اشی سرا مسئلہ بی۔ نی ماشاءاللہ شوا اے کارا زرتی ہے، شوا ودی قربانی داتی ہے۔ بس کنگے اللہ تعالی من ہما استعداد نہ داتا کہ ما ہمکر قربانی دیاں۔ میاں ہمکر سخت نہ، میاں طاقت نہ، پر ما ودی، مئی کوست، مئی نیت ہم خلل نہ، مئی نیت چی ہے کہ مئی زبان بچی۔ پر اشاں انسیکیورٹی ہمشے، مشور مرشی حالات ہیں، ما چھاپ کے ما مردم میاں گو ملگاں، میاں روز مرلاں، میاں گفتگو کنگا چھاپ کے نی اے یک ہاٹ ٹاپک جو درائیں سندھ اندر۔ ما مرشی ودی مولوی یا گڈ مئی برازاخت نکاح یا گڈ ہمیں حلق ہے مولوی اشتی سائیں، منا سندھی سنگت یا مرشی فون کدا کہ شوئے زمیندار ہیں زبیر خان علاقہ ہے، ہما ہمیں ٹھوکا سندھی بلوچ ہے کھنے، شوا مہربانی کھنے، سندھی لکھائیں دے، شوئے بھوتار غلط کھنگے۔ نی گوشو مقصد ہستے کہ ہمیں ہر مردم اٹا ہمیں پیغام شدا، الحمدللہ، اے شوے قربانیاں شوار سلام ایں، شوے غیرتار سلام ایں، شوا وتی ڈکھار یپاسو کھدود مئے زبان واسطہ کارا کھنگے۔ ہاں، زبیر خان شوے واسطہ کاشے نہ کھدا، من منگا، من منگا زبیر خان شوے واسطہ ہچ نہ کھدا۔ یہ الفاظ اید نہ گوشت کنے، نید طاقت نے نہ گوشت کنت نا۔ ما ہما شیاد منگا گڑد شوا یہ ٹھوکا کھدا یار، پر شوے دماغ ہمشا کہ یار زبیر مئی بلوچ ہے، آئی شناخت گار بیگیں، آئی شناخت گار موی۔ اگر گار کھنگے زبیر وتی گار ودا دیما سیاہ کھنگے، بلاں دیما وسیا کھن۔ آ پر گوشگے یار نہ، مئی دیم بلوچ ہے، مئی دیم بگا ہے، ما بلوچ ہیں، مئی نسل ہے، مئی درود، مئی کلچر ہے، ما گار نہ کھنا نا۔ گڑ مئی براس، ساگی ہمائی براس ہما مخالفتا کھنگا، گڑ مئی گوارزاخ تحصیرا، شوار سمے کہ مئی بلوچ، اے مئے وتی ریت رسم، مئے وتی نکاح آں، مئے وتی یک حالو بیاں، مئے سسٹم ہے۔ ما گوشتوں براس نی گند۔ شوا گوشی کہ ما سندھی، سندھی، اے گند، اے مرچی چے کلچر جزگیں؟ اے تی سندھی ہیں جزگیں یا مئے بلوچ ہیں کلچر ہیں؟ گوشتی مئے بلوچ ہیں کلچر ہیں۔ ما گوشتا تھم منگا مئے بلوچ کلچر ہیں۔ گڑ ما وتی کلچر دے مئی ہستے، منا اللہ تعالیٰ منا وتی ہون داتا، منا اللہ تعالیٰ وتی یک شناختے داتا، ما وتی اما شناختا چھاپ گار کھنا۔ کسے ء خوش کنگ واسطہ ما وتی شناخت گار نہ کناں، بلاں مئے سیاسی فائدہ ضرور استیں۔ ما بالکل سمجھگاں کہ ما سیاسی فائدہ بز کنگے نا، چاپی یک ماحول ہیں، ایشیں مجبوری، اگر اے سرکاری سردار، زرواریں سردار ہمیں ٹھوکا کنگا، ایشیں مجبوری ہے۔ آ نہ سمجھے وتی قومیت ء گار کنگا، پر چاکر جان، مسئلہ ہمشیں کہ ہما شوا ٹھوکا کنگے، شوے باز مہربانی، منت وار، پر مئے نیتاں ہچی کھوٹ نے، نہ اللہ دکھاری وتی ما گوشتا کہ غازی جان، تو مئے کماش ترا پروف کنگی نہیں نا۔ ما آ سندھی ہما یا ہما تنگ نظر مہلوک نہیں کہ ما مردمان گوشن کہ تو پروف بکن یا تو جستے متر چی بکن۔ تو یا عملی کنگا جوانی عملی آئی ما حمایت کنن نا۔ صحیح ہے۔ باقی میربل گردی جستے مہلوک ء دھمکی دا، نوں نادر ء دھمکی داتا، صحیح ہے۔ میربلی ٹوکا مکا دا، آئی ء بل جوانتریں۔ گڑا ما بہرحال ما پہلی لوٹاں سنگت اشفاق تو کہ ما جستے دیوان ء تا نندوک اتاں مردماں اے وڑیں ہبر کو۔ او ما حالانکہ ما ہما ٹیم اشفاق تر گو اے مردہ را کش کش بلے شما منی ہبر گوش نہ کتاں یار۔ یک نوشیں ہبرے یا دیوانے بو۔ جی بلوچ جان، تو بیا وتی ٹوکا کن ادا، گڑا باقی سنگتانی نیمگا رواں۔ منت وار، دروت و درابات۔ منی پل یک سنگت نادر جان ہم آتکگ انت، اگر نادر جان گپ کنت تو بلے آ گپ کنت۔ واجہ تو گپ کن، واجہ جی بلوچ تو گپ کن پدا۔ جی، منتوار۔ ما زی کہ استے آتکہ ما گوشتہ کہ برات یک ماحولے جوڑ بوگ ء، مارا کہ استے ٹالرنس نشان دئیگی، مارا کہ استے وتی کار ء دیما برگی۔ او انو مرچی کہ استے منی نیٹورک بالکل خراب بوتہ، یک چکرے ما آتکہ ہمودا یک مردمے سومروئے نام ء ہبر کنگ ء ات، من ہما ٹائم ء کوشش کرتہ کہ ریکویسٹ ء دیم بدئیں، لیکن منی نیٹ شو منا خبر نہ کہ اودا چے بوتہ، چون بوتہ، کئے ارا چے گوشتہ۔ بہرحال، اے اسپیسز آنی توکا بوت بینت۔ من اے گوشین شمارا گندے مرچی کہ استے سندھی ء گون باز مواد استے۔ مئے گون ہچ نہ بغیر ہمے سوشل میڈیا۔ آوانی گون ٹی وی استے، اخبار استے، آوانی سوسائٹیز استے۔ بنیادی طور کہ استے آ وتی کہ استے زبان ء وانگ ء مارا چے نہ، لیکن مرچی اے یک ہبرے انچو نے کہ دیم آتکگ کہ اے باز ڈیبیٹ بوگ ء۔ ما، شما ادا ما بلوچ کہ نندن، ما وتی گپاں کنیں، عام نندن تا عام سوچ جنگ ء کہ ما اے گپانی کنگ ء اش تا مارا کجام فائدہ ء، کجام کہ استے نقصان ء۔ بہرحال یک چیز کہ استے حقیقت ء، بلوچ حقیقت ء کہ استے سندھ ء نشتی ء، آئی ہمے تاریخ استے، ہر چیز استے۔ مارا کار کنگی ء، بلے مارا بالکل یک ہبرے مئے دیما ء کہ ہر وقت یک کارے کہ کسے شروع کنت، آئی دیما رکاوٹ باز کاینت۔ او آہستہ آہستہ کہ وتی رکاوٹانا مردم ختم کنت و آ وتی کستے منزل ء سر بیت۔ بالکل مئے گون اے کس چے نہ بوتہ رکاوٹ۔ من گوشتہ کہ اودا میدان ء اے باز گند کننت، لیکن ایشی کہ آ کرت نہ کننت، آئی وس قدر نہ۔ نہ آ کس کہ استے چونیں جنگے کرتگ انت، نہ انچونیں میدان تنگی گپتگ انت۔ آوا معلوم ہے، آوان ہم معلوم ہے، مارا ہم معلوم ہے، ما ہم دیستگ اوں۔ مئے برات انت چی کہ آ کہ استے ما تو، منا تو وشی بوتہ کہ پیشا کہ استے مئے بلوچستان ءِ مردم شتہ، اودا کہ استے آ دیستہ آ چار براہوئی انت، چار بلوچ انت، دگہ نہ۔ مرچی کہ استے ما اشکنگا ایں کہ ما اقدر اودا نشتگ اوں، تو مئے حقے کہ ما وتارا یکجاہ بکنی۔ اے کہ استے رندا کسے کئیت ادا گوشی قسم دوگ یا پاکستان زندہ باد، مردہ باد برات۔ آ مردم کہ لٹریری کارا کنت، زبان واسطہ کارا کنت، آوانا کسے گوں چے نیست، آ وتی کارا کنت، ہسٹری۔ و ما وتی سنگتانی ادا گوشیں کہ اگر کسے سندھی کئیت، ہما علاقہ مردمے، تو مئے ہمے ادا سنگت نشتی انت، اشفاق یا غازی یا اے ایشانا کہ استے، اے وتی کہ استے موقف ءَ بہتری، جوانی ءَ ایر کننت، گپ ہم کرت کننت، چے ہم کننت۔ دومی ہبر ایشی کہ ما شروع ءَ ہمے اسپیسز آنی تہا گوشتہ، برات ہرچی کہ ہبر کنے بکن، اے کہ استے ایڈریس میڈریس لوٹاں، ایشارا کہ استے ایڈریس آنا وتی ہما دے چی ابھی۔ ما اے غلامے ہوں کہ ہما ایڈریس لوٹی۔ تو آئی ءَ را گوشت، بھائی تو منا، منی ءَ چہ گرگ ءَ، تو وتی تو بدئے، ترا گندی تو کئے۔ مارا کہ استے نہ کسے ءَ را جنگی ہے، نہ کسے ءَ را کشگی ہے، مئے صاف میدان ہے، بھئی مئے زبان ہے، مئے کلچر ہے، مئے ہر چیز استے۔ تو اے شما کہ استے واجہ غازی، اشفاق جان، جو شما ہرچی گراؤنڈ شما زانے، شما زانتگ ئے، شما بیائے وتی سنگتانا، وتی بلوچانا بہ سمجھائے۔ من کم عقلے ہوں، منا بہ سمجھائے کہ واجہ شما کہ استے اے چیزا نہ زانے، اے چیز کہ استے چوش انت۔ من کہ استے ہمے کچاری ءِ تہا اتکگاں، جہل ءَ نشتگاں، بازیں چیز مارا معلوم نہ بوت، رندا باز چیز مارا معلوم بوت، ما وش بوت۔ مارا کار کنگی اے کہ استے، ایشان اے رویہ کہ اختیار کرتگ انت، شما ایشان گندے، ایشان رویہ چی معلوم بی۔ اے وت ما وت گون یک نہ۔ اے کہ مطلب شما وت گندگ ءَ، وت شما گوشگ ءَ کہ ثنا ءَ، نوں ثنا چی؟ ثنا تو خالی آوان ہما چے آئی تا نہ چے کہ استے سندھی چے استے نہ چے۔ اے درو ہما انت، لہتے آتکگ انت ادا زر ملگ ءَ آئی ءَ را یا یک انچیں زندگی آوان ملگ۔ اصل کار کہ استے گراؤنڈ ءَ، گراؤنڈ ءَ شما کہ استے ہما مردمانا وتی آ رابطہ بکنے کہ آوانا سیاسی سوچ سمجھ استے، آ جہد کنگ ءَ۔ مرچی باز کہ استے سندھی تنظیمانی اسٹوڈنٹس مئے بلوچ اودا استنت، آوانی گون رابطہ بہ بی، یا برے وت مہ وتا درمیانا کچاری ءَ مئے وتا بی، ما وتی کچاری ءَ بکنیں۔ اگہ جاگہ ما پنچ و پنچ یک جاگہ بنندین، آ وت آوان وت چے بی کہ یار ما تو پشتا روگا۔ آ وت کاینت منت کننت۔ من مرچی گوشگاں شمارا، اگر اے واقعی سندھ ءِ تحریک ءِ گون ایماندار انت، آ کاینت باندا شمارا منت کننت۔ پرچے آ شری ءَ زاننت کہ بلوچ چونیں قومے، بلوچ ءِ جہد چنکسے، بلوچ ءِ ہسٹری چہ کجامے۔ اے ادا کاینت، آوانا ہوش نیست، اے وتی کسے آئی گوں دلیل نہ، گڑا دشمن دنت۔ ما کسے ءَ را دشمن دوگی نہ ایں، ما کہ است بالکل آئی ءَ گوں ہما زبان ءَ کہ آ ہبر کنت، ہما زبان ءَ ہما ہبر کنیں۔ تاریخ ءَ گوشی، بیا برات، اے مرد نشتگاں، بیا تاریخ ءَ گپ کن۔ حقانی بارہ ءَ گپ گوشی، بیا اے کن۔ اے کہ استے مردم شماری چی، ایشی فائدہ نقصان چی، ایشی بیا گپ بکن۔ لیکن منی پت جوڑ مہ بی۔ نہ من تئی پت جوڑ بیاں۔ من بلوچے اوں، من بلوچی چکا اوں، منا کہ استے بلوچی مرچی باز جاگہ انچونی است۔ من شمارا گوشت، مئے ہما یک مثالے دے، واجہ نادر جان ہم چے ہما علاقہ است مستونگ، اودا ازبک انت، ازبک آتکگ انت، مہاجر ہما وقت۔ مرچی ہما ازبک نشتگ انت مستونگ ءِ توکا، انچو زبردست براہوئی گپ جننت کہ مئے بازیں چک است انت چون گپ نہ کننت۔ اے خاطر کہ آ مارکیٹ لینگویج ہے نا، وہ سندھی کہ استے یک مارکیٹ لینگویج ہے۔ ایشی واسطہ مارا وتی ادبی سوسائٹی آں جوڑ کنگی، لٹریری سوسائٹی جوڑ بکنی، کسانیں کتاب بلکھی، اگر انچونیں ہسٹری استے کہ آ باز چے آ کہ استے ہما یا پوائنٹانی سرا وت سنگتانا دیم بدئی، ہمودا تقسیم بکنی۔ ما ہم یک زمانگ ءَ شاگرد ہمودا بوت بلوچستان یونیورسٹی توکا، آ وت آ وقتا کہ استے مزن مارشل لا ات، کسی نیست، ہچ چے نیست ات، میڈیا نیست ات، لیکن ہما چے کو تو کسانی کسانی پمفلٹ جوڑ کو، شت ہما دا دکان ءَ را ہم دات، بزغر ءَ را ہم دات، آئی ءَ را ہم دات۔ رندا انچو بوتہ کہ ما شتہ، آ پیشا دکاندار زانتہ کہ او اے آتکہ مئے گپانی ہبرا کنت، آ وت کہ است 10 روپیہ ہما زمانگ ء یاد ء وت مارا کہ دیست انچو بس مارا کہ است چے کرتہ کاغذ ء گپت مارا انچو بوت۔ مارا کہ است جہد ء واسطہ وتی واسطہ طریقہ کار کشگی کہ بھائی اے حالات مرچی سمے چکا ء منی برات مارا زور دمگا ء آ کہ است آ تو وت چے کنگ ء نوں ایشانی علاج ء چو بکن۔ آئی ء کہ است ترا سائیکالوجی، سمارٹ سائیکالوجی چی، کجام ہبرا چو منیت۔ نوں ہما بلوچ است نا، مارا کہ است کس شاباش گوشی، شر ہبر کنت، ما تو مہذب مخلوق، ما تو وش بایا نا۔ نوں آوانا گندگی آ کجام ہبرا را چے کنگ ء، استعمال کنگ ء، آئی ء کہ است ہبر پروش مئے گون چے۔ تو ما کہ آئی ء را اگر آئی ہبر پروش ء را ما تلاش کن، مارا ہچ مشکل نہ بی۔ باقی ایشی جدوجہد، اے انچو جدوجہدے کہ تو ہر جاگہ کرت کن۔ تو یک مردمے گون یک بس ء سوارے سفرے توکا ہم کرت کنے، تو یک جاگہ بزگرے نشتی ء کار کنگ ء، اودان تو یک دکانے توکا ہم کرتگ ء۔ ایشی واسطہ ترا نہ ریڈیو ضرورت نہ چیزی ضرورت۔ لہتے مردم انت آوان تیار بکنے، یلہ بدئے، ہمے کارانا بکنانا برو۔ ایشان ہمت نہ بی کہ بئے دیما بوشتی، بلوچ دیما بوشتی۔ باقی کوشش کن، ظاہر ہے، ایشان تکلیف بی۔ تکلیف چے باید ایشان مہ بی۔ ہما روچا واجہ گوشتہ کہ کہ استے بلوچ کہ استے سندھی طاقت ہے۔ لیکن آ مرچی کہ استے اگر اے ہبرا نہ سمجھگا، اے گڑا آوانی قصور ہے، مئے قصور نہ۔ ما ایماندار و آوانی گون، آ مئے گون بے ایمان۔ گڑا ما وتی کار ایمانداری ء بکنیں، آ وتی بے ایمانی ء بکن، بلے میدان ہما چے نہ منی دستا ء، نہ غازی جان تئی دستا ء، نہ اشفاق جان دستا ء۔ شما یک شریں کارے شروع کرتا، دیما کاینت رکاوٹ کننت، شمارا کوشش کنے ہما رکاوٹانا دور بکنے۔ کوشش بہ بی ہمے، ہما براہوئی ء یک چیزے است پہ ایسے گرنگ است کہ ارے اگر دنان دو اٹ ملنگے گڑا دن سخت کننگ دا ضرورت اف۔ یک ہما گنڈے بی اگر آیا دست تو بس کنگ گڑا آئی ضرورت نیست دنتان سخت۔ منتوار۔ چاکر چے نہ، چاکر تئی مائیک ء مسئلہ ء مگوشاں۔ بخش جان، مسئلہ جاگہ صاف کنگا چہ کمو۔ چاکر ما پنجابی چاکر ء گوشت، گوشت ترا۔ گڑا چاکر وش۔ چاکر تا کھندے تا صحیح، چاکر تا کھندگا دنیا تی کھندگی بدم خدا مرشی۔ ما یار غازی جان، ترا باور بی ما منا 10 سال بی من جذباتی نہ بوتگو، مرچی اے مردم مارا جذباتی کتا واللہ۔ آخرا واللہ چے بسگا چاکر جان، بند کھدے، چے کھدے، لیو، شو ما اسپیس۔ آ اسپیس مرد بند کو، مارا گوشم چہ گیشتر اسپیس چلائیں کت نکی۔ پدا معافی لوٹے مرد وا، پدا نارا مارا جنائے۔ خیر زانگ نبی یار غازی جان۔ تو نادر جان، تو مئے ہمبراہ ئے، ما گوں تو ایں، تو وتی ہبراں کن۔ جی، باز منتوار، باز شر گپ واجہ جی بلوچ، ما ہمے گپا گوشیں کہ بلوچ نام ء مارا یکجاہ بیگی۔ بلوچ دنیا ء ہر کجام ملک ء نندوک انت، یا وتی امریکہ ء مردم ء سمجھیت، یا یو کے ء، یا رشیا ء، یا سندھ یا ہند یا ہر کجام جاگہ ء نندوک انت۔ نام بلوچ بہ بی، ہما بنند۔ آئی رند ء پدا ڈسکس بیتے کہ ہما کجام آئیڈیالوجی ء کہ استیں فالوور آں، آزادی پسند آں یا آزادی نہ لوٹاں، یا کسے گوشی ما پارلیمانی جدوجہد کنیں یا من گوشی غیر پارلیمانی جدوجہد بی، لیکن بلوچ مسئلہ آنی حل کہ است انت ایشی تہا ہے کہ آ بلوچ جوڑ بہ بی۔ وتی شناخت ء کہ استیں کم سے کم ما سرپد بہ باں و بلوچ نام ء ہر کس ء بہ بیت، آئی واسطہ عزت، احترام و سنگتی ہمے سرا فرض۔ آئی رند ء پدا ما اے چیز ء وت ما وت ننداں ڈیبیٹ کناں کہ برات تو فلان آئیڈیالوجی ء چیا پہ نہ منئے، تو پارلیمانی سیاست ء چیا پہ فالوور ئے، یا کسے گوشی ما آزادی پسند اوں، تو چیا پہ آزادی لوٹ ئے۔ اے بلوچ نیام ء کہ ہمے کہ تقسیم ریاست پیدا کتگ، و اے تقسیمانی ہما وت کہ استیں جاگہ نہ جاگہ ذمہ دار استاں کہ تننگسہ من سرپد بہ کہ ہما نیشنلزم ء سرپد نہ بیگ۔ اننگے سما آ پوائنٹ ءَ سرپد بیگ ءَ نہ کہ آ کجام تو گپ ایش کہ ہما ہزاراں لفظ بلوچ نام ءَ کہ متفق بیتہ، یکجا بیتہ، یک کلچر جوڑ کتہ، یک لفظ بلوچ بیتہ۔ مرچی ہمارا بلوچ وارثی کنگی۔ ما جاگہ گوں کہ اختلاف داشتگ اوں، ما منی اختلافانی مقصد ہمے بیتہ کہ یک دومی من ڈویژن ءَ برداشت نہ۔ شاید اے بوت کنت کہ ما غلط اوں، لیکن ما بلوچ یا پارلیمانی سیاست کنگ ءَ یا غیر پارلیمانی یا آزادی پسند یا آزادی پسند نہ۔ اگہ کس منی مرچی ما ذاتی حوالہ ما آزادی پسند اوں، ما غیر پارلیمانی سیاست ءِ فالوور اوں، ما پورا وتی زند ءَ ہمے سوچ ءِ سرا گوازینتگ اوں۔ لیکن ہما منی برات کہ اگہ پارلیمان پسند اے یا پاکستانی وفاق ءِ سرا امید چی کنت، سیاست کنت، تو اے منی ذمہ داری اے کہ ما آئی ءَ سرپد کنیں۔ اگہ ما آئی ءَ زاہ و بد کنیں، آ سرپد نہ باں۔ اگہ ما آئی ءَ لاجیکل کہ است انت، گوں وتی فکر ءَ، وتی سوچ، وتی نظریہ ءَ گوں ہمراہ دار نہ کنیں، گڑا بوت کنت کہ جذباتی حوالہ ءَ دو روچ، سے روچ گوں منی سنگتی بہ کنیں، لیکن پنچ شش روچ ءِ رندا پدا یلہ دئے مئے تری۔ پارلیمانی سیاست ءَ ما ہمیشہ گوشیں کہ پارلیمانی سیاست بلوچ قومی مسئلہ ءِ حل نہ انت۔ بوت کنت کہ لہتے مردم ٹھیکیدار جوڑ باں، لہتے مردم کہ است سیاستدان، ایم پی اے و ایم این اے جوڑ بہ باں، لیکن بلوچ ءِ مسئلہ ءِ حل پارلیمانی سیاست نہ، اے یک موقف۔ و ایشی سرا کہ است انت ہما ڈیبیٹ کت کنے، ہما سنگتانی گوں کہ آ پارلیمانی سیاست ءِ سرا کہ است انت جہد ءَ کنن۔ لیکن اکس کہ است انت ہما ڈسریسپیکٹیبل کسے گوں مہ باں۔ آزادی پسند، ہما آزادی پسندانی تہا دہ پارٹی است۔ ہر پارٹی ءِ موقف یا طریقہ کار دومی پارٹی ءَ چہ الگ۔ ایشی مطلب نہ کہ ایشاں چہ کہ است یکے ہم غلط۔ اما بننداں، ننداں، اما گپ کناں، ہر کس وتی نارمز آں، وتی کوڈز آں، ہر کس وتی ٹیم استاں، سنگت استاں، آ وتی حساب ءَ کوشش کناں کہ آ قوم ءَ کسے سرو بکنیں۔ تو منی گوں اگر بعضے سنگتانی کہ استیں اختلاف استاں، بیائے سنگت ڈیبیٹ بکن۔ مرچی اگر سنگت اے کہ استیں شہیدانی قربانی اے، اے ہما اسیرانی قربانی اے کہ مرچی سندھ ءِ بلوچ ہم وتی شناخت ءِ بارہ ءَ فکر مند بیت۔ مرچی پنجاب ءِ بلوچ ہم کہ است انت وتی شناخت ءِ بارہ ءَ فکر مند بیتہ، پرچا جاگہ نہ جاگہ ءَ آ تک ہمے سوچ سر بیتگ۔ بوت کنت کہ مرچی آ گوشگ ءَ انت کہ ما صرف زبان ءِ سر ءَ کار کنگ ءَ، بل ءَ بکنیں۔ اگاں ما آہانی گوں تعاون کت نہ کنیں، کم از کم آہانی سوچ ءِ نیام ءَ ما رکاوٹ مہ بئیں۔ او قوم ءِ کہ است انت تحریک کہ چلیت ءَ آ ڈائریکٹ آزادی ءَ سر نہ بیت۔ آئی تہا مختلف فیز کایاں، سماجی تحریک چست باں، سیاسی تحریک چست باں، آخر روچ نہ روچ قوم کہ است انت ہما وتی قومی تشکیل ءِ آخری مرحلہ ءَ تک سر بیت۔ تو یک دومی ءَ گوں اختلاف دارگ، یک دومی ءَ ما ایجنٹ کس نہ گوشیں۔ اے یک کس اختیار منا نہ انت۔ یا دگہ کس پارٹی ءَ، یک پارٹی ءَ کس اختیار مہ بی، یا دومی ءَ کس ٹائٹل ءِ چیزے بدے۔ اے بلوچ ءِ جہد ءَ، بلوچ ہر وڑ ءَ سرپد بئے، کس لٹریچر ءَ کار کنت، کس شاعری ءَ کار کنت، کس فلسفہ ءَ کار کنت، کس سیاسی حوالہ ءَ کار کنت، کس ہیومن رائٹس ءِ حوالہ۔ ما سیاسی مردم اوں، من ہیومن رائٹس ءَ سرپد نہ اوں، گڑا منا اے باید کس انت دقت سرپدی بہ بی کہ ما ہیومن رائٹس والا ءِ سر اعتراض مہ کنیں۔ ہیومن رائٹس والا ءَ کس چے مہ بیت، اختیار مہ بیت، یا سیاسی سنگتانی سر اختیار، اختلاف ءِ چیزے۔ ہاں، ڈیبیٹ بی، اختلاف بہ بی، لیکن اے اختلاف بلوچ ثقافت، بلوچ کلچر ءِ رنگ و چی آئی ءِ تہا بہ باں۔ یک دومی ءَ من نہ زاناں، پرواہ نہ، لیکن ہما سنگت کہ وت ما وت ءَ زاناں، آ تو سرپد انت کہ ما چے لوٹ۔ تو سندھ ءِ بلوچ ءِ حق انت کہ آ وتی زبان ءِ سرا کہ است انت کار بکنے، او ہما سنگت کہ اگر کہ مئے چیاں اتحادی ہاں یا ہم آئی عزت ءَ کناں ہمے تحریک ءَ، گڑا آئی ہم باید بگوشے کلیئر لفظ ءَ۔ منی و تئی سنگتی، منی و تئی یک دو قوم ءِ کہ استیں اتحاد ہما حد ءَ تک کہ استیں تہ ما آئی حمایت ءَ کنیں کہ تو منی قومی مفاداتانی خلاف چست مہ بئے۔ کس چست بیت گڑا آئی واسطہ مئے ہما اتحاد، ہما سنگتی پدا دیم ءَ ما برت نہ کنیں۔ تو ما ہمے سنگت کہ استیں دیم ءَ نامینیٹ ما نہ کنیں۔ اے پورا راج ءِ چی ءِ توار ءِ، پورا راج وتی ہمے زبان ءَ کہ استیں زندگ دارگ لوٹاں۔ او یک دو سنگت منی خیال ءَ ایشانی تہا ہما نامینیٹ مہ کنیں کہ صرف آ دو سنگت آنی وجہ چہ کار بیگ ءَ، بلکہ زیادہ ہمے شر بیت کہ اے پورا بلوچ راج کہ اودا نندوکے آہانی مطالبہ۔ تو ہمے وڑ ءَ شما کستیں وتی فکر ءُ خیال ءِ سرا عمل بکنے۔ ہمے نیمگ ءَ چہ بلوچ ءِ گوں ہچ وڑے کنڈیشن نہ کہ تو آزادی پسند ئے، گڑا ہما گوں تو کوآپریٹ کناں، گڑا ہما تئی مفاداتانی واسطہ گپ کنیں۔ نہ، ہر کس بلوچے، آئی ءَ تکلیف چیزے بیگ ءَ یا یک کردے ادا کنگ لوٹے، آ زانے کہ ما اے حد ءَ تک من قوم ءِ واسطہ کار چیزے کت کنیں، اما آئی گوں کوآپریٹ کناں، ہیلپ کناں، او آ چہ دیما آ بزانے، اما بزانے۔ تو کنڈیشنل ہچ اما ایر نہ کناں۔ کسے چیزا باید سنگت سرپد بہ باں۔ اے تحریک مرچی ہما اسیرانی او شہیدانی ہونانی وجہ چہ اے داتگ سر بیتہ۔ ہمے ذمہ داری ایشی کہ آؤکیں نسل ءَ، آؤکیں وقت ءِ سنگتاں ایشی ءَ کستیں ڈیلیور بکنے۔ یک دومی ءِ گوں منی خیال ءَ کس ءِ ذاتی حوالہ ءَ چون اختلاف ءَ نہ کہ کس گوشی کہ ذاتی اختلاف ءِ وجہ چہ دو سنگت ڈیبیٹ کناں یا یک دومی گوں اختلاف داراں۔ تحریک ءِ وجہ چہ کس اختلاف ءَ داری کہ باید ہما سنگت ءَ چہ جست بہ بی کہ تئی سوچ چی، تو چے گوشے؟ تو منتوار، باز منی خیال ءَ شما سنگت دم برتہ، باز مرچی دومی اسپیس ءَ ہم بیتہ۔ و ما شما سنگتانی گوں نندوکاں ہوار، سنگت چیزے گپ کنگ لوٹاں، ما ہمے دا منتوار۔ منتوار نادر جان۔ بلوچ نیشنل لیگ میں ہمبراہیں سنگت بیتیں وتی موقف ءَ ایر بکاں۔ او کمبر جان، تو ہبرے کنے، منی ہیال ٹیم ہم لیٹ ایں، اگاں سنگت کمو شورٹ دار منی ہیال پدا۔ خیر، تنا وھدی ہبر بی، ہبر منی ہیال بکنا۔ جی کمبر جان۔ من توار پیداک ایں کمبر نا؟ جی ہو۔ چاکر جان، ہبر وہ ہمیشہ جوانے جوانے گپ کتا، بس ہمے مارا عہد کنگی ہے نا، بچار ما اصل نیمگا کسی گنا رو نہ لوٹی اور نہ ہی ہمے نظریہ ہے۔ بلوچ سیاست، بلوچ طور طریقہ درو زانا، درو سرپداں، بلوچ چے مائنڈ ہے۔ اے کایاں جو استے مارا کدینا، مارا چڑینا، انچے انچے ہبر کنا، من اے گوشگ لوٹاں کم سے کم یعنی ما جواب بدئی، دلیل گونا، طریقہ بارے سرا، انچوش کہ یلا مدئے ایشاں۔ تو باقی ہبر شرے شرے بیتا، ہر جاگہ بہ بئے، بس ریا رو مہ بی۔ ہمودا منی کاز ءِ سرا، منی قوم ءِ سرا، چہ من گڑک کے بکواس کنگ بی نہ، گڑا منی کرا دلیل موجود ہے۔ ٹھیک ہے، منو ایک قوم ہی ہزاروں سالہ چہ منی وہ کوئی انچے قوم نہیں جو دریا نام ءِ سرا وتی قوم نام ءَ کتا۔ تو بازیں انچے چیزاں سنگت ہما وڑے دیم، ہما وڑے شپات نا۔ تو مارا اے چیز ءِ خیال سختی سرا ایر کنگی کہ ریا رو کنگی نہیں۔ ہما وڑے دیم، ہما وڑے شامت، ہما جو میں قوم ءِ سرا جسٹس کا بکواس کا، ایار ہمارا بھرپور جواب دے گی۔ باز منتوار۔ منتوار کمبر جان، بالکل مئے کوشش ہمیش حالانکہ ما ای کہ ہمیں توسوں ہیں، ایشی ءَ اسپیس جتگ ءَ مارا ایشی ءَ نہ لوٹارینت، ہبر ءَ نیشت، ما دیر ءَ تا نشتاں، ہبر گوش داشتاں، بلکہ بلوچستانی منی ہیال ءَ ہبر کنگ ءَ 007 آ بزگار ءَ ایشاں کشت چہ اسپیکر ءَ و چیا چہ ڈن کشت۔ گڑا ایشی مطلب چی انت نا؟ ایشی مطلب ایش انت کہ آ منی موقف ءَ چہ ترسی، آ منی موقف ءَ چی مقابلہ ءَ کت نہ کننا۔ آ اے چیز ءَ قائل ہم نہ انت کہ آ بیتیں گوں ما ڈائیلاگ ءَ گوں ما ہبر بکناں۔ تو وت دیت نہ، اے یعنی کہ توسو ءَ اے مرد گوشی ما بلوچ نہ آں، نہ ما راجپوت آں، صحیح ہے۔ حالانکہ ہما کہ سردار کھوسہ ایں، آئی ءَ تو ہسٹری ءَ جست کا، آ وت گوشی من بلوچ ہوں، یا جستیں کھوسہ ءَ ما کہ ہسٹریکلی مطلب آ بلوچ ہوں، بلے بدبخت تو وتر بلوچ نہ منگا نا، مردم زبردستی ہم کت نہ کو، مارا بلوچ کو مارا ہم خطرہ ہمیں وڑیں ملک کے نا، ما کنورٹڈ گوشنگے نا، ما ایکس مسلم چے اسلام ءَ گندے خطرہ ہے۔ او دومی ہبر ایش، کمبر جان، کسی وتی قوم ءَ اگہ چینج کن، مارا خیر آئی ءَ گوں دست دعوی نے کام بکن، تی کسی وتر بلوچ ملیکی، ملیکی، مارا گوں اے چیز ہچ، مطلب ہچ وڑیں چی نہیں نا کہ زبردستی یکے ءَ ما بلوچ جوڑ بکناں، نہ کناں ما، کس ءَ ما بلوچ جوڑ نہ کناں۔ بلوچ جستیں یک پراؤڈ نیشن ہے نا۔ کسی اگہ بلوچ ہسٹری ءَ، بلوچ کوڈ ءَ، بلوچ ہما روایت ءَ، بلوچ اخلاقیات ءَ، بلوچ ہما میار جلی ءَ، بلوچ باہوٹی ءَ، آ کہ سرپد بی، منی ہیال ءَ دنیا ءِ تہا اے وڑیں قوم نیست انت کہ آ اے حد ءَ تک نے آئی ہما کہ میار انت، آ اے حد ءَ تک نے برز انت۔ باقی بدبخت انت، اے تو دیت ہمے کہ کھوسہ ایشی آت خبر کو، ہبر ختم بوت، ڈائریکٹ شد نا۔ مطلب ایش انت کہ اے وڑیں مردم منی تئی گوما ڈائیلاگ کت نہ کناں، صحیح ہے؟ آ ڈائیلاگ ءِ ہچ قائل نہیں، آ ہمے ہبرے قائل انت کہ آ وتی ہبراں منا ترا ممناری نہیں نا، زبردستی، صحیح ہے؟ آئی کی کوشش ہمیش ہے، صحیح ہے؟ پہ منی تئی تاریخ ءَ ما چے گوشاں، مسخ کنگ کہ بلوچ جستیں یک قومے نہ، ہمے کہ ہبر زید حامد کہ ہمے ہبر جنگا ایں، ہمے ہبرا شفیع برفت جنگا ایں، ہمے ہبرا اے مردم جنگا ایں نا کہ بھئی بلوچ یک قومے نہ، بلوچ یک بچتگیں ہما مکرانی چیزے، ہما حبشی است، ہما بلوچ انت نا۔ اے بدبخت اے ڈائیلاگ ءِ ہچ حامی نہ انت نا، اے وڑ مردم کہ ڈائیلاگ ءِ حامی نہ انت، گڑا منی ہیال ڈائیلاگ نہ بی۔ غازی جان، منی ہیال کہ انٹرنیٹ خراب ایں، اگہ بلوچ تئی اجازت بی، ما لوٹاں غازی ءِ ہبرا اشکنوں، گڑا تئی نیمگ ءَ بلوچ جان کایاں، انٹرنیٹ ءِ مسئلہ ایں۔ غازی جی، غازی جان۔ چاکر جان، چے گوشتے تے بابا سائیں، نہ کمے رسے۔ من ادا ہمے چوکا کنگا اتاں نا کہ ادا لہتیں مردم ہستاں، کھوسہ وتر شما پلان پارٹی چیئرمین و برے چی اوں، اسپوک پرسن اوں، آ کیتیں آ بلوچ تاریخ ءَ مسخ کننا، آ گوشی کہ بلوچ جستیں قومے نہ، بلوچ جستیں زبانے نہ، بلوچ چیزے جستیں ایران ہما ڈائلیکٹ 5 کلومیٹر رند جستیں زبان چینج بی، بلوچ ما جستیں 7 کروڑ، ما سندھی 7 کروڑ، بلوچ جستیں 30 لکھ، 40 لکھ، مارا ای جت نہ کناں، ما مئے مقابلہ کت نہ کناں۔ مطلب، چاکر جان، چاکر جان، دی اول تو گوشی ہما 7 کروڑ ہو نا۔ اشار گوش بابا شوا 7 کروڑے، گڑ شوا چا پوسٹاں جنگے سوشل میڈیا سرا، تو سندھی اقلیت میں اچی ویندا۔ گڑ شو کن، بھائی تھا 7 کروڑ ہے، تو گڑ 7 کروڑ وارو بے پرواہ بی برو۔ گڑ بلوچ تو غریب ما گوش کمے نہ گڑ تو بابا، شوا تو مار شو خدا ود میں ود مار شو خدا بابا سائیں 2017 اندر آ، لائک، 6 لکھ کراچی ہم خدا اش کمے ہمیں گڑ 50,000 جیکب آباد آ، 30,000 کشمور، بابا 7 لکھ، 8 لکھ میکسیمم۔ پر گڑ تو شوا 7 کروڑ وارو ہے تو شوا تو بس نہ، شوا تو گڑ چھا پریشان بیگے سندھی اقلیت میں اچی ویندا بابا، چھا اقلیت آن ہے۔ پر بہرحال بابا، اشیں یک مات شکر ہیں، گوشتی، منی معذرت ہمیں الفاظ کی کشگا کہ ٹکے کی ہڈی گئی، کتے کی ذات پہچانے گئی، منی ام ڈکھیائی ہم چاپ کے ما دی آنی یہ میسج آ پڑگا کہ بڑزارے منا، ما ہمیں الفاظ کشتوں، نہ تو ما نہ کشت ہمیں برائیں الفاظ۔ میں گوارار اگر ہمگرے ایشیا میسج کو دان کہ چکر تکلیف دیں میسج یک نیاڑی واسطہ، یک ننگے واسطہ تا ہمگا چنگا میسج آ کنگا ہے نا۔ ما ہمیں وجہ شمیں بینگ وارو الفاظ آ تو نہ تو ما نہ کشت۔ ما شکر ہیں، شوار تو خبر کتا، مار، ما ایک ازگی بھی اللہ قسم ہے، چاکر جان، مار کسار خبر نہیں ہے کہ کھئے تھاندہ ہے، کھئے کھئے، چاکر کھئے، ادیہانی کھئے، نادر جان کھئے، مطلب، کسار خبر نہیں ہے نا۔ اید یک انگریزار اللہ جزائے خیرات دا کہ سوشل، اینڈرائڈ موبائل ایک اشتے کہ مرشی ہر کنڈ ہے بلوچار اوار کھدی ہیں، نشتی ہیں، بلوچار اوار کھدی ہیں، یک کو سرا کہ یار آئیں زبان گار نواں بھی نا۔ گڑ نیشیں سوچ، اچھا، اے گوشگاں بابا سائیں، ما 73 آئینہ منونا، سندھو دیش ٹھئی، گڈ ما تر منو کہ تا تسلیم کنو تا بلوچی لکھائن، تا گلگتی یا لکھائن، ہمانچے ترا وڑی تا ہمان یا لکھائن۔ اڑے بابا، ہمیں چنگا تا سندھو دیش نی، اچھا، شوا اگر نہ منغے، تو شفیع برفت چھاپ ڈیلی ٹویٹ کھنغے، ڈیلی فیک شاعریاں جنغے، چھے واسطہ؟ ہمیں اکسائنگے نا، وری سندھی قوم مار موٹیویٹ کھنگے کہ بابا کھڑو بے، اے ہچ چیز نے۔ شوار اگر ہمکھر تکلیف ہیں، پاکستان ریاست ہے، سینسز ہے، شوار نہ منگے پاکستان ءَ، گڑا چھاپ تحریک ءَ جزنگے۔ شوار چھاپ ہمیں تحریک ءَ جزنگے کہ بابا سندھی، بلوچ نشتے ہیں، بلوچ ہیں، ہما سندھی ءَ لکھنی۔ نواں کھنے نا، شوار غیرت ءَ کھنے، شوار جرات ءَ کھنے، گڑا چپا کھنے۔ بابا بلوچ ہما سندھ بلوچ منگے نا پاکستان ءَ نا، ہما لکھنی۔ آ این آئی سی ہولڈر ہیں، ہما ہر چیز منگے، آ لکھنی۔ گڑا شوار چھاپ تکلیف ہیں۔ شوار یہ ٹھوکے ہم گوشگے، اے گوشگا بوٹی ہے، بوٹی ہما سالن بھی ہمیں بوٹی حلال شورما حرام۔ اڑے بابا ہمیں چنگا۔ شوادنوا لکھنے حرام ہے، گڑا ہر شے حرام ہے نا۔ شو یک شے چھاپ حرام کنگے۔ تو چاکر جان، پر گراؤنڈ ریئلٹی مرشی کارگزاری دھمشی الحمدللہ کہ باقاعدہ یا یک مردمارنی محسوس بیگے، میں پھر پیروکا میں سمجھے گا کہ ہمیشہ میں دماغاں فیڈ نہ کھدا کہ شوا بلوچ ہے، بلوچ ہے، ٹھیک ہے، میں زبان سرا سختی است، میں ابا ہے، پر ہمیں مار ہمکھر نیا کہ شوا بلوچ ہے، ودی بلوچی ہے لکھنے، ہمکھر میں ابا ماشاءاللہ استا بلوچ نیشنلسٹ ہے، پر ہمیں ٹھوک مارا لے چھاپ نہ کھدی مار سمجھا بالا تریں۔ پر میں کسو ہمشے کہ الحمدللہ گراؤنڈ ریئلٹی ہمشنو چاکر جان مرشی شے بلاں تھا دنیا یک کنڈیا نشتو اسپیساں جنگ ہے، پر ایمانداری ما ہمیں ترا یقینا کنا، ترا ما سلام کنا تھی، پر آواز کہ اسن مرشی جیکب آباد یک بزگرے گرا دروغ ہیں۔ حقیقت ہیں، شوئے نالج بھی گئے، میں دل مزن بھی گئے، میں دل ما حقیقت آ کنو نا، مار یک نالج ہے مل گئے، چلو ما گرد گرد ہما ٹوکا کنگا، چاپ کے ہر مخلوق اشکنگے نا، بانگا چاکر جان مار اے غلط رنگے نوا دیا نا، مار اے غلط رنگا نوا دیا کہ اشار ہمیں تھوڑ سے استیں، ہمیں انسیکیورٹی دستے، ہمیں گفتگو ہمگا علاقہ اشار رسگا نا کہ یار ہے بروچن، ہے بروچ وڈا سیانا ہے، سبحانے یو بروچی کرے، بروچ پانجے بھا جو آ، پو سبحانے پانجو بلوچستان آزاد کرا، ہے سندھ کے بھی اوڈے کھنی داڑے بابا سا نتھا کھنی ونجو، مار نبر مو تھی سندھ آ، سندھ اللہ ترا بشکی، ترا طاقت ہے بین، تھا و مئی ڈولا مسکے ہورائی نہ جہد کھنگا، تھا اب تو یہ ٹھوکے کھنگا کہ مرشی آپ تو دری ملکاں، میں قربانی، ہمگا مند بیایا، ترا نندا بیا، میں قربانی ہم کت نہ بی۔ ما کھنگا ودی، اگر ودی ماتی زبانے واسطے کارے کھل کھنگا، اگر من اللہ تعالی استعداد داتا، ما ودی کارا کھنگا نی گراؤنڈ سرا، بابا شاہ ودی بلوچ لکھائیں دے۔ پر ماشاءاللہ مزائن فرقے آختی ہیں، استادا اشا ہما چے خدا سو خدا، پر نی مین مسئلہ عوام نا، استاد زبردستی کھنت، ما سمجھے ہندے ہندے کوشش کھنت کہ سادہ عوام ہے نا، میں صفا سادہ بزاں دی عوام نا، یقینا کنے شے گوشے گرے پر ہے نا، او ہما شے گوشے نا بس، اشیں گر میں سادہ ہم کر دستاں، یقینا کرے چاکر جان، میں علاقہ مردم نا۔ عام ٹھگے دکھے نا، گوشی کہ میں سید ہاں، ہمائی پاراں کھوتے۔ ایدی مخلوق ہم گر مردمے نے نا۔ صفا سل ہمائی پاراں کھواں، ہمائی دستاں چکاں، ہمائی دستاں چمی دیاں، لوگ برتی، سائیں بابا، سائیں بابا۔ میں یک بزگر ہے، یک ہمگا ٹھگی کھدو شو اسکوٹرے برتے، غریب ہے 60,000 ہے۔ میں گوشگ مقصد ہے، اے ہمگن میں سادہ بلوچ ایمانداری، اشان میں 75 ایئرز گزتو شدگاں، اشان ہمگا فراہم تھے۔ توانجا حق ویندا، توانجے بچڑن کے نوکری نہ ملدو، ما بانگو ہما ویڈیو شو دیم دیاں کنار، یا ما ٹویٹ کنا، ایر کنا ادا۔ شو گندے چنگا بلوچار فراہم گئے۔ ہما لوگا، ہما ویڈیو انچو اشان شایا خدا، ودی آگاہی واسطہ، مہم واسطہ۔ پر ہما یا شو گندے شو حیران بی روے، اشیں ہم کر گھٹیا ذہنیت ہیں۔ اکر سادہ عوام اے گھٹیا طریقہ ہم کا اش ذہن سازیا کنگا کہ شوا بلوچ نہیں ہے۔ اگر اکثر شو چکھار نوکری نہ ملا، شوار فنڈ نہ ملی، یار تھا چھاپ ہم گن ٹھوکا کنگے، دلیلے دے نا، سالڈ دلیلے دے۔ مرشی زبیر جکانی کے رڑگے ما بلوچیا، آتا دلیلے دے، منا بلوچی تے بستے بابا مودی ہر شے کنا تھا دلیل قائل تے کھن نا۔ تھئی وٹا دلیل ہچ چیز نے، سندھ جو کھائیں تو، سندھ جو پیئیں تو، سندھ میں سیاست، اڑے بابا، استیں، بالکل استیں، ما ہمائی ڈینائی نہ کنگا، تہ چھاپ منا کنگا۔ گدمی ما ہمیں ویڈیو ہم تو گشتون کہ نہ سندھیا نقصان ہے، نہ بلوچا نقصان ہے۔ اے کہ ہما دھرتی دھرتی کنگا نا، ہما سندھا نقصان بھی اگر میں بلوچار مرشی اے ہمگا اگنور کنگا۔ بلوچ ہاغا بسا مسئلہ نے، اے سینسز ختم بھی رو، ہچ مسئلہ نے۔ اگ سینسز ہے، اگی ہمایت اگ بھی زندگی استے نا، بے سینسز کایا۔ پر یقینا کنے کہ ہما کو 75 سال ایشاں زنگ جدا بے سادہ بلوچ دماغا۔ مرچی ہما زنگ درکھوگیں، WD-40 تیل ایشے ہما درکھوگیں، ہما اسپرے جزگیں، ہما اسپرے جزگیں، ایشاں اللہ تعالی شعور داتا، بلوچ سادہ ضرور استے، بلوچ ہرندا سادگی ہیں ودا مار وارتا مرچی آتا ہیں، پر نی بلوچان غیرت آختا ودی زبان سران، اللہ تعالی قدرتی زبان سرا یک احساس استے۔ چکرد بیاں چاکر جان، ما چکرد مئی بارو کسے ٹوکا کنگیں، تھا گندے یار غازی نی زبان ٹوکا کنگیں، منا دوست بیگیں۔ من بلا کنوئے بیاں، مئی بج بج، مئی جسم ءِ ہر سند 12 عضوا کنو بیاں، پر تو شے یار مئی زبان ٹوکا کنگیں، من چھاپ غازی ساتھا نواں دیاں۔ نادر جان تو گوشی یار ما اشی ساتھا چھاپ نواں دیاں، وتی زبان پچارا کنگیں کہ مئی زبان گار مہ بی۔ زبان اللہ تعالی ہمگن ودی احساسیت ایر کھدا نا، یک نیچر فطرت ہے، اے چینج نہ کھود کھنا۔ باقی لوکل سطح کار جزگیں، ماشاءاللہ۔ شور ما سلام کناں، ہما کہ مئے بلوچیں واسطہ، مئے زبان واسطہ مئیگا کارا کنگے، پر ایشان خطرہ ہمشیں کہ بلوچ ایشان یوز کنگا۔ شوار ایمانداریاں دستے چاکر جان، ما یک دوئینا نہ پچارگتے ہیں نا اولا۔ اگر منا آغی بتنے چاکر جان، ما فیک I D داختاں، ما وتی شناختے گار کو، منا نیا کنگی، ما یک جینوئن مردمے استاں، منا ہما شو کنگی، پر منا درد فکر چیا، یار مئی زبان۔ منا خبر نہ، ما چکے اتنے آں چاکر جان، شوے چنگن تحریک چوزگاں، شوے چکر تکلیفاں شوے زندگی گزرگیں، منا ہر شے سمائیں۔ پر ما گرت دا آگاں یار، ما ودی یک شے ما فیک نے، ما جینوئن نے، موشا یار، ما ودی براساں ڈساں، شوے ودی ٹوکے، پر شوے مہربانی ہے شوے کہ مئے زبان واسطہ کارا کھنگے۔ انشاءاللہ اے کار باز دیما شدا، بلاں زبیر مرشی مری برو، زبیر ءِ نسل گار بی برو، پر یقینا کھنے میسا اے کار بلوچیت زندہ بتا۔ اے سلام مئی جی بلوچ آریں، ادا کمبر آریں، ادا چاکر آریں، ال بلوچی، ہما کہ مئی برات دیہانی آریں، ہما کہ بلوچ گوار استاں، پر مئی بلوچیت انشاءاللہ تعالی گار نہ بی، مئی ایمان ہے۔ ما چھاپکے چھماں گندگان، یک بلائیں چینج کھنا، پر گرت کوشش بلوچ ہاگا بسا۔ کہ آئی ءَ نی دست گرگ ڈولا استیں، بایو میٹرک ءِ پیش آئی ءَ شعور آختا کمے باز، کمے باز، نیم، چلو 100% یاختی، 50% آئی ءَ ہوش آختا کہ بایو میٹرک ءِ دست جنگ ءِ پیش آ پول کنت کہ بھائی تھا مئی بلوچ لکھگ ءَ یا آیا تھا مئی سندھی لکھگ ءَ۔ انشاءاللہ ہمے پول کنت نی آ بے ایمانیں مردماں بلاں لکھاں، ہما دومی ٹوکیں۔ پر گراؤنڈ ریئلٹی ہمشیں، ہر محفل ءِ تہا، ہر سیرے تہا، ہر مرکے، زیندے، خوشی ءِ، غمی ءِ، قصو مرشی ہمے جزگیں کہ بلوچی سندھی، بلوچی سندھی، بلوچی سندھی۔ بلاں ما زاں ورگاں، باقاعدہ ما ہرندا زاں ورگاں۔ پر ہمے زاں ما وتی راج واسطہ وارت کنگاں۔ منا سمے ما راج واسطہ گولی نہ وارت کنگاں، پر منا زاں منا قبول ہے تا۔ ما تیرے ورگاں، منا ہمے قبول ہے، ما وتی زبانے کندو یا ورگاں، مئی چم سارت، مئی دل سارت، مئی سند سند سارت بی کہ منا وتی زبان کندو یا ملوین۔ چلو شکر ہے، بے غیرت ہے بلوچاں ڈولا تنیان، وتی زبان واسطہ سندھ لافا نشتے یہ کارے کھنگان۔ شکر الحمدللہ، ما اللہ احسان آ کہ چاکر جان ما ودیک کار نہ کھد کھدوں، وتی بلوچیت سرا، وتی زبان سرا نا۔ پر ما اللہ احسان کھنا کہ ما زندگی آں، اے ایج 33، 34 ہما کر ہستے۔ پر شکر ہے، ما ہمے ایج لافا وتی بلوچی ءِ یک وتی، گوشان کہ آٹے میں نمک، ما او نمک ءِ یک دانہ ءَ بین، ما ہما وتی زبان واسطہ کنا، منا فخر محسوس بیگیں۔ مرچی زبیر جکھرانی، جاگیر جکھرانی آ نشت و فخر آ کنگے کہ الحمدللہ ما وتی زبان واسطہ کنگا او پراؤڈلی کنگا۔ پراؤڈلی دم چے پراؤڈ یک فخر بی، ما غرور کنا۔ ما وتی بلوچیت سرا ما غرور ہیں، منا وتی زبان سرا الحمدللہ۔ منا اللہ تعالی شناختے داتا، اللہ تعالی منا یک مزائیں زبانے داتے، منا کلچرے داتے، منا کلیں ودیک تے بلوچ ءِ وفا ہیں، بس منا ہما وفا داتے۔ ما اللہ ءِ احسان آ، اللہ ءِ مئی سرا احسان آ کہ مرچی چاکر جان شوار سلام ہے، شوار نشتی ہے۔ ما شوار ہمے گھڑی بار بار ہمے ٹوکا کنگا کہ شوے مہربانی آ، گندر شوا مئی کھوڑ عیب دیت بیاں، کھوڑ شوے دل آزاری بیت بی، ما ہما کدو شوار بار بار مہربانی کنا کہ گرت دے شوا مئی زبان واسطہ کارا کنگے، شوے مہربانی، منتوار واجہ۔ ما نشتیاں، شوے ودیک ٹوک بیت ما حاضر آں۔ غازی جان، مہربانی مارا مگو۔ مہربانی ہمائی ءَ گوشن کہ آ یک احسان کنگا، ما احسان نہ کنگا، اے مئے فرض ہیں، مارا اے کار کنگی ہیں، چاہے تو بگشے، چاہے مگشے، چاہے، بلے ایشیں تی منتوار بی غازی جان کہ تو ملکاں نشتگے، تو سنگت اے کارا کنگا ہے، و ظاہر ہے، شمئے وتی ہما بازیں مصروفیات ہستاں، بازیں جیڑہ و جنجال ہستاں، بلے چاہیں چہ بالاتر تو یک فرنٹے داشتا۔ ما سنگت بلکن تئی منتوار باں کہ تو یک، جی۔ نہ، نہ، چاکر جان، مئی منتوار نہ، منا کمے کمبر جان ءِ پول کنگی ہے، کراچی ءِ پوزیشن چی ہے۔ شاپ کے ماشاءاللہ منا کہ اطلاع ملگا کہ کراچی والا باز ایکٹیو ہاں، ۽ کہ اگر اے میگا بے ایمانی کنن، انشاءاللہ تعالیٰ ڏسیں کہ کراچی ہمیں کسر ایشیں درکا بیرو۔ کمبر جان اگر مہربانی کنت، ہمشی بارو ما ڏسیت، مہربانی بی، دل خوش بیرو۔ جی غازی صاحب، واجہ میں جو کراچی ءِ توکا جو استیں ڈال نہ گلاں نا، اے ہر وقت اشاں ہمے پرچار کتا، کوشش کتا، اودا اشانی ڈال نہ گلاں۔ اودا ما اشانی باز شری سرا زانیں نا، اشانا ما اودا ما یقین کنیں، من کوئی ایسی من گھڑ کے ہبر نہ کنیں، ہمیں ہر علاقہ ءِ توکا اے گوک دزاں، پس دزاں، پدا کے علاوہ بس۔ ٹھیک ہے، اے اودا جو استے اشانی نام میں گا سیاہ مار ہے۔ ٹھیک ہے، ما ہما شاہ لطیف والا جو ما داستان ہے نا، شاہ لطیف جو دورہ تک کشتا شاہ جو رسالو توکا جی، ہما یعنی ما میں کرا اشانی ڈال نہ گلاں۔ ما فخر ءِ سرا وتی مطلب مارا ایرانی گوشاں مرچی باندا نا، ہمے کٹکے ءَ چے گوشاں۔ یک کراچی پیمیں شہر ءِ توکا ما دیم داشتہ بیتاں، مرچی نی ما ہمے مہاجران گوشے بی مارا کار نہیں، نی ہن لگت زور گٹا بدشت میں بجنے تاں، مارا واسطہ نہیں کہ مارا وشی داتا ہے نا، مارا شان عذابی داتا۔ میں ماروا عدالت میں نوجوان قتل کنائینتگ، یقین کریں۔ ہمیں 20 20 مرڈر ءِ توکا دہشت گرد عدالتانا پیش بیتگاں۔ میں 17 سالے نوجوان یار، 18 سالے نوجوان ماروا عدالت قتل کنائینتگاں ظالمان۔ ما شتر زانے شان، یقین کریں شما بلکہ شان شمے دل ءِ توکا پھر بھی رحم ہستے نا، مانی میں کراچی ءِ بلوچ شانی واسطہ کوئی رحم ایر نہ کنا، یقین باور بکن بس۔ بالکل، کمبر جان، نی ہمے شعار کسر کشگے، مئے گرا سادہ بزاں مئے بلوچ صفا اصل ہمانگا گوشش شیں گوشے پٹے پر شر خبر نہ کبھی ہم رستاں سہی صفا سادہ ہیں ہمیں، خاص کرے مئے جکرانی پر ہمیں جوان سادہ ہیں، پر ایشا فرامغان باقاعدہ ایشا مس گائیڈ کنگا، ایدی مخلوق اور بابا، اے غریباں نہ بائے سمجھگا نہیں نا۔ اے گوشاں جائی یار بانگا مئے چکڑوے پڑھگیں، کسائیں نے اگر پڑھائے نون ہمشیا نوکری نہ ملی، ما بلوچ ہوں نا۔ اے ہمدا مس گائیڈ کنگا۔ دومی ایشان، دومی ہمیں فنڈ نہ ملدو۔ اڑے بابا، فنڈ چو نہ ملدو؟ گڑ ما ایشان سمجھائینگا۔ بابا، اے حلق ہے۔ اے حلق اندرا پنجابی دستیں، پٹھان دستیں، سندھی دستیں، بلوچ دستیں۔ ایدا سیلاب آختا۔ اگر سیلاب آغے پدا نی فنڈ کلیں گر کھے یا نہ کھے؟ ہاں سائیں، ہاں، ہمیں تو ٹھوکا راست گوشے، فنڈ تو کلیں گر کھے۔ بجا ما گوشتو منا دلیل آ دے کہ فنڈ چھنو، ما سندھی یار ملی، بلوچانا ملی۔ گوشے نہ سائیں، کلان ملی۔ ما گوشتا ہمیں قصو ہیں۔ اگر کاد شے بی فنڈ کلیں واسطہ کھے، اگر بلوچ سندھا نشتی ہیں تو فنڈ کھے، اگر پٹھانے نشتی ہیں، اگر مہاجرے نشتی ہیں، فنڈ ضرور کھے۔ اچھا، دومی بابا مار ہمیں ٹیگ کنگا، اور شویگاں گوں مہاجراں چھ فرق بتا۔ شوات میں وفادار ہے، شوات میں براس ہے، شویگاں گوں مہاجر پٹھانا میں فرق چھے، شوات گڑ ہمائیں ڈولا ٹھوکا کنگے۔ ما گوشاں جی بسم اللہ، ما یار گوشتو ٹھیک ہے، مہاجر غیرت مند ہے، وتی زبانا بچائیں تھی ہے۔ ٹھیک ہے، شوار مار، اگر شوار مارا مہاجر تسلیم کنگے نا، ما گوشتا ما ہمیں تسلیم کنگ واسطہ د تیار آنگا، ما ملک، ما سندھ واجہ ہیں، ما گوشگا، اگر تھا گوشگے کہ ما، کہ ہمانگا ہمیں کھوسو تو گوشگا نکری ونجو، تو آن کے خبر پوندو۔ ہل بابا، تھمار چھے کشے، تھی پھر نہ کشی، انشاءاللہ تعالیٰ، کسار طاقت نہ ہے۔ دومی، ما گوشوں کہ بابا، شوا مہاجرار گوشگے کہ میں اردو ٹھوکنے والا براس۔ بابا مار بلوچاں دمگا سمجھے نا۔ بابا مار مہاجر کھن، پر ایٹ لیسٹ می زبانا تو پرزرو کنگا بل نا۔ می زبانا عزت آ کھن، می زبانا ریسپیکٹ آ کھن۔ مرشی تھا می زبان ریسپیکٹ اما کھڈا جدا پھرنتا کول آفا، تھا ساگی می قومیت آ گار کنگے۔ تو بلوچ آکو چھڑو مکرانی گسگا ہمشا تا گوشگے یار۔ ظلم ہے۔ مرشی تھا مئی زبان تو مئی گار خدا تا 70 سال ہے مار فراما، مار مس گائیڈ کھنانا کھنانا میں مرشی زبان تو شوا 2% سرا آڑ تھا نا۔ مرشی پٹھان براس تو میں گئے 7% سرا آیا یار، ظلم ہے۔ مہاجر براس 17% سرا آیا۔ ما اگر، ما ہمشار ہمیں گوشتا کہ میں جان میں دو چیئے، میں قصورے بی نا، مار جرمات دسے شو میں گا ہم کر ظلم خدا۔ ہو دا ہو شوار بزائن اکل آختا، شوا نیشنلسٹ بی گئے، شوا نی باز ایکسٹریم لیول سرا روغے۔ اڑے بابا، چھ ایکسٹریم ہے؟ چھ ایکسٹریم ہے؟ ہاں، ایکسٹریم ہستے کہ مئی زبان آگار نہ کنے۔ ہمشی واسطہ ہر او ما چاپے میں بزرگ ادا نشتی ہیں، ہر کشی، بلوچ جی، بلوچ جان، کل سمجھائنا کہ بابا صبر آم، تحمل آم۔ پر تکلیف بی گئے نا، انسان تکلیف بی گئے، گڑ اللہ ما ہما نہ گوشوں کہ ما ہم تو شدت اختیار کروں۔ پر ما اشان ہمیں گوشوں کہ مار دلیل آ دیت نا۔ مرشی زبیر جکھانی کہ ایدا چھتیں ڈولا، فقیریں ڈولا، ما اوشا در در آئیں گا، پھنڈگا، ما دستا کشتا زرتیاں، جھولیا کنگا۔ وتی زبان واسطہ۔ آخر چھاپ تھمنا ہمکر انسیکیورٹی داسا نا، چھاپ کہ تھمنا ہمکر وتی براست نہ کھودا۔ اگر تھمنا مرشی وتی براست کھود، متھر وتی چھمانی سر ایر کھود۔ تھمنا براست مرشی دے نہ کھودا۔ چھاپ کہ منا انتظار استا چاکر جان کہ مرشی اے مخلوق کھے مار وتی براست تسلیم کنت کہ بلوچ مئے براست ایں، ما بلوچ ءَ حق ایں کہ آ وتی ماتی زبان ءَ بالکل لکھی، باقاعدہ اے میڈیا ہم دیاں، باقاعدہ ہمانگا ایشا مئے خلاف پروپیگنڈا کھدا، مرشی مئے طرف ءَ ایشا مئے بیان دیاں۔ پر سو سیڈ اتفاق ہم ایشاں کاشد نہ کھدا، چھاپ کہ ایشاں دلاں اندرا اے دل استیں، مفتی اندرا استیں، ہمے دل ایشاں راضی بی نہ، گڑا ہر کار، when there is a will, there is a way۔ ایشاں نیتی کھوٹیں، چے دگ درکی۔ من گوشاں کہ باز منت وار ادی زی کل براس سنگت دستاں ایر کنی ادی پری گلیں ہمے ٹوکا کناں۔ مہربانی۔ منتوار، منتوار غازی جان۔ بچار مئے کوشش ہمیش ایں کہ ما جستیں مسئلہ مبی نہ بلوچ سندھی درمیان۔ اگا مسئلہ باندا پوشی جوڑ بو، گڑا نقصان ہم سندھیا ربی۔ بلوچ، بچار بلوچ چونیں کہ مرگا ایں نا، بلوچ زبان نسل کشی بوگا ایں، بلوچ جستیں بلوچستان یک جنگے کنگا ایں، بلوچ جستیں ایران خلاف یک جنگے کنگا ایں، بلوچ لیاری جستیں بلوچ ءَ گینگ وار نام ءَ، ڈرگز مافیا نام ءَ، وڑے نہ وڑے جستیں جنگ و شہید کنگ بوگا ایں۔ گڑا بلوچ اگا وتی زبان ءِ واسطہ در بے منی ہیالا یک جہدے بکن، گڑا درساں چہ جوانتریں۔ باقی نقصان بلوچ ءَ نہ بی، نقصان جستیں سندھی ءَ را بی۔ سندھی سرپد بی کہ بلوچ اے ریجن ءِ تہا یک سکیں بلاہیں طاقتے، بلوچ ءَ گوں اگا نزیکی نہ کن، آئی باندا جستیں پنجابی آئی ءَ قبضہ کن، دومی سیمی مہلوک آئی ءَ چے کن۔ پری گل گوار تئی دست چستیں۔ ایفا مئے ہمراہ، ایفا دیر مئے ہمراہ، ایفا ای ہم دست چستیں۔ پری گل تو ہبر کنے یا ایفا؟ شما دوئیں فیصلہ کنے۔ ہاں، جی، جی، وتی ہبر کن۔ یکے کمبری اکثر دال لگلی نا۔ ما کراچی والا ہیں اور چنائی بلوچی حلیم بنائیں تا۔ آنی دال و گلی یا نہ گلی بلوچ وتی ہمیں حلیم شکلائیں کم بہتر بکنن کہ بلوچی شما ہنچو کتا کہ چگڑا دال گرائنے، چگڑا بچا منا چونے، چگڑا اشرا آٹیں۔ نو کم کہ بلوچی سرا ہم شما ہم محنت بکنے وتی زبان سرا۔ او باقی ہمیں ایشانی ایک سندھیا ایشو چست کتا، منی خیال ہے ایشو جن پیپلز پارٹی ہے، ایشانی نہ انچو یہ ہر کس اس کا انٹرسٹڈ ہے۔ پیپل پارٹی والا وار پری گل اپڈیٹ تر دیا گا، اپڈیٹ دیا گا، سب تو نہیں، پیپل پارٹی والا اب کہاں آئے تو میں مسئلہ نہیں ہے۔ صحیح ہے، پیپلز پارٹی پیپلز پارٹی دیم the, اس طرح پوسٹا کنزی نا، بلے ہمشاں پیپلز پارٹی والا ہیں جو اودا ہم لیاری سرا چنی حاکمیت بوتا، لیکن حاکمیت برقرار دارگ واسطہ ایشو میشو چست کنا۔ او ادھر بلوچ کی گشاں گونا، بلوچ انٹرسٹ کی تو کہ تو زبانہ بدل کا بلوچ پر تگونا گون۔ ایشان پشتا پیپلز پارٹی، ایشان دیگه ہچ چیز کار نہیں، دیگه تو پاکستان مردم شماری ہے، پر میرے گائیں تو کہ محنت آیا۔ بلوچ خاص کر مگسی، آدگه، یعنی کہیں برکت کہیں ہم نو اے پرسنٹ محنت آیا نا، ہمشانی جند مفادات پہ پاکستانی مردم شماری دیگه ای تو پریشان نہ بیتا۔ یعنی مسئلہ ہمشی کہ ادا پیپلز پارٹی حکومت کا وڑی بھی پما صحیح سندھیانا انچو اسٹرانگ کنگ لوٹا کہ مہاجر دیما میایا۔ بلے ما حیران ایں، باقی بلوچ ترا وتی بقائے چنائی جنگا مڑگا، ایران گوں کہ اڑکا، پاکستان گوں اڑکا، سندھ گوں اڑک، مسئلہ ہی نہیں۔ چنائی جنگ تہا، سندھ بلوچ چنائی جنگ تہا ہے، اور موتا مڑگا ہے۔ انگت شرط کہ آزادی واسطہ بمڑا، انچ کہ ایدگہ جاگہ مڑگا ہے۔ کہ مرچی چو ایشو چست کنگا، تنگئی حیثیت نے۔ ہمیں کائن دھمکی دیاں، کوکار کناں، ظاہر ہے، ایشانی واسطہ مستقبل ءَ اور دیگہ ہچ جاگہ نہیں۔ بلوچ باقی چیز ہیں تو اتی جاگہ ہیں، مگر تربیت شانی بوتی بلوچ، اودا ہمشانی گوما بوتنا صدیانی، صدیاں بارے تو وہدی سندھ علاقہ بلوچ سندھی یا وڑن جہالت لہذا۔ ہم کہ بلوچ ءَ ہما بلوچیت کی سکاری نے بوتی سندھے گا۔ منی دلا، سوری ٹو سے، بلے سندھ بلوچ، بلکہ سندھ گا بہتر بلوچ ہیں، بلے بعض جاگہ تو سندھیانی گڑیں کار کناں لہتیں جاگہ، خاص کر ہنو اے کچا ایں چہ بلاہیں علاقہ تو پیدا گا، بعض جاگہ بلوچاں تو کئی قسم چیز نہ بوتا۔ کہ ہنو چیزے روچ ساری رپورٹ اتکگا کہ باقاعدہ اغوا کنن تو ریپ کنن تو اے قسم چیز کنن۔ پدا ظاہر ہے کہ ایشی گوشاں کہ اے سندھ بلوچاں، اے بلوچاں کہ کاں، سندھی وڑ نہ کاں، بلوچ کاں۔ نوں پدا آدگہ مردماں ہم لہتیں چو احساس کمتری شکار کہ بی، آ کہ ہاں، ما وڑ بلوچ نہ انت، بلوچ چیں کار کناں۔ نوں بلوچ ءِ تربیت سرا ہم کمتی کار لوٹی۔ باز منت واراں شمئے۔ من توار پیدا شمئے؟ جی، ادی تھا چاکر جان، ترا ادی آواز پیدا ہے؟ منی توار آپ شد گئے چے چاکر جان؟ منی توار پیدا کے؟ جی، جی، ہاں، تئی پیدا۔ افا تو چوکا کا؟ چاکر جان، من پو بیتا، مگوشت I D شد بختاور، تو منا بلاک جتا۔ خیر ہے، جوان ٹوکے، باز رندا کہ مخلوق۔ من تر بلاک نشتا جان، من تر بلاک جتا۔ ہاؤ بختا، ہاؤ، ہاؤ۔ اڑے گڑا ہمے ٹیم ما صفائی کنگا۔ نا، نا، ہمے ٹیم ما صفائی ما کنگا تو بخش منا گڑا۔ او بھائی، ایک ٹیم میں دو چہرہ والا ہے، افاد ہے کہ اشفاق؟ جاں بھائی۔ اڑے گوید افاد، ہاں، جنکی I D جوڑ کتا، منگلا بار۔ ارے بختاور، منی نک نیم۔ ادا اے کاروبار کنگا ادا۔ اے کستن اے جدوجہد وغیرہ نک چلگا، ایشی آدم چوک سن۔ فیس بک سرا دئیت بلوچ ایشی سمجھ کنا نا۔ اے مرد کہ استاں، اے چو وتی دکان ءَ چمکائیناں، ایشی ہما کہ است گراؤنڈ ریئلٹی خاص نیست۔ تو اے چیز مارا گندگی ایں۔ دومی تو شما گندے نا، آ مخلوق یار اکر حد ءَ روگے ایں کہ آ کستے ترا چے استعمال کنگا ایں نا، ترا گوشگا ایں، یک وقت یک کوشش کتئی کہ شاہ کستے بلوچستان ءِ سنگت مارا داریت کہ بھئی ما اے مہم ءَ نہ چلائینوں نا۔ کہ رندا کہ ما شوا کوشاریں مردے شوا نہ داشتہ، تو نی کوشش کنگا کہ یار اے شر کستیں اسٹیٹ داری۔ نی کستیں مارا ہما کہ دومی رنگے دیگا لوٹگا نا۔ تو اے چیزا ما گندیں کہ یار یک مردے اکر تئی مخالفت روگے کہ آ ترا منا یک صورتے برداشت کنگا تیار نہ ایں۔ آ گوشن کہ بلے اسٹیٹ ترا کچلی، ترا گار کاں، بلے آئی ہما تکلیف نہ بی نا۔ چیز مارا ہم سمجھگی آں، ہم پوہ بیاں۔ غازی جان، کراچی ءِ سنگت باز ایکٹیو آں۔ کراچی ءَ باز ایکٹیو آں، کراچی ءَ ماستر گوشاں مارا بینگ ءِ دست کن، تما اے بلوچ کن۔ ہما کراچی سنگت باز ایکٹیو آں، اللہ خیر کن۔ بالکل، بالکل۔ چاکر جان، مئی ادا منا بینگ ءِ باز شوق ہے، مئی ہفت ہشت بینگ استاں، جرمن شیفرڈ آں، ہسکی آں، منا باز وتی بینگ ءِ شوق ہے۔ گڈا یروشے ما بینگ ءَ ٹوکا کنگا بلوچی اندرا۔ گڈا سنگت ءَ ادا پوسٹ ایر کوا گند یار غازی ءِ بینگ د بلوچی ءَ کنگا، ادا زردے بلوچاں غیرت نیاگے۔ یک دگہ ہبرے چاکر، بچار ہمے زی اسپیس الگا یاد ہے؟ میکس میمن اور یکی دگہ ہما یہ وشیں نام آ چے استاد رائی سومرو۔ ٹھیک ہے؟ آئی ءَ وتی چا حقیقت، آئی ءَ حقیقت بیان کو چے گو کہ یار ما بلوچانی غلام ایں، ٹھیک ہے؟ اگر بلوچ در بیایا تو ما 5% پش کپے، ایشی کوئی شک نہیں۔ یہ 10%، 5، 8% اچے برز نیا سندھے توکا۔ اکثریت بلوچانی کے جو دعویٰ کنا نا، یہ سبی، یہ گوادر، برے گوکدر، برے چونے چونے نام گنا، پنجگور، ٹھیک ہے، یہ برے کجام لاجک ءِ سرا یہ گپا جنا نا، ما تو سرپد نہ ما، یہ وتی سندھ ءِ توکا 8، 10% آں۔ یہ پورے یہ ریجن ءِ توکا برے جرمن، اٹلی تک یہ سندھی ءَ را پجارینگے نا، یعنی منطق ایشانی ذہن، یہ درو ذہنی مریض آں۔ ما من گڑک کے تاریخ ایشانا وانینگ بیتا، یکی یکی ءِ توکا ما سید ڈی ایم اے سید ءِ جو استے ما جراثیم ما کنگ بیتگا نا، یعنی دماغ خراب کتگ انت، ایشانی قصور نئے جگر۔ ایش اکثریت وغیرہ نے سنگتاں، ہمیش ہے نا۔ ہما کہ است گراؤنڈ ریئلٹی جند نیست۔ یک مردے کہ گراؤنڈ ریئلٹی نہ بی نا، تو بس چاکر جان تو وت پوہ بی نا، ہما پولیٹکس کہ شما کنگا ہے، شما تو پولیٹکس کنگا ہے نا، کہ ادا نشتی ہے، درا ڈپلومیسی کنگا ہے، شما ہما حساب کنگا ہے۔ یک مردے کہ نندی، مئے تئی گو، مئے گو نندی گوشی کہ باندا کہ ما آزاد بیں، ما بلوچستان حساب ہے۔ بلے رندا انڈیا والا سنگت گو نندی تا بانگا کہ ما تو دھرم سناتن ہے، و ما تو ہندو و سندھو یک ہے، تو تمام مرد چی گوشے نا؟ تو ما گوشے بھائی امریکہ ٹوکے تو برو گراؤنڈ چکا وتی کارکن ہمیں ٹوکا کنا، وتی کارکن ایشی ما ایکٹیو نہ۔ اشفاق ہمیں حیدر ہے، ابرا ترا کشنا حیدر ہے، میں انڈیا والے نہیں اسپیس الگ ہے نا۔ نہیں، ابر، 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 تو گوشی، یار، آپ میرے کو حیدر مت بولے یار، ٹھیک ہے؟ نہیں، میں حیران بیتا یار، یہ حیدر کھوسو لکھی تا، گوشی، من حیدر مگو، کہ مجھے آپ حیدر، مجھے آپ پریم بولو، پریم، ٹھیک ہے؟ ہم سناتن ہے، ٹھیک ہے؟ ہم ہندو ہے، ہم تو پھر یہ، ارے تو گڑا ہندو تو چیا حیدر لکھتا، گڑا تو پریم لکھنا کر کے۔ یہ انچے منافقاں اڑے اٹاؤگیر مردم آئے۔ ایشانی اصل مسئلہ ایش انت نا، بچار، ای کہ ہرچی ہستاں، ای درا زردیں بلوچ انت نا، ما آئیڈنٹی کرائسس ء بارے کہ ہبر کناں، آئیڈنٹی کرائسس ہمے چیز ء نام انت نا، یک ذہنی بیماری یے کمبر، ترا باور کن، ہمے مہلوک درسیں چہ گیشتر تئی مخالفت کنگا ایں کہ پرچا جستیں وترا بلوچ لیکگا آیاں۔ باقی اشفاق جان، ما قسم خدا ء ما صحیح نہ ہوں یار، ما حیران تو من کو یک برے گازی من جست کے برے سنگت اشفاق کی حال احوال ہست نیست، سنگت گار بو اثر ہوا، منی، من نزانی۔ جی، جی گازی جان، ترا ہبرے کنی بکنے، انو رندا نہ، رندا نہ کنے تو۔ جی۔ بخش گازی جان۔ گازی جان تو ٹوکے کنے ادا؟ تئی توار پیداک نہ گازی، منی حالا۔ شمارا پیداکیں اشفاق؟ نہ، اے نہ شونکو اکا جذباتی مبو یار۔ البلوشی، البلوش مئے ہمراہ ایں، جوائن کتا دوبارہ۔ البلوش تو وتی ہبر کن گڑا ما بلوچ نیمگا رواں۔ جی البلوش۔ البلوش، منی توار پیداک سنگتا اگہ نہ؟ تئی توار پیداک۔ البلوش سنگت ترا توار پیداک تو ٹوکا کادا۔ البلوش، من نزانی انٹرنیٹ مسئلہ ایں البلوش گڑا۔ جی، جی، بلوچ تو وتی ادا ٹوکا کن، گڑا ہبرا وتی کمو جاری کن۔ جی، بلوچ۔ آری گوار ما پہلی لوٹی ہمیں کہ تو شیئر کتگ ء، یہ مری دست غلطی ء گوں لگی ء۔ ما اصلا ایک مرد برزا شیئر کنگا ایں، میں پرچہ اسپیس یہ بارے نہیں، ما نہ لوٹاں یہ بارے ما ہبر بکناں فی الحال۔ گڑا ایشی من ڈیلیٹ کنگا تو تئی ہم ڈیلیٹ بو، بخش منا۔ جی، جی بلوچ تو وتی ہبرا کن۔ جی، باز مہربانی۔ اچھا، یک دومی ہبر ایش انت کہ نوں استیں یکے تو مئے سینسس تہا اگار کنوانی یک مرد، یک قومے، یک تنظیمے کہ اگر یک بنیادی کما انسانی حق ہے نا، انٹرنیشنل لاء مطابق، you N charter مطابق، ہما کہ یونیسکو ہے بنیادی حقوق، ہما کہ انٹرنیشنل ہیومن رائٹس، ہمائی تہا یک بنیادی یک حقے کہ ہر کس ء وتی ماتی زبان لکھگ ء، ظاہر کنگ ء، گوشگ ء، وانگ ء حق ہے نا، یک بنیادی حقے۔ اے چہ ما اگر اے یک بنیادی حق ء کہ چیلنج کنگ ء اوں، تو ایشی ء ما ہر فورم ء سرا رہوں، ہر ہندے ء رہوں، ہر عدالت ء رہوں، مئے موقف باز مضبوط ایں، باز مدلل ایں۔ ایشاں، مطلب، ایشاں ہچ دلیل نہیں نا، مئے خاطرا اے باز جذباتی بھی ایں۔ اینگو آنگو ہبرا برا وہ وقتیا آزادی وقتیا اے ایشاں مطلب موقف ہچ نہیں۔ دومی ہبر ایسی کہ اے یک سینسس تہا مارا گار کنگوں کہ مارا یک بنیادی سینسس ہم بلوچی لکھائینگ ء حقا نہ دیگوں، تو ہما مئے دومی چے کار کناں نا، مطلب مرشی اے گوشگوں، یہ 70 سال سے کیوں خاموش تھے، ابھی کیوں آئے؟ 70 سال اندا ما وفاداری شمئے کتیں کہ شاید شما ما چیے کنے نا، 70 سال شما شمئے وفاداری کنگ ء اور شما مئے شناخت گار کنگ ء رند ء۔ مرچی نہ ہچ پرائمری بما بلوچانی ہلک ء، ہما دا پرائمری اسکولانی تہا بلوچی بالکل نہ وانینگ بیگ ء۔ سندھ ء یک یونیورسٹی ء تہا بلوچی ڈپارٹمنٹ نہ، ہچ یونیورسٹی ء تہا بلوچی ء مطلب ایون شارٹ کورسز تک نہ انت۔ تو مطلب ایش پدا بلوچی اکیڈمی وغیرہ اے کل شیاں بل دے نا، اگر آں ترا ماتی زبان لکھگ ء اجازت ء نہ دومی حق ء چے دیاں۔ دومی یک ہبر ایشی کہ اے یک پروفائلنگ بلوچ سندھ تا بیگا نا، وقتی اب بلوچ اور بروچ گوش اور اچھی لطیفہ کلاں بلوچانی چکا ٹھا اور گوش کہ اے بلوچ گنوخ آں، کم عقل آں، چی آں، ہمے بر چلغیں۔ دومی استیں بلوچ ٹرائبز آں اے باقاعدہ سندھی جوڑ کنگ ءِ یک کوششے کنگ ءَ۔ وختے ءَ گوشنت کہ چانڈیا استا بلوچ نہ آں، اے ہندو آں، سندھی ہندو آں، پدا ایشاں وتی شناخت چینج کرتا۔ کدی گوشاں لاشاری بلوچ نہ آں، لاشاری سندھی سمارٹ ٹرائب ءَ، کدی گوشاں جت آں، پدا کدی کایاں گوشاں جتوئی بلوچ نہ انت، کدی گوشاں جکرانی بلوچ نہ انت۔ مطلب ہر بلوچ کم ٹرائب نا، آئی بارو میں نوخی نوخی نظریہ من گٹ و اش کشواں پیشن بلوچ اش کشوں، پدا سندھی قوم تا اوار کنوں نا، تاکہ ایشیں ہما آوخیں نسل ہما وتا بلوچ مگوشی۔ دا ہمیں یک باز ملائیں کوشش بیئے۔ تو مطلب مار اے کل ہمیشیں سازش سمجھگی ہیں۔ باقی مار کساگ جنگ نہ کنگی، ما اے زمین ءِ مطلب وارث اوں، ما سندھ ءِ مئے ایں اور مطلب باید ہمیش ایں کہ ما آہاں لیڈ کرتے، ہرچی ما گوشتے ہما ڈولا بیتے، پر خیر لیٹ بیتا، بس باز لیٹ نہ بیتا، نی مار وقت استیں کہ ما وتی آئیڈینٹیٹی ءَ ریوائیو کنوں، پدا انشاءاللہ ما کلاں اش دیم ءَ بیوں، کلاں اش اگہ بیوں، اور انشاءاللہ ما یک روشے کہ ما ایشاں لیڈ کنوں۔ جی، جی، بالکل۔ بچار، اے وہ سیدھے ہبرے نا، اگاں سندھی نیشنلسٹ کہ ہستا، فاشسٹ ہستا، آ بلوچارا کہ تسلیم کنگ ءِ واسطہ تیار نہیں، گڑا مئے کرا بازیں دگرا ہستا، بلوچ ہما ایسا بلوچ نیشن نا، مئے مہلوک اے نہیں کہ وتی زبان ءَ چو یلہ داں، وتی ثقافت ءَ چو یلہ داں۔ باقی شورش جان، تو مئے ہمراہ ئے، تئی منتوار۔ او مائی گوں تو، من نزانیں تو ہما مجلس ءَ بوتگے اگہ نہ بوتگے، مرچی پدا جستیں سرٹیفکیٹ بار کنوکا بوتا۔ جی شورش جان، تو ہبر کن۔ جی سنگتاں سلام۔ ایشیں کہ ما گٹ بوتگوں، لیکن ما یاتا اتوں۔ ما ہمیش واسطہ برزا اتوں، دگہ من گپ نیست۔ من گوشت ما سنگتاں جست کنی کہ مرچی بر دیوان ءِ خلاصہ چے بوتا، چا مطلب چیدہ چیدہ مردماں کہ حتی پرچہ ما زی چنایا سنجرانی ءَ شوکت ءَ میسج کرتگ کہ اگاں تو اے وڑیں پروگرام ایر کنے گڑا وتی پینل ءَ محدود کن۔ مطلب چیزے مردم چہ بلوچ ءَ بزو دو یا سے، و ہمے وڑا دو سے چہ سندھی آں بزو، تانکہ شریں یک ڈسکشنے بہ بی۔ پرچہ اے وڑا ہر یکے چہ آڈینس ءَ پاد کہ بہر زوری آئی ءَ تہ بازیں سنگت بوت کن کہ آ وڑا گپاں ایر کرت نہ کن۔ من نزانی گڑا چے بوتا، من شما کمو سرپدی دات کنے چے گپ بوتا یا سنگتے گوشت کن منا۔ جی، شورش جان، من تہ خودکش حملہ ور آٹتا اے تو مرچی بدل اشفاق، ادا ایفا ہے۔ اے جنکی آئیڈیا پیدا کے۔ اصلا آ دومی آئیڈیا من دست من نزانی، ہمے ٹیم صفائی کنگا تو چی مسئلہ ہے، ہمے ٹیم بلاک بو۔ ہاں۔ گڑا سنگت وتی نام چے؟ مائی نام سرا آتا، جی، نام سرا اشفاق جان۔ اڑے من جنکی نام سرا۔ ہاں۔ جی۔ بارے، چے بوتا گڑا؟ گپاں بجنے، بجنے۔ بھائی، ہمائی است، شورش جان، کہ است، ما ہمے آسرا شتہ کہ یار، ہچ لیڈر کہاں ہے نا؟ ایشاں لیڈر نہیں آرتا، ہمے شبیرانی آرتا، رندا است، حیدر کوسو آرتا، ہمرگے استاں کہ ہمچو بکواس کنا، ہمچو بکواس کنا، ہمے ٹوک کہ ہمے کہ تو گوشت کنے، کہ شفیع برفت جتا، ہمے حیدر کوسو جتا کہ بھائی، بلوچ ءِ قوم نے، بلوچستان ءِ وجود نیست ءَ، اے درا علاقہ کہ است سندھ ءَ، کہ ما سناتن و فلان و ٹیر، ہمے فضولیں گفتگو کہ دیما آڑتئی، ہمے ٹوک کتاں تی شبیرانی ہمیشیں کہ ترو مارا ہما سرٹیفکیٹ ہم بہر کاں، گوشی کہ شما لاشاں دوڑ دیں، ما گوشتہ با سنجرانی تو تو مارا گوشتہ کہ مرچی مسئلہ حل کنے۔ مرچی ترو اے ناسرپدیں مرد آڑتاں تہ کہ آ اے ٹوک کناں، زاں و بد گوشاں، تر رپتی رواں۔ تو شورش جان ہچ خاصیں خلاصہ نیاتک، من مانگ ہمیشیں کہ اے کسے نہ مسئلہ حل کنگا سنجرانی نہ لوٹگا یا تو سنجرانی مرد ہمرگ دست نہ کھوگا کہ مسئلہ حل کنگا۔ ہاں، ببخشی، گڑا ادا ایشی کہ دیوان ءِ تہا مطلب چہ سندھیاں باز مردم نشتگا و بلوچاں ہم باز مردم نشتگا۔ ہلو؟ جی، اشفاق تو ورکاں دا۔ تو منی خیال ءَ برکاں، من تو باز جذباتی ہما وقت ءَ تو گیشتر اصل ایش کہ بلوچانی سنگت استگ ات، بلے مسئلہ ایش کہ اے سنگتاں ایش ہبراں نیشت تو پدا سک بدمزگی اتک نا، پدا سنجرانی گوشگا کہ تو نعرہ ءَ بجن نا، کہ را اشفاق گوشگا کہ تو پاکستان مردہ باد نعرہ ءَ بجن نا۔ بار بار سنجرانی یکی میربل دگہ انگا یک کما سندھی ورنائی است، ایشاں ہمے چی پیش کت کہ تو اگا زبان دوست ئے گڑا تو پاکستان مخالفت ئے نا، نعرہ ءَ بجن۔ گڑا ما یک برے سنگت ءَ را گو، من تو ایشی ڈیلیٹ کا، اے ٹاپک ءِ جند ءَ دگہ نیمگے ءَ برگا آں، بلے سنجرانی یک کما مرچی ہمے ٹرینڈ ءَ فالو کنگا سنجرانی جند۔ مرچی کلیئر نہ یار، شورشی آبری مکنگا۔ سنجرانی گڑا، سنجرانی گڑا حسین کے وڑیں گپ جتا کہ بلوچ آ اود مردم درا سناتنتی ءَ، سناتنی ءَ چہ بلائے یا بلوچانی تاریخ نیچنگ۔ گڑا ایشی بابت ءَ سنجرانی چی گوشت؟ اے و شریں گپ بوتگ، حسین جتگ، کم از کم حسین و ظاہر بوتگ، پہ مئے واسطہ شریں گپے واسطہ بوتگ کہ آیاں وترا ظاہر کرتگ کہ مقصد چی اے۔ منی خیال ءَ اے حساب ءَ گڑا اگہ سنجیدہ مردم اودا چایندگہ بوتا، آیاں سمجھتا کہ بھئی ایشانی الٹیریئر موٹیو استاں، ایڈم ایشانی ارادہ دگہ خرابیں استاں۔ گڑا اے بابت ءَ ری ایکشن چہ سنجرانی ءِ نیمگا یا چے بو؟ یا کہ بھئی پرچہ تو اے حسین ءِ وڑیں دپ جنگا ئے، تو مطلب ڈائریکٹلی انکار کنگا ئے، ہما خدشات کہ بلوچ ءَ را بوگا ئے، آیاں تو حسین ثابت کنگا ئے۔ گڑا اے بابت ءَ سنجرانی چے گو؟ بچار، شورو جان، ما سرپد نہ بوتوں، سنجرانی بازیں جاگہ سندھی ءَ گوں آئی ءَ بحث کو، اگاں اشفاق جان تو سرپد بوتگے، بلے مرچی سنجرانی جندے ہما کہ یک چی استا، آ امیچورٹی آئی یک ہما سینیریو ءَ کل مردمانی پیش داشت کہ سنجرانی اے ہبرا مثال ہبرے کہ نعرہ جنگ، پدا جستیں بار بار درمیان ءَ دور کنگ و مہلوک ءَ را مائک نہ دیگ و منی ہیال ءَ سنجرانی آخری ٹیم ءَ ہمے اسپیس ختم کتگ ءَ و پدا یا میسج ہم راہ داتگ تے کہ گوشگا کہ منا معاف کنے، من جستے چی I am ashamed لکھتا، او باقی اے چیز بوتگاں۔ دگہ I am ashamed ءِ مطلب ایش انت کہ آ اے چیز، اے مرچی کہ دیوان کہ بوتا، ما سنگت سنجرانی ءَ ہمے ہبر گو ما کہ تو کہ اے دیوان ءِ وعدہ کتا، اے دیوان نہ بوتا۔ باقی اے چیز کہ بوتگاں، نعرہ جنگ و بدمزگی یک ماحولے جوڑ بوتا، مارا جستیں اے حوالے ءَ کہ دھمکی داں کہ ہمے کہ کوسا گوشی کہ ما جستیں سندھی 7 کروڑاں، شما جستیں 30 لکھ ءَ۔ مطلب گوشگ ایش انت کہ یک ہما سکیں نیگیٹیویں یک ڈیبیٹے۔ نہ، ما اے سنجرانی گوشتہ ما اشیمڈ اوں۔ چی ءَ بزاں چہ حسینی گپاں یا کہ چہ چی ءَ شرمندگی محسوس کرتا؟ یار، منی ہیالا اوورآل ہمے ڈیبیٹ کہ بوتگا، یک ڈیبیٹ بوتگا، ہمے حوالے ءَ۔ باقی من نزانی حسینی حوالے ءَ شرمندہ یا نہ، بلے ایش کہ میسج مارا راہ داتگا۔ ببخش سنگت جہلا نشتگ، کموکے ما دو پہ دو گفتگو کنگ لوٹاں، من کموکے ہمیشہ معلوم کنگ لوٹاں۔ اچھا، گڑا سنجرانی بزاں رویہ، ری ایکشن چوشیں نکو، حسین وڑیں گپ جت، سنجرانی ہچ ری ایکشن پیش نہ داشتا۔ بچار مطلب اے حوالے ءَ اشفاق شتر زان کہ آ مرد سندھی ءَ دو پہ دو ءَ گوں کہ گوں ہبرا سندھی ما سرپد نہ بوتوں، من نزانیں آئی خلاف آیا، آئی حق آیا۔ اگاں اشفاق زان گڑا اے حوالہ اشفاق خبر بکن۔ اشفاق زان یا غازی خان زان، غازی زبیر، گڑا شما من سنگت ببخش، سنگت شما جہلا نشتگاں، کموکے مختصر زانگ لوٹی۔ چہ شما سنگتے من گڑا مختصر سرپد کرت کن، غازی زبیر یا اشفاق۔ سنگت، ہرچی کہ ما پوہ بیتگاں نا، تو حقیقت ہمیش انت کہ سنجرانی بس کلیئر نیا، پرچہ سنجرانی اے مسئلہ حل کنگا سوچگا، اے مخلوق کہ اتک حسین، ہما کسے گڑ تو ہمائی نعرہ جنگا کہ بھائی شما لاشاں دور دیں، شما ایجنٹ I S I, ہر چیزے کہ ہما کہ تو گوشے کہ سنجرانی وت پوہ نیا کہ اے بیگ چی آئے نا۔ سنجرانی مخالفت منی کل اندے اندے کو حسین، بلے ہما حساب نیا، سنجرانی وت کلیئر نیا نا۔ وقتے مخالفت کن، وقتے گوشی کہ کسے حیدر بخش کھوسہ شر گوشگا ہے نا۔ حالانکہ حیدر بخش کھوسہ ہمرگے بیکاریں ٹوکا کنگا، کرے بیکاریں ٹوکا کنگا۔ گوشت بھئی، آ مئے گالا گوش نہ دارگا ایں۔ تو گوشگا شر کنگا ایں، آ مارا زاں دگے ادا نشتو۔ خیر، ما سنگت اے پوہ بیتگاں ایشیں نیاما، شورش جان، کہ اے گوشگاں کہ نی چلو کہ ما داشت نہ کنیں ہمودا بلوچاں، بلوچاں یک اکثریت اگر اے موومنٹ چلی تو ما اے صفایا بی، مئے دکانداری بند بی۔ تو ما کہ استیں نی بلوچاں کہ استیں پیش داریں امریکہ کہ اے آزادی پسندانی ایجنٹ آں، و پاکستان سرکار کہ استیں ہما جند ایشان کہ استیں نا، ہمودا کہ استیں ایشان یک مزاحمت یا لینگویج موومنٹ ایں، ہمائی را ختم کن۔ بلے ہندے ہندے مئے وتی سنگت ہمے رنگا آتکاں، میر بلیں یا دومی گے۔ تو مارا تو مجبوری ایں، ما شاید شام ء گردن ء چھری ء ایر کنگا ایں تو ٹھیک ایں، مگر یک اشفاق رو تو خیر ایں نا، اگر نعرہ جنگ ایں تو ٹھیک ایں۔ بس، ما سرپد، نو ببخش سنگتاں، نزان شما چی ء سر دیوان کنگ ء، ما ہمیشی سر کموکے مختصر گپ جنگ لوٹی۔ ڈاکٹر ہم نشتہ جیل ء، دگہ سنگت نشتگاں، اگر کایاں بار زورا شپے ہم دیریں، بانکانی۔ ایشی کہ اے گپا سندھی بزاں کہ ما ایوکا آزادی ء واسطہ وتی جنگ ء نہ سرزمین ء، ما وتی قومی شناخت، وتی قوم ء رکینگ ء واسطہ جنگ ء کنگا ایں نا۔ نوں اے گپا بزاں کہ بلوچ ایران وڑیں طاقتے ء، پاکستان وڑیں طاقتے ء دیما کہ اوشتاتا، گڑا آ ہر حد ء رایگ ء تیار ایں۔ آ چہ آئی دیما کئے بوشتی؟ مارا گوں سندھیاں ہچ جنگے نی، ما ہمے سرپد باں کہ سندھی مظلومیں قومے، ما آئی ء ہمراہداری کناں۔ ما یک چیزے ما شما یات بداراں کہ ما ہما یک ٹرمے است، پروپورشنلٹی۔ پروپورشنلٹی جنگانی تہ استعمال بی، آئی ء معنی ہمیش کہ دشمن چنچو طاقت استعمال کن، انٹرنیشنل قانون مطابق تو ہمینچکیں یک ری ایکشن بداں۔ مثال اگاں آ یک ٹوپے جاں تو آئی ء را گوں بدلہ یک ٹوپے بجن۔ اگاں نا آ تو آرا ٹوپے جنے، آ گوشی ما ایٹم بمب استعمال کنی، گڑا اے قانون خلاف ہے۔ اے کنتے۔ نوں اگاں سندھ ء تہا، نوں لہتیں گپ ما ویدا آیانی دیم ء فی الحال ظاہر نہ کناں، لیکن اے گپ ء بزاں کہ سندھ ء تہا ہرچی کہ تاریخی علاقہ آں، بلوچ شما درستیں سنگت مرچی بزانے کہ بلوچ وتی آ علاقہ آں چہ دستبردار نہ بیت۔ فی الحال ما ایشو ء یکدم دیما نیاراں، لیکن مئے سنگت بلوچ اے چیز ء سرپد بہ بیناں کہ باندا بلوچستان آزاد بی، آئی ء تہ ہر جاگہ کہ بلوچ ء تاریخی حصہ بوتگ، آئی ء تہ کراچی گون انت، تم جیکب آباد ء، اے تو بلوچستان ء حصہ انت۔ او ایشی ء گوں اور ہما انٹیریئر سندھ ء تہ ہم کجا کہ بلوچ نشتہ، اے گپا زی ء سنگت منگا اتاں کہ سندھ کہ باندا آزاد بی، ہما علاقہ کہ آ تاریخی بلوچستان ء حصہ نہ بوتگاں، یک سندھ ء، آ اودا کہ ہرچی بلوچ آباد ء، اودا سندھ ء جندارا دو قومی یک ریاست ء سندھی ء را منگ لوٹی کہ مشترکہ بلوچ سندھی ء مشترکہ یک ریاست ء نا۔ نو آ اودا بلوچ ء کہ اودا نشتہ، آئی مکمل سپورٹ آزاد بلوچستان و موجودہ بلوچ قوم مکمل آئی سپورٹ ء کن۔ ہر چوارے ء سیاسی حساب ء، کلچرلی و اکنامیکل حوالے ہرچی کہ بلوچ ء دستا بی، آ وتی قومی شناخت ء داری، آ چاہے سندھ ء تہ بلوچ نشتہ یا کجا نشتہ، ایشی ء سرا ہچ کمپرومائز نہ بی، اے گپا بزاناں۔ فی الحال زمینانی معاملات اگاں آ رنگ ء چست نہ، آ رندے گپے۔ نوں اگاں آ گوشاں ایشانی ارادہ ایش کہ ما پچہ دیماترا و ہمچو کہ تو یک ایشا گپے جتگ، دیماترا ظاہر ہے کہ زی منی خیال گوشی اسپیس ء کہ ما سندھ ء تہا ہرچی کہ مئے بلوچ نشتہ، زی ہما پروگرام کہ بوتگ ء اودا منی خیال ء چیز مئے حق ء شتاں۔ شریں ڈولے ء دلیل بو کہ اودا سندھ ء یک و دو سمجھداریں مردم اتکگ اتاں، نواز اور میکس، مطلب مئے سنگتاں جوانیں اندازے ء وتی گپ ایر کو کہ ما آیانی سرا باری بوتاں و آیاں مئے گپ ایکسپٹ کو، اے مئے واسطہ باز شریں چیزے ء۔ مطلب طریقہ ء سرا ما گپا ایر بکناں، مئے مقصد نہ بی ما کلیش ء بریں، مئے مقصد اے بی کہ ما چیزا وتی حق ء بریں، زی مئے حق ء شتگ ات، اے جوانیں چیزے بوتگ۔ اگاں سندھ ء تہا بلوچ ء را آ ایکسپٹ کاں، بلوچی شناخت ء، بلوچ ء باندا اودا ادارہ پچ باں، و ظاہر ہے کہ دیماترا بی ایس او ء یا کہ اودا مئے آدگہ کہ اسٹوڈنٹ گل استاں، آیانی یونٹ ہم پچ باں۔ آئی ء خلاف ء ہم اگاں ری ایکشن داں، گڑا آرا ما گوشاں تو چے حساب ء نہ مننے نا؟ تو اے مئے قومی ہما یکجہتی وحدانیت کہ استیں، آئی واسطہ فائدہ مند بی۔ بلے اے دوران ءَ ایشانی ہمے مردم کہ کایاں حسین یا ہر کسے کہ گپ جن، ری ایکشن ما شما مہ دیاں، آ بلے ہرچی گوشی ما جنی، ما کشی، ہچ کرت نہ کن۔ حسینی طاقت ءَ ما سرپد اوں، ایشرا ہچ طاقت نہیں۔ اگاں اے وڑیں احمقی فکر بجائے کہ چدا بلوچ برو، اودا سندھ تا بلوچ ون نشتا، آ وت ایشی دیما داری، اے وڑیں حرکت کرت نہ کناں۔ اگاں احمقی کناں، گڑا بزاں وتی جند ءَ نقصان دیاں۔ باقی ما گپ ءِ مراد ایش کہ ما ایکول ری ایکشن بدیاں۔ او اے نہ کہ آ گوشی کہ ما یک قدم جنی، من گوشی نہ، ما دا پیسفلی ما وتی مسئلہ ءَ دیما براں۔ انچو کہ شما سنگت کار کنگ ءَ، تبلیغ بکنے، سرپدی بدئے، او بلوچی دود ربیدگ۔ مرچی یک نوکیں چیزے دیما اتکگ، شما سنگتاں بلکہ دیستہ، منی خیال ءَ ڈیرہ غازی خان ءَ 2 مارچ ءَ منی خیال ءَ یک کلچر ڈے دارگ بوتا، منی خیال ءَ نوکیں ویڈیو یے۔ اودا چک بلوچانی وانینگ بوگا انت تو انچیں چیز، من نزاناں شمئے دیما گوستا نہ گوستا۔ اے مطلب شریں چیزے نا، سنگت مردمان معلوم بوگا۔ جی، غازی تو گپ جنگ لوٹے، تو اے شریں چیزے کہ یک اثر کردار۔ ہمے سعید جان مزاری زیاں ایر کتگا، روچان مزاری اندرا نا۔ گڈ کلیں فنکار آختگاں، ہما سنگر استاں، ادیب استاں، ہمودا کل آختگاں۔ گڈ باقاعدہ آیاں وتی قومی ترانہ ہمے ما چکیں بلوچانی ہمودا اش شروع کتا۔ مطلب وتی پروگرام ءِ افتتاح ہمگا کتا اش۔ اے یک نوخیں چے پیداگیں، پر واقعی بلوچ ءِ چک استیں شورو جان، ہمشی ءَ کو شک ات نہ۔ پر مار مرچی دیوان ءَ ہمے انتظار آ کہ مرچی جوائنٹ رزلٹ در کبین، ہمانگا میکس میمن ءَ جوائن وتی فیس بک سرا پوسٹ ایر کتا، باقاعدہ بابا، ہما ایشی ءَ ادا دیر کتا، فیس بک سرا دیر کتا، اور ہمودا ایشی مخالفت بیتا۔ ایکسٹریمسٹ آختگاں، ہمان سندھی برات ایشی مخالفت کنتا، گڑا ما ہما شیئر تو کتا۔ پر ہمے یک جوائنٹ شرے شے آ، جوائنٹ شے آ۔ پر مرشی مار ارادہ استا کہ مار کل ہمے انتظار آمتے کہ انشاءاللہ تعالی مئے مسئلہ امن نام جوائنٹ طریقہ مئے مسئلہ مئے حل بیرو، مئے مخلوق، ایدی مخلوق خوش بیرو۔ شاپ کے شورے جان، ایشاں مزن پروپیگنڈا کتا نا۔ شفیع برفت مرشی ہمے پوئٹریاں، دمی، سیمی ہمشاں شیئر کنگے۔ نفرت ءَ پھیلائینگا، پر اے ہم نہ سدھراں۔ اے مار کدی تسلیم نہ کناں، یا روشے یا سیکنڈ واسطہ مار تسلیم نہ کناں۔ آنگا گوشگے ما سینسس آر نہ منگوں، پاکستان آئے گے، ما آئین آر منگا نے۔ بابا تھا آئین آر نہ منگے، گڑ تھا گڑ مہم آ چاپ جزنگے، گڑ بلوچ آر بل دے لکھگا دے ہر کسے تھا تو منگا ہی نہیں ہے نا۔ یک شے آ تھا ودی قانون، تھا پاکستان آئین آئی نہ منگے، تھا بل دے تھا گوش ما ہمشی آ بائیکاٹ کنگا، مئی ہمے سینسس آن لینا دینا نے، تھا بارے نادر مگسی ءِ پوسٹا جنگے، تھا بارے شہر و شہری آ کنگے، تھا بارے آ گند تھا علیہ پروپیگنڈا جزنگے۔ اے ہچ نہ کھل کنا شورے جان، مئے یک تبلیغ جزگیں۔ الحمدللہ مئے باقاعدہ یا ہمگا گراس روٹ لیول سرا مئے تحریک جزگیں اور مئے یک مار گند ما شان یدر گوشگوں بابا شوا مئے برات، شوا مئے سر، مئے برات، مئے بازو، مئے جسم، شوا مار دیر مخنے، شوا دیر مخنے۔ آ کہ یدر مار دھکوا جنگا، یدر دیوارام جنگا، اڑے بابا ما گوشگوں ما تئی برات، ما ترا بھانکر دیگ واسطہ تیاروں، تھا مار دھکوا دیگے۔ ہمیشہ جندا نقصان ہے۔ بلوچ باز اکثریت لاپ ہے۔ بھلے آ گوشاں، بابا، ایشیں مہم ہمشے شورے جان، بابا، اگر تو آ بلوچی لکھائیندو، پنهنجي مادري لینگویج لکھائیندو سینسس ۾، ته پوءِ سنڌي اقليت ۾ ايندا۔ اڙي بابا، سنڌي اقليت توهان چئو ته اي گوشگاں کہ سنڌي 7 ڪروڙ اي، مرشي درائیں مخلوق سنڌي آهي، شمئے اگاں ہما مردمے گزرگین ہما سنڌي اي، شے نظر اگدار۔ گڑ شوا ڇا پریشان بیگے، گڑ شوا ڇا پہ مئے ٹوکا کنے کہ سنڌي اقليت آم کھایاں۔ باقاعدہ شورے جان، دومی ہمے کہ چکیں بلوچ ہمے جزگیں، باقاعدہ نی ہمگند بلوچ استاں ادا کہ ہمے چک پیدا بیاں، یک پاسو کلمو پڑھتی ہم آذان دیاں، دومی پاسو گوش لاف گوشتی کہ ما چکیں بلوچانی، ہمیشہ ما ویڈیو دیم دیاں شوا گندے دی۔ جی، جوان ببخشید سنگتاں، من تہا دور کو کہ دگہ سنگت نشتگ۔ نہ، جوان ہے سنگت، ہمیشہ کہ گونڈیں مدتی تہا منی خیال سنگت کار و دیر کنگا ہے، بلے اثر جوان پیدا کہ ما ادا یک گپے یات بکناں کہ مارا گوں سندھی دشمنی نہیں۔ مئے مقصد مئے قوم ہے، مئے مقصد مئے کلچر ہے، مئے مقصد مئے دود ربیدگ، مئے تاریخ، مئے سرزمین، درست کل ای تاوان۔ دومی ایش کہ اشفاق یا کایاں زبیر یا غازی زبیر ءَ جست کناں کہ تو پاکستان مردہ باد ءِ گپ ءَ بجن۔ بھئی زبیر اشفاق بلکہ سیاسی مردم نہ۔ زبیر اشفاق کی وہ کار دگری، آیانی کاریں بلوچ کلچر ءِ دفاع کنگ، بلوچ زبان ءِ دفاع کنگ۔ انچو کہ زی مئے سنگتے ہاشم گپ جنگ ءَ کہ پرچہ ما وتی معاشی یا کہ ما وتی ادبی معاملاتاں را گوں سیاست ءَ ہمگرنچ کناں۔ اے یک بلوچ قومی شناخت ءِ تہا کلچر ءِ حوالہ ءَ یک سنگت جدوجہدے کنگ ءَ انت۔ آیا مرچی مئے پروفیسر ہستاں، آ اودا ملک ءَ نشتگاں، بلوچ تاریخ ءَ وانینگ ءَ آیاں یا لکھگ ءَ آیاں۔ نوں شاہ احمد مری، شاہ احمد مری چنچو کار کرتا، بلوچ تاریخ ءِ سرا چنچو نبشتہ کرتا، ڈاکٹر حمید ایں یا دگراں۔ اگاں تو ادا بریئے شاہ محمد ءَ بگوشے کہ تاں وہدے تک کہ تو پاکستان مردہ باد ءِ نعرہ نہ جتا، تو اے شاہ محمد I S I ءِ مردم ئے۔ اے گپ ءَ کئے منی؟ آیا تو اے مرچی سندھی ءِ مردم اودا نشتگاں، تئی انٹلیکچوئل تئی تاریخ ءِ سرا، سندھ ءِ سرا نبشتہ کنگا انت۔ تو وتی انٹلیکچوئلاں کائے دل ءِ بندا دارے، چمانی سرا دارے۔ تو آئی ءِ سرا کدی زور نہ دئے کہ آ بئے سندھو دیش ءِ آزادی ءِ گپ ءَ بجن۔ وہدے کہ مئے بلوچ کہ ملکاں نشتہ کہ آئی اشفاقی کار بلکہ سیاست نہ، اشفاقی کار کلچر ءُ زبان ءِ پریزرو کنگی۔ تو اشفاق ءَ پرچہ کائے زور دئے کہ آزاد بلوچستان ءِ گپ ءَ بجن؟ آ اشفاقی دل ءِ تہا آزاد بلوچستان ءِ گپ استیں، بلکہ ظاہر کرتے نہ کن، بلکہ آئی دگہ بازیں معاملات استاں۔ اے گپ ءَ چہ اے ثابت تو کوشش مکن کہ اشفاق I S I ءِ مردم یا شورش یا زبیر I S I ءِ مردم۔ اشفاق ءَ اے کارڈ ءَ، I S I ءِ کارڈ ءِ دئیگ ءِ ذمہ داری بلوچ ءِ۔ اگاں اشفاق یا شورش یا کہ چاکر یا دگہ سنگتے I S I ءِ مردم، آ فیصلہ ءَ ما کنیں کہ کئے I S I ءِ مردم، پرچہ آ چمے قوم ءَ تعلق دئے۔ تو اے حسین وتی قوم ءِ مردماناں برو کارڈ بدے، مارا تو مئے کارڈ مدے۔ نوں اے چیزا آئی مقصد ہمیش انت کہ مئے سنگتاناں، مطلب، آئی بلکیں خیال ہمیش انت کہ ما ایشاں بلوچانی دیما ڈی ویلیو کنیں، بلے ما انچو منی خیال ناسمجھ نہ ایں کہ ما وتی مردماں مزاناں و آئی پشت ءِ پلاننگ مزان۔ بلے ہرچی گوشی بگوشی، شما سنگت کارا دیما برے۔ او مرچی ما شمارا گوشیں کہ ہرچی ما سمجھیں کہ اے کار ءِ پشتا بلوچ قوم ءِ مکمل سپورٹ گون انت۔ اے چاہے سندھی وش بی زار بی، آئی مرضی۔ ما وتی قومی شناخت، قومی زبان، کلچر، ایشی ءِ پشت ءَ ہچ ڈول ءَ کمپرومائز نہ کنیں۔ بلے مرچی بلوچ سندھ ءِ لاپ ءَ نشتہ، لیکن بلوچ ءِ خاطر ءَ سندھ ءِ لاپ ءَ کہ ہما بلوچ نشتہ، آئی ءِ خاطر ءَ ٹوٹل قوم جکتا۔ و مئے لوٹ ہم ناجائز نہ، ما وا نہ لوٹگا کہ ما آئی سندھ ءَ تقسیم کناں۔ ما لوٹگا بھی مئے وتی قومی شناخت پریزرو بہ بی، رکھینگ بہ بی۔ و اے مئے قانونی حق ایں، اخلاقی حق ایں۔ تو بہرحال، اے بلے گپ جناں وترا گیشتر ظاہر کناں۔ ما وش آں کہ حسین وڑیں مردم بہ گپ بجن تاکہ آئی ءِ ہما غلطیں عزائم یا کہ نیگیٹو عزائم استاں، بلے ظاہر باں۔ باقی اے ٹونا کہ اے گپ جناں، شما سنگت یک چیزے خیال بدارے، منی وتی یک ہما سجیشن، باقی شما شتر زانی۔ اے ٹونا اے گپ جناں، شما کدی ایشانی ٹونا گپ مجنے۔ شما کوشش بکنے، مطلب، اخلاق دائرہ ءِ تھا و دلیل ءَ، و اے ہرچی ٹن بدیاں کہ مطلب اگاں دژمانے داتے یا بعد داتے، من گوشیں آ ٹون ءَ کا استعمال کن، شما سنگت استعمال مکنے، پرچا ما سرپد آں ایشانی طاقت ءَ، و ما وتی طاقت ءَ ہم سرپد آں۔ ما چشاں کمتر نہ ایں۔ و ما زاناں کہ اگاں آ گوشی من ترا سنگے جنی، گڑا ما آئی ءَ ڈوکے جنگ ءَ زاناں۔ بلے اے وڑیں لیولے ءَ ما شما مرایاں، ما شما گوں دلیل ءَ وتی لوٹ ءَ ایر بکناں۔ بھئی، اے مئے لوٹ ایں، ما وتی کار ءَ دیما براں۔ تو بلے ہرچی آ وترا اے وڑیں گپ جن، وتی جند ءَ ایکسپوز کن، و آئی جند ءِ ہما نیریٹو کہ ہستیں، آئی ءَ منی خیال گوشی کہ سمجھداریں مردم آئی ءَ کاؤنٹر کناں۔ زی وشیں ہبر بوتگ ات، نواز ءَ و میکس ءَ جوانیں ہبر کو۔ مختصر ایشیں کہ ایشانی تہا، ببخشی، چنت حسین ءِ گپ ءَ جنگا ایں یا کہ شفیع، آیانی شما گیشتر سرپدے کہ آ ٹوٹل سندھ ءِ نمائندہ نہ ایں۔ سندھ ءِ تہا دگہ بازیں پارٹی ہستاں۔ ہر یکے کہ پہ زور وترا سندھ ءِ لیڈر ڈکلیئر کن، آیا سندھ ءِ ٹوٹل آدگہ کہ سیاسی پارٹی ہستاں، آیانی خیالات چی؟ مزنی اکثریت ءِ خیالات ہمے ہستیں، لیکن آ مجبور اَنت کہ دلیل آیانی کرا نے، آیانی ایکسپٹ کنگ بیت۔ جی، باقی سنگت اتکگاں، جی بلوچیں، بانک رانی، دگہ شما سنگت ہبر دیما بری۔ شورش جان، شورش جان، آ گوشاں کہ شما کستے دروہ ادا ندوکے، شما مئے کیلیبر نے نا۔ شما کستے شبیرانی کیلیبر برز نا۔ ما جنرل سیکرٹری اوں، چیئرمین اوں، شما لیڈرشپ جند نیست۔ ما گڑا شما چکا احسان نہ کنے، شمارا کائے گوش دارے و شمارا یک لیکچر دے و پدا گڑتے نا۔ تو بڑے ما چہ بختور، تو ادا کہ آگے مارا زان دے، پدا گوش نہ دارے، رپتی رہے۔ تو اے تو منتوار کہ شما آگے و مارا کیلیبر نہ سمجھے، زان دے نا۔ جی، ببخش، جی۔ پدا یہ کیلیبر ہے۔ جی شورش جان۔ ایشی مختصر ایشی کہ جی بلوچ کا۔ بگو، آرا بگو کہ بگو مئے لیڈر تئی کرا نیا گپ نہ جانا۔ مئے کرا، تئی کرا مئے وڑیں یک ادنائیں مردمے کہ گپ جا۔ مطلب آرا ما ہمیں گوشن کہ تئی لیول مئے لیول ہے۔ اگہ گوں مئے وڑیں ادنائیں مردماں تو بیا منی گپ بجن۔ مئے لیڈراں نی کہ باریک ء آ گڑا وت کائیں دیما گپ جناں، اودا پدا گڑا ما خاموش بیں۔ جی، ہبر۔ ترا ہبر ہستے نا؟ نہ، نہ۔ جوان، اشفاق جان، سنگتے جوانیں کمیٹی دارت، بالاچ نے۔ ایشی کہ عرفان نامی یک آئیڈی اتکا، ایشی منا ہما کیٹ فش کتا نا۔ نو، آ گوشی، یار خدا من اشفاق یہ وڑی کار مکا، چو مسکرا مزاق۔ خیر، سنگت جی بلوچ، سنگت دست جستے تو ہبر کا وجہ۔ ما گوشیں کمو مسکرا مزاق بہ بی، کندگ بہ بی، تقریباً ما برات ہاں، مہلوک ہاں، گوار ہاں، مئے درا۔ جی، جی بلوچ ہبر کن واجہ۔ منت وار واجہ شمئے، ما دیست کچاری ء واجہ شورش آتک، من گوشت آئی ء گوں چے شرے، حالے، احوالے، ہبرے، لہتے سوال، لہتے جواب، چہ وتارا کستے کم ایجوکیٹ بکنی۔ ما اتک برزا کہ ہمے اے کہ مرچی اے مسئلہ کہ زی ہم مان بوتہ، نوں ہم بوتہ، لہتے انچیں سوال اتنت منی ذہن ء، من گوشتہ واجہ شورش ء بکنی۔ نوں شما گوشتہ کہ ادا دگہ حال ہبرے چے بارہ گوشے مسخرہ ء گوشے۔ من وتی بانکانی چہ معذرت لوٹین۔ ہم کہ استے بلوچی براہوئی ء توکا گوشی، بیشے تیز کہ دے کسفین۔ کسے ٹرانسلیٹ کرت کنت؟ گوشی، ہرا کہ استے ترے واسطہ کئے کشتہ؟ بلے حسین ء بلے۔ ہما برفت، اے برفت ہما مردمے کہ کوہ شپ ء تاری ء توکا چہ دیر ء چہ نہ شتہ، یک ہمے سرمچار آئی گوں شتہ۔ آ ادا اتکہ وتارا کشیک، ترا کشن، آرا کشن، بلے بھائی، ہرا کہ استے، پہ ترے واسطہ کس نہ کشی، بلے ما کشے۔ منتوار، دگہ ہبرے کنی شما وتی، ما ہمے مذاق ہم کو۔ اگر واجہ شورش جان ما اجازت دے بدنت، گڑا من سوالاں بکن، منتوار شما۔ ببخشی، ایشی تہا کو ایشی اش کہ ما ایشی سرپد ما نہ لوٹاں ایشانی، مطلب، لیڈرانی خلاف گپ بجنن۔ مزنیں مردم ہمراہ ما عزت اش دیاں۔ ہاں، ایشی سنگت گوشن کہ اودا بوتا، گشتانی بالاچ کرا بوتا۔ مرد شفیع صاحب۔ گڑا اودا پاکستان ہیلی کاپٹر اتکگ ء اے مرد جستا۔ حالانکہ آدرا اوشتات، مرد جستا واست رستگ اے گپ ء۔ بس نوں مطلب من شریں مردمے ء لیڈرے ء کرتگ۔ پدا دگہ گشتانی، دگہ یک ہما برے کرتگ، بلوچاں اودا باز کمک کرتگ۔ سنگتاں ہمراہداری کرتگ۔ گڑا رندا پدا ہمے ہبرے کرتگ کہ درآمدانی جنگ ء ما وترا اتہ پسارینتہ۔ اڑے تو ترا بلوچاں اتہ کمک کرتہ کہ سندھ ء آزاد بکن، او گوں ما ترا ہمراہداری کناں، باید نبا کہ تو آیانی احسان مند بہ بئے، تو پدا اے گپ ء جنئے کہ ما درآمدانی جنگ ء لفظ پرائے استعمال کرتہ۔ آخر یار پدا رستگ سنگتانا۔ گوشتگ شر چشیں گپ جن۔ نو باقی ایشی کہ آ بلے ہرچ وڑا کہ مثلاً اخلاق ءَ چہ آری بن گپ جن، ما اے وڑ مکناں، ما شما سنگت عزت بدیاں و کدی ہم مئے تاثر مدیاں۔ حقیقت ءَ مئے اے خیال نہ انت کہ بلوچ لیڈرشپ ءِ نہ، مئے شما درستیں سنگت ءَ کہ ما گوں سندھی ءَ دگہ یک جنگے زوراں، مئے ہچ مقصد نہ۔ مئے صرف مقصد ہمیش انت کہ مئے وتی قوم، ہما قومی شناخت کہ استیں، آ رکینگ بہ بیت۔ مئے مقصد ہمیش انت کہ آئی حق دئیگ بہ بیت، ہرچی کہ آئی حق انت قانونی، اخلاقی حق دئیگ بہ بیت۔ اگاں ایش ہرچی گپ جن زی، مثال چاکر یک گپ شما جتگ، ما خیر شما وتی خیال من نہ لوٹیں پیش بی، بلے اے وڑے ما کم از کم ما گوشاں اے وڑیں گپ آ بلے جناں۔ من دی ہر تو دژمانے دائے دا اسپیس تہا، مڑا درسنان وش نہ بو۔ بس مردم آئی ءَ چپ ءَ دپا داں۔ لیکن ما، مارا گوشی I S I, ما اے گپ ءَ آرا ما جناں، پرچا مارا ہر کس سرپد انت کہ بلوچ، کجام بلوچ I S I ءِ مردم۔ نی باقی شما سنگت ءَ برا دیما برے، ما نوکی چہ سر ڈنا اتکگ، سک سردیں ادا۔ جی سنگت، شما ہبر کنی۔ جی، اجازت است واجہ شورش جان؟ دگہ جی، سنگت؟ یلا، شورش، آؤ سوال جی۔ گوں سنگت، یلا۔ واجہ شورش، منا معاف بکنے، دل درد کنت کہ ما اے ہبرا کنی۔ مئے دل سچی۔ شما گندے اے چقدر کم ظرف انسان است کہ مارا بلوچانا وت مہ وت ءَ مڑائینگ ءَ۔ وت دومی ءَ کہ استے پہ بلوچ نام ءِ سرا تھریٹ کنگ ءَ۔ ما فیل بکنیں کہ مئے سنگت کہ اودا کار کنگ ءَ، آئی ءَ را چقدر مشکلات است انت۔ ما ہچے وخت ءَ تو منی، شما وت شاید گواہ، ہر جاگہ شما گوشتہ کہ اے گپ ءَ مکن، من نہ کرتگ انت۔ اگر من ادا قصوروار شوت، شما، شمئے گوشے، ہر شما گوشے منا، منا حاضر جو منی واجہ دل درد کنت۔ تو ہمے خاطر مردم ءَ را کدی کدی پہ مذاق ہم گوشگ بی، پہ تکلیف ہم گوشگ بی۔ زی ما باز وش بوتہ، رندا سنگتانی چے بوتہ، ادا ما اتکہ، ما سنگتانا گوشتہ، برا دلا وتی ءَ مزن کنے، صبر بکنے، ٹالرنس پیدا بکنے، انچنیں ہبرے مکنے کہ اودا انو کہ مرچی ما ادا ہبراں نہ گندگا اوں کہ کس کہ است منا قوم نہ منی، گڑا ما آئی چے خاطر بکنیں؟ چے پاکستانی گوں ما مڑگا اوں، وتی ہون ءَ دور۔ کم سے کم آوانا کس سے جواب بی کہ تو چو سمجھگ ءَ چوش نئے۔ ما کستے باز پشت ہسٹری ءَ نہ رئی، ما مرچی تئی زندگ ءِ مردم ءَ نشتی ءَ، تئی گون نشتی ءَ، آئی ءَ را تو اے ہبران ءَ وت جست بکن، آئی ءَ را سندھو دیش ءِ قسم ءَ جست بکن، گڑا بیا ادا گپ ءَ بجن۔ ما ہچ نہ لوٹین کسے ءَ را۔ ہچ وقت ما یک اسپیسے بلوچاں تو بل دگہ آتکگ اتم، ادا کستے واجہ چاکر جان نشتی ءَ۔ ما شتہ اودا مئے پنجابیانی اسپیس ءِ تہا، بلوچانی سرا ہبر ءَ چے بوتہ، اودا ما شو، ما انچو آوان ہبر کو، ہمارا دشمان داتہ، مارا گوشتہ تو کستے نشہ ءِ توکا ئے۔ ما ہر جاگہ کہ رئیں وتی حق ءِ ہبرا کنیں، وتی جہد ءَ ہر جاگہ گوشیں کہ مرچی مئے گوں چو بوگ ءَ، چیا پہ بوگ ءَ۔ ما وتی ہر وقت وتی کستے سوال ہر جاگہ چست کنگا، اے مئے حق ءِ۔ مارا وتی سوالانی چست کنگی کہ مئے حق ءِ، کسے ءَ را اختیار نیست کہ بیایت مارا بگوشیت کہ تو کئے، یا خامخا تو وتی کستے اے ہبرا کستے من ترا پہ زور منائیں۔ گڑا بیایت مرچی فیصلہ بکنت بلوچ، پاکستان ایٹمی طاقت ءِ۔ بس ہرچ بکن بکن، ما امیت انت دگہ چا چوش وا نہ بی نا۔ زبان ءَ وتی حق ءِ ہبر ءَ کن ئے، پہ راستی ءُ ایمانداری ءَ آئی دیم ءَ پوشت، آئی ءَ را بگوش۔ آ ادا کئیت، مئی شاہدانی نام ءَ قربان، فلان شہیدانی نام ءَ قربان، بالاچ منی چے بوتگ، خیر بخش منی بابا۔ اور رندا کہ است دومی ہبراں نہ کنت۔ ایشان انچونیں جوابے برسی، پرچہ کہ بلوچ درا نشتی انت، آ باقاعدہ ایشی چیا بکنے کہ منی کہ است شما وت زانی وت کہ مئے کہ است you N right. تو کئے اے ہبرا گوشگ؟ مئے ہمے خاطر مئے دل درد کن، ما ادا کائیں گپے گوش داریں، گپے کن۔ شمئے باز منتوار۔ منی اگر ہبر شمارا دل ءَ چے بو، ما معذرت لوٹیں۔ اے منی وتی جذبات انت۔ جی بلوچ گپ کنگ۔ منتوار۔ منتوار جی بلوچ جان۔ جی شورش جان، تئی دست چست انت، وتی ٹوکا کن ادا۔ من چلو نہ لوٹی کہ یک ما ہبر بکنی، بلے اے دگہ سنگتانی دست چست نہ۔ من اگاں دگہ گپ جناں، بلے گپ جناں، دگہ کسے اگاں گپ جنگ لوٹی، گڑا ما گپ نہ جنی، اگاں نہ شما گپ رند جنی، گڑا ما جی بلوچی گپانی سرا۔ چہ یک چیزے مارا جی بلوچ یاد دارگی، مئے آڈینس سندھی نہ۔ ہما مردم کہ ما وتی گپ ءَ سنگت راہ دئیگ لوٹاں، کنوے کنگ لوٹاں میسج ءَ، آ بلوچ انت۔ دنیا ءِ کجام کنڈ ءَ بی، ڈیرہ غازی خان ءَ بی، یا کہ تونسہ ءَ بی، یا کہ سندھ ءِ تہا بی، یا جیکب آباد ءَ بی، یا کراچی ءَ بی، یا کہ افغانستان ءِ بلوچستان ءَ بی، یا کہ ایران ءِ زیر قبضہ بلوچستان ءَ، مئے آڈینس بلوچ انت۔ مارا وتی آڈینس چارگی، وتی میسج دئیگی۔ مئے آڈینس سندھی نہ انت۔ ما سندھی ءَ نہ لوٹاں کہ ما گمائی یک ایشوے چست بکناں۔ اگاں نہ، آ گوشی کہ نہ، ما پہ زور ترا تئی دیما ایشی۔ فی الحال تو اے گپ جنگا ایں نا، گپ بل جناں۔ آ گپ جنگا ایں، مئے سنگت گپ جنگا ایں۔ آ گوشی من ترا تئی زبان بدل کنی سندھی ءِ تھا۔ ما وتی بلوچ ءَ را گوشگا نہ، تو بلوچی نبشتہ کن۔ آ گوشی تو سندھی ببو، ما وتی بلوچ ءَ را گوشگا نہ، تو بلوچ ئے۔ نوں مئے آڈینس بلوچ انت۔ باقی پش کپتا کہ ایشانی مردماں اگاں مطلب عملی شکل ءَ دگہ چشیں ری ایکشن ادا، گڑا ظاہر ہے بلوچ لیڈرشپ پدا دیما در کہ ہبر ایک، لیکن منی خیال ءَ تننگسی بلوچ لیڈرشپ ءَ اے چیز ءَ محسوس کنگ ءَ نہ انت کہ بھئی، ہما میان شفیع ہبرانی سرا یک ری ایکشن۔ شفیع بلی وتی گپا جن رو، ما وتی گپا جناں، مئے قوم چہ وتی موقف ءَ دست بردار نہ انت، ما وتی پیسفلی ما وتی کار، ہاں، نوں مثال ادا سنگت کار کنگا آں، ایشاں اگاں ہاتھ مئے سنگت داشتا، زور زبردستی، اگاں نہ طاقت استعمال کو کہ نہ من ترا تپنگا تئی سرا داری و ترا بلوچی نبشتہ کنگا ہچ ڈول ءَ نیلی، گڑا اودا یک گپے جوڑ بیت، اودا یک عملے گڑا لیڈرشپ ءِ نیمگا لازم دیما کئیت نا۔ فی الحال تو ہمے رنگا کہ سنگت کار کنگا انت، وتی کارا دیما ببراں۔ ایش مارا صرف اے چارگی کہ اے چکا حد تک رہاں۔ ہر حد تک شتاں گڑا آ را ظاہر ہے ہما وڑے یک ری ایکشن دیما کہ باقی بالکل دژمان دات، آئی ءَ را چپ دپا بدے۔ من نہ گوشیں ما دژمان ءِ بدل ءَ اشرا دژمان بدیاں یا زا بدیاں۔ آئی ءَ دژمان دا، آئی جند سبک بی، آئی ءَ را ہما رنگ ءَ چپے دپا بدے۔ یا عقلے بدے۔ گلینی۔ تو منی خیال اگاں نہ آئی دژمان ءِ بدل ءَ ما خدا نہ خواستہ پدا ماسی گواری دژمان در بکن، آئی شر عملے وشیں نہ بی۔ باقی ما کدی نہ گوشتگ کہ سندھی یک قومے نہ، سندھی قومے۔ و اے گپ ءَ آ ہم زاناں کہ بلوچ یک قومے، بلوچ یک تاریخی یک سیولائزیشنے ہست۔ اے چیز ءَ را منگ لوٹی و آ دل ءِ تہ زانت ءُ منیت۔ جی بانکانی۔ آواز تو کلیئر نہیں نا، گوھار تئی آواز۔ نوں صحیح ہے؟ شر ہے؟ ہو، نوں برابر۔ جی۔ نا، ما یک شے دا شوارا گوشاں، مردم یا قوم اگر جاگہ احساس برتری ءِ شکار بی یا احساس کمتری ءِ شکار بی، اے ہر دو سک خراب بیماری انت نا۔ اگر اے قومانی تہا پیدا بی انت، ہمے ہر دو بیماری اش کو یک بیماری نا، تو آ سخت خطرناک جوڑ بی دیما۔ نوں ما اے پوہ نہ بیگاں کہ آیا سندھی قوم احساس برتری ءِ شکار ہے یا احساس کمتری ءِ شکار ہے نا؟ بیماری تو ہستے۔ نوں اے ما ایشیانی کہ چیئے ٹائم ءَ شما ایشیانی ٹویٹ گندگا یا ایشیانی اسپیسانی تہا ایشیانی گپ اش کنگا، تو ما ہمیکر پوہ بیگا کہ سائیکولوجیکلی پرابلم ہستے اے قوم ءَ، لیکن بیماری نی لگتا، لیکن بیماری چی اے پوہ نہ بیگا۔ وختے ءَ منا اے وڑا لگی کہ اے سخت انتہائی احساس برتری ءِ شکار انت۔ کہ ما بلوچ قوم ءَ ادش کشو یا فلان یا فلان اے وڑے گپ کننت۔ آ دگہ ما اے گنداں کہ اگر آدم شماری بیگ ءَ آندا اور اے سخت کمپلیکس ءِ شکار انت کہ سندھی قوم کہ استے مینورٹی ءَ رو یا تعداد ایشی کم بی، اگر بلوچ وتارا زبان ءِ سرا اگر وتارا بلوچ لکھنت۔ پچے کہ اے اگر ایشی پرفارما گندو تو ایشی تہا کہ استے قوم ءِ خانہ نئے، زبان ءِ خانہ ہے نا، آپشن استے کہ تو زبان ءَ چے کا، اور زبان ءِ حوالہ ظاہر ہے قوم ءِ پہچان۔ تو کہ لوٹے کہ وتی پہچان ءَ کس ختم کنت اور پہچان کہ استے سندھی زبان ءَ بی تو یقیناً سندھی کہ استے میجورٹی ءَ کائے۔ یا ایشانی خوف ءَ وتی طاقت ءِ سرا یا وتی نظریات ءِ سرا یا کہ استے چے سرا اے وت بھروسہ نہ ہے نا۔ ایمان کہ استے، ایش انت کہ تا وخت تئی تحریک چلنت، ایشی چکر کہ استے تئی ایمان کہ استے کل ایش مزائیں کردار ادا کنت، ایمان ءِ کمزوری ہم استے۔ تو بہرحال ایشی کہ اگر نی ما اے گندوں کہ مروچی اسپیس کہ استا، دوشی زی کہ یک اسپیس بیتا، باز جو اسپیس ءَ کمے باز بحث ہم بیتا، جوان ہم بیتا، جال برز ہم بیتا گنت، گرمی نرمی ہم بیتا، لیکن لاسٹ کہ استے ما اے سمجھتے کہ باز ایشی رزلٹ کہ استے فروٹفل کائی، پچے کہ سنجرانی صاحب ءَ گوشتا کہ ما باندا کہ استے وتی پورا چی گوشنتی ہما ٹیم ءَ کارا کہ آئی کیلیبر مردم منے ہوں، لیکن بہرحال آ کہ استنت کانت اور مارا گو نندنت گپ کننت۔ لیکن ایشی کہ ہما کہ ما آئی کیلیبر مردم نے ہوں، ہما ٹیم ءَ مئے خیال شی سنجرانی ءِ جند ہم آئیانی کیلیبر مردم نے آنا کہ سنجرانی کہ استے آرغ نہ ہو ہمیں وتی مردم گلا۔ تو حسین بی یا ہما کھوسہ بی یا دگہ بی یا شفیع برفت بی یا فلان بی، کس نے، مطلب شفیع برفت نے آتکا، حسین لاسٹ آتکا، آغا گواری ایز یوزول کہ آئی طریقہ کار وتی گپ کنت، وتی دو سے سرٹیفکیٹ با چے کنت، بندر بانٹ کنت، پدا آئی رندا کہ استے کلی رو اور دگہ سنگت آئی کا یہ گوشی کہ شما کہ استے حسین کیلیبر مردم نے۔ ہمے خاطر کہ استے حسین شتا۔ یعنی اے گپ بیتا لاسٹ ءَ۔ اور ما اے سمجھا کہ لاسٹ ءَ کہ استے سنجرانی ءَ کہ وتی اسپیس ءَ بند کتا، آئی گوشگ ہمے بیتا۔ من کہ ایشی لاسٹ ءَ گوشتوں کہ سنجرانی صاحب تو وت ہم ایشیانی کیلیبر مردم نئے کہ تئی کہ استے کوئی کسی ءَ ریسپیکٹ ایر نہ کتا، کس نیاتکا، کس احترام نہ گوشا تئی اور امیج کہ استے نہ نشتگن کتا۔ دومی گپ ایشی کہ ہمودا کہ استے کہ اشفاق اش کہ استے یک نعرہ جنائینگ ءِ کوشش بیتا، بلکہ اشفاق ءَ جتا، اما آئی ءَ ڈی ایم کو کہ تو ہمے کار ءَ مکنے، لیکن آئی ءَ بہرحال ہمے کار کو۔ فرق نہ کفی ہمے نعرانی اش۔ لیکن گپ ایشی کہ آ ما گندو کہ چونکہ شورش گوشے کہ بھائی شوا کہ استے ہما وڑا بہیو مکنے چونکہ آ کنگ انت۔ یعنی اگر ما ادا گندو مئے یک شاعر، ما ہما ٹائم ہم ہمے گپ جتا، یک رائٹر کہ آئی دو لفظ لکھی، آ سیو نئے۔ یک مردم تئی زبان ءِ سرا کار کنگ ءَ، تئی زبان بی، تئی کلچر بی، تئی دود و ربیدگ بی، جنگ صرف تئی ڈغاری نئے۔ تو کہ گوشے کہ ما وتی بلوچ قوم ءِ حفاظت کنگ اوں، بلوچ قوم ءِ خاطر، آئی تحفظ ءِ خاطر اے جنگ کنگ اوں، وتی رکھینگ ءِ خاطر ما اے جنگ کنگ اوں، گڑا ایشی تہا تئی زبان نے آئی، تئی کلچر نے آئی، تئی قوم نے آئی۔ مروچی صرف زبان ءِ گپ ءَ، باندا قوم ءِ گپ کائی۔ باندا کہ قوم ءِ گپ کائی، گڑا بلوچ کہ اگر آ دا وترا بلوچ قوم شو کن، گڑا چے بیہیویئر بی ایشیانی بلوچ قوم ءَ گوں؟ گڑا چے گوشنت کہ شوا کستے وتارا بلوچ مگوشت، شوا کستے وتارا سندھی گوشت، آیا بلوچ وتارا کستے گڑا سندھی گوشی؟ یعنی اے کہ است انت، یک دو سے ہمے وڑے ٹاک انت، ہمے وڑے گپ انت کہ ایشی ءَ کستے سنجیدگی اش گرا دے۔ دومی گپ ایشی کہ نی گپ یا دا زبان ءِ سرا آ کارغ انت ہسٹری۔ تو ما کم از کم ایک کر پوہ بیوں کہ ایشانی دیما پلان چی؟ ما بلوچ وتارا باز چو باز جاگہ ما گنداں، ما گوشوں کہ مارا اے وڑا کنغی نہ، مارا وتارا باز سافٹ ایر کنغی، باز وتی تے، مطلب ما کم از کم مارا گو نی ایشانی کستے سٹیپ بائی سٹیپ ہر شے دیما کاغے۔ زبان اش تو گپت گپا، پدا آتکا قوم سرا، قوم اش تو دیما روے، آتکا بھائی، تئی چہ ہسٹری وتی کارغ انت، بکس لکھغ انت، تئی جغرافیہ سرا گپ کنغ انت۔ مطلب تو کم از کم اے مارا پوہ بیگی کہ دیما ایشانی پلان چی انت۔ مطلب ایشانی سوچ، ما اے گوشوں کہ اے کستے، ما گوشاں شفیع الفتح ہچ حیثیت نہ، ہچ حیثیت نہ۔ دو مردم تو ہست انت منوک۔ آ دو مردم آئی خاطر تبلیغ کننت۔ حسین اگر کس منوک نہ، یک مردم تو بی کہ آئی کستے ہرچی آئی چی سوچے آئی ہوار بی۔ گڑا آ آئی پہ تبلیغ کنگ کنت۔ ٹھیک ہے؟ لیکن آ وتارا گوشن ہم کہ ما کستے چی پارٹی یہ فلان اور ڈیزگنیشن استن مزائے مزائے، چاہے خود ساختہ انت۔ بلے خود ساختہ انت، لیکن پیشا کسے یک گپ جتا، غازی صاحب گپ جتا کہ مئے مخلوق کستے بزانی وڑا کستے ہر کسے رندا رو ایکر سادہ ہے نا۔ اچھا، ما وا اے گنداں کہ اے سندھ تہا کستے اے پیری فقیری اور منغ ایشے باز زیادہ ہے نا۔ سندھیانی تہا باز زیادہ ہے۔ سائیں سائیں کنانا، سائیں سائیں گوشانا، سائیں رندا گڑا کل کستے تھوار بی انت نا۔ تو مارا کم از کم اے پوہ بیگ ء کہ اے کستے یک مزائیں پلاننگ جوڑ بیگ ء، مارا ایشی ء کستے سختی اش دارگ ء۔ مروچی آئی ء گوشی تو ناراض ء، باندا آئی ء گوشی تو ناراض ء۔ مطلب اے ٹائم ء ما ایکر مزائیں تمہید ء بستہ کہ اگر آ گوشگ ء کہ تو ناراض ء، تو ریاست کستے تئی شاعر، تئی رائٹر، تئی زالبول کہ آواز چست کنن تا گل نہ لگے۔ یک مردم ء تو اسپیس ء کائے، آ چڑا نندی گوشی ما فلانا علاقہ اش تعلق داراں، مئی آ علاقہ ڈغار ء، آ علاقہ مردم۔ اشفاق ء منی سبا سے اگا وتی انٹروڈکشن کنائینی۔ تو آیا اشفاق ء ملتا، اشفاق ء گوں مزائیں خاندان ء۔ لازمی نہیں کہ آ کانت ڈائریکٹ اشفاق ء سر دست کس کستے چے کنت، ما کنت۔ ریاست تو پولگ ء تئی مردم ء۔ ریاست ہما ہر مردم ء تئی پولگ ء کہ آ بلوچ کاز اور قوم ء خاطر کار کنگ ء۔ تو آیا خدا نخواستہ، ما گوشاں اگر اشفاق فیملی ء چیے بیتا، یا اشفاق فیملی ء گوں چیے کوئی مس ہیپ بیتا، یا اشفاق ء گوں بیتا، گڑا ایشی ذمہ دار آیا سندھی نیشنلسٹ ہستنت؟ گڑا ما تو ہما گل گرو نا، آئیانی گٹش گرو کہ تو مئے کستے مردم ء ہائی لائٹ کتا، تو کستے مئی مردم ء را اش کستے اے وڑے کار کنائینتا۔ آ تو صرف زبان ء سرا کار کنگ ء، آئی رو دگہ ہچ مقصد نہ۔ تو کا اے دا آئی ء گوشے، آئی ء وقت ء نہ گوشتا کہ ما زندہ باد مردہ باد ء گپ ما اش نہ کتا۔ تو کا اے دا نعرہ جنائے۔ تو پدا اگر چیے بیتا، گڑا ذمہ دار کئے؟ اما ما گوشاں کہ 100 سال اندر یک مردم پیدا بی کہ آ کار کنت۔ نی چکر سینسز آتکگ انت، گوستگ انت، کسے ء خیال نیاتکا کہ ما وتی بلوچ زبان ء سرا کار کنوں یا بلوچ زبان ء کستے سندھ ء تہا ہمے بلوچ زبان کستے ء ڈیڈ بیان ء روگ ء تو کیا زرتا؟ ہمے نوجوان انت نا۔ چونکہ غازی صاحب ء گوشتہ نی یک بزگر ہم نندی ہمے زبان ء گپ ء کنت، سیر ء بی، مرک ء بی، ہر جاگہ تو نندے زبان ء سرا گپ بیگ ء۔ تو اے موومنٹ ء کیا زندہ کتا؟ ہمے اشفاق ء وڑیں سنگت کست انت، آ دیما آتکگ انت۔ آ گلانی محنت انت۔ نی کستے تو مئے ہما کستے نا تو مین کریم ء کستے ٹارگٹ کنگ ء۔ اور تو اے لوٹگ ء کہ آ کانت، مطلب، آئی ء تو ڈائریکٹ ٹارگٹ کنائینگ ء ریاست اش۔ گڑا باندا چی بیت گڑا ذمہ دار کئے؟ آیا ادا بلوچ قوم گڑا نیشنلسٹ کہ است انت، ہمے سندھ، چی، سندھو دیش والی، اے ذمہ دار بی انت، سنجرانی ذمہ دار بی، حسین ذمہ دار بی، کئے ذمہ دار بی گڑا؟ شفیع برفت ذمہ دار بی؟ مطلب، ہما تئی حد اش یک مردم پیدا بی، گڑا آ ہم تئی اے وڑا ضائع بی۔ چے کہ ما کستے باز نرمی اش گپ کنوں۔ ما کہ استے کمپرومائز سائیڈ ءَ رو، ما لوٹوں کہ جنگ مہ بی، کس زاہ دے اگہ، من نہ گوشاں کہ زاہ دے تا۔ زاہ ہما مردم دین کہ آنگل انگو دلیل دے۔ ما دلیل دے، ما گپ کنوں، آ مارا سرٹیفکیٹ دین۔ ہا گوشن بیا شو نعرہ جنے تا۔ یعنی اے یک میچورٹی ہے۔ اور اے وڑے مردم کات نندنت اور پدا بخش، بخش گوار دست لگ گئے۔ تو تی آپ کنٹینیو کام، بخش۔ نہ، باز منتوار، میں گپ تقریباً کمپلیٹ بیتا، لیکن بہرحال مارا ایشی آپا، آیا مئے لیڈرشپ نی کہ استے ایشی سرا باید ما گوشاں کہ مئے لیڈرشپ کہ استے ایشی سرا غور کنت۔ اور آ بار بار وت کانت گوشن، گوشی آئی لیڈرشپ کائی مارا گو گپ کنت ایشی سرا۔ آ ما تو آئی یعنی کہ برے مردم نے، آ تو لیڈرشپ ءَ لوٹا کنت۔ لیکن ما اے گوشاں کہ اے کستے ایشی خاطر اے وڑے کہ چے کانت، سچویشن جوڑ بینت، باید کہ لیڈرشپ ءَ گو اور پارٹیز کستے انت ایشیانی خاطر یک، یعنی گو پلان بی، تاکہ اے وڑے ما جون پوا بھلے ما نہ ایز اے سندھی یک قومے، آیانی یک موومنٹ ما احترام کنوں کلانی، لیکن ایشی اے مقصد نہ کہ آیانی احترام ما وتی یعنی قربانی دیوں۔ جی۔ جی، شورش جان، بخش اشفاق، ما ہمیں سرپد تو من ترا پدا بلاک کو۔ تو حالم دے تو کجا چکر جتا پیدا کے؟ ترا سنجرانی اثر بیت چاکر۔ جی، شورش جان، تو مجھے وتی ہبر کن، رندا غازی خان، غازی ہبر کن رندا۔ جوان، غازی جان، تو وتی ہبرا بکن، بلے افا، اے کہ اے، اوا، اشفاق جان، تئی مسئلہ ہستی بالاچی کو کیٹ فش والا ہو۔ تہ کند چاکر میں دل خوش بی، تہ کند۔ سورج جان، اشاں کھوسہ یک بابا عجیب ٹوکے کھدا کہ گوشتی میں رائٹر ہوں اور یہ میں نے کتابیں میں نے بانٹی ہیں۔ نی سوچ کہ اے مئے بلوچیت قوم خلاف چکر کارا کنگ ء نا، بلوچ زبان واسطہ، آئی کلچر، ما وتی، ما دانیا صغر مس زرتھا مار اے ختم کنا، اے ہمکر مئے گش دیما یا یقینا کنے بابا، مئے زبانات، زبان تشاں 75 ایئرز ہم گار خدا مئے، نی اے مئے ہما قومیت ہے، ہمائی گار کنگ رندا یا سندھا۔ اے وتی دھوا اش مرچی گوشتی، شاکر جان آشکدا لے نہ عزیز آشکدا گوارا۔ ہمشہ وتی دھوا گوشتا کہ میں بانٹ رہا ہوں، میری کتابیں بکتی ہیں، میرا یہ ہوتا ہے، میرے فلانا جگہ۔ بابا، اے مئے خلاف ہمکر کارا کنگا۔ یار، ما ہمشے ہمکر دشمن دنیو۔ شورش جان، شواد وتی زندگی داتا، ہمیں وتی نظریہ سرا، وتی قربانی داتا، تو شواد روشیاد یک بج، یک پٹ استن، ہمائی کچا شواد وتی دلاں مہر نیارتا، وتی گندگی نیارتا سندھی برات واسطہ۔ شو آیاں وتی برات کدا۔ پر اے مخلوق ء گندے، اے اللہ ہے، اسے دھوا ء ٹھوک درکتو شدا کہ میں نے کتابیں لکھی ہیں، تمہارا تاریخ نہیں ہے، یہ نہیں ہے، فلان نہیں ہے۔ اے مزہیں کارا کنگا۔ اچھا، دومی یک نی ما یک ایڈیٹر گندگتاں، کوشش نیوز ہے، میں لوکل سندھ ہے۔ ہمایاں وقتا، واجہ، سندھ کے ڈیجیٹل آدمشماری تے سخت خدشہ، وفاق اعتراض ختم نہ کیا تہ اساں ساتھ نہ ڈینداسے، بلاول بھٹو زرداری، مراد علی شاہ۔ ہمشی مقصد ہیں کہ ایشاں کو اعتراض آرتا بلاول زیاں یا سی ایم سندھ ہا۔ پر اے بھی سمجھے گا، اے کل ہاغا بسنگا۔ پیپلز پارٹی اے دکا باز الا ایکٹیو الا چھ واسطے۔ اشفاق جان ہمیں ما ڈی ایم کہ خودوں نی ودیک شو ہمشی گندے، نعمت کوڑائے، چھ استا شو گوشے مشر ان باکس کنا، ڈی ایم کنا نی۔ جی سنگت، من کر غازی شمئے ہبر ہلاس بو؟ غازی جی زبیر۔ بابا، جی ادا۔ جی، ما پچار ایشن کہ ساری ما یک گپے گوشن کہ مرچی ما شمئے ویڈیو دیستگ اتاں، باز ما شمئے، حالانکہ ما ادا اسپیس شمئے سنگتانی گوما نمبر نیست کہ ما لہتے چیزاں ادا گوشت نہ کنیں نا، لہتے انچیں معاملاتاں بانک آنی ء چیز کرتاں کہ ما ادا سرفیس جت نہ کنیں، ادا مئے درکل بلوچ نشتگاں، بلے من درسیں بلوچاں ادا نزانیں کہ آنی تہا انچیں مردم استیں نا، ادا برے برے انچیں مردم کایاں نا، ادا کل بلوچاں، بلے بلوچانی تہا ہم انچیں مردم کئے کس نزان چونیں مردمے نا۔ ایشی ء تہا تو غازی ء ما ہم فالو کرتا، او اشفاق ہم فالو کرتا۔ پدا شما وتی حسابا پدا رندا منا ڈی ایم پہ کنے۔ نو ادا یک لہتے چیزاں ہست، لیکن مختصر من اے گوشیں کہ بانک ہانی لہتے گپ جا خدشات ہستاں۔ من شمارا اے گوشگ لوٹیں کہ اشفاق یک ادبی کارے کنگ ءَ۔ غازی زبیر یک ادبی کارے کنگ ءَ۔ ایشاں تو گوں بلوچ ءِ آزادی ءِ معاملہ ءَ تو اے گون نہ۔ ایشانی کار دگری۔ ایشانی کار ایں وتی زبان، وتی کلچر، وتی دود ربیدگ۔ نو ہما سنگت کہ آ وتی کلچر ءِ واسطہ کار کنگ ءَ آیاں، ما آیانا سیاسی معاملاتانی تہ مہ الجھائیناں۔ ما آیانا بلاں کہ آ وتی کارا کناں۔ آیانی کار آزادی ءِ کار نہ، آزادی ءِ کار آزاد بلوچستان ءِ سرمچار ءِ، بلوچستان ءِ سیاسی سنگتانی کار ایں۔ نوں ادا اشفاق کار کنگ ءَ ایں۔ و اشفاق یکا یک بلوچ لیڈرشپ ءِ بہ بیان بداں۔ شما سمجھے کہ آئی رزلٹ چے درکے نا؟ آئی رزلٹ اے درکے کہ آ مردمانی مقصد آزادی نہ، آ مردمانی دگہ کار، ہمایانی کارانی سرا اثر کپی نا۔ اے چیزا ما شما پوہ بہ بن نا۔ سندھی آزادی پسند انچو نازانت نہ، آ مئے سنگتانا پسارینگ لوٹگ ءَ کہ مئے سنگتانی حقا مئے آزادی پسند لیڈرشپ بیاں گپ بجننت کہ آیانی کارا سرکار بداری۔ اے چیزا شما درست بزانے۔ جبکہ غازی و نندگ لوٹنت وتی کلچرا پریزرو کناں۔ یعنی وتی طریقہ کارے، مارا اعتراض بوگ نہ لوٹی و نہ ما یعنی معاملاتانی تہا آ حد تک برایاں نہ، یا کہ ما سندھی ہما آزادی پسند یا کہ مشین ہستاں کہ ما آیانی چالانی تک پسند لہتیں چیزاں وانو گوشت، منی خیال ءَ یک حدے تک ظاہر کرتاں، باقی معاملاتاں شما سرپد بہ بے۔ پرچا آ رنگ ءَ چیز نیایگا۔ ادا آ مارا لوٹاں کہ ادا اشفاقی کشا باندا یا اشفاقی ہمے معاملات ءِ سرا، اشفاقی منی مراد ایش انت کہ کلچر ءِ دود ءُ ربیدگ ءِ بابت ءَ کہ سنگت کارے کنگا ایں، ایشی ءَ را ہمے تاثر دئیگ بہ بی کہ ایشی ءَ را بلوچ آزادی پسند اون کنگا ایں و ایشی ءِ پشت ءَ آنی دست مان ایں۔ حالانکہ آنی دست ہچ ڈول ءَ مان نہ ایں۔ اے لہتیں اسٹوڈنٹ آنی وتی یک خیالے، آ وتی کار ءَ بلے دیما براں۔ آزادی پسندانی دگہ کارے، آ وتی کار ءَ وتی حساب ءَ دیما براں۔ و باقی من کدی بانک ہانی نہ گوشگاں کہ ما ایشانی خلاف ءَ نرم بہ۔ منی خیال ءَ سنگتاں وتی جواب داتگ انت۔ نوں آ ادا اسپیس ءَ کئے دژمان داں، ما آئی ءَ را دژمان و پدر ہما حساب ءَ ترینت نہ کن۔ آئی ءَ را ما زیادہ زیادہ چپے دپا دیاں، یا کہ ما آئی ءَ را گوشاں کہ تئی دیوان ءَ من نہ ننداں۔ اکلے دیاں۔ چد و گیش آ مارا چے کرت کن، مئے بلوچ ءَ را سنگتاناں چے کرت کن؟ اگاں گوشی ما بلوچ ءِ سنگتاں ریں جنی، گوشی اگاں انچکیں آرا طاقتے ءَ بکن۔ یک گپے مارا شمارا یات کنگ لوٹی، ما وہدے کہ مضبوط باں، مئے قوم ہور بی، شریں ڈولے ءَ یک قومے بی، دادو ءَ بلوچے ءَ را نقصے رسی، آئی درد ءَ بندر عباس ءِ بلوچے ہما روچاں کہ محسوس بکن، یا بندر عباس و میناب ءَ بلوچے ءَ را نقصے رسی، آئی درد ءَ ڈیرہ غازی خان ءِ بلوچے محسوس بکن، گڑا بزاں ما وتی فکر ءِ تہا، ما وتی سوچ ءِ تہا، ما وتی کار ءِ تہا کامیاب بوتیں۔ آئی ءَ گوں ہور باندا مئے طاقت گیش ءَ چہ گیش مضبوط بو، گڑا پدا بلوچ وترا پیش داری کہ آرا کس، چاہے ہرکا بہ بی، سندھی بہ بی، پشتونی بہ بی، آ بئے اگاں بلوچ ءِ سرا لنکوک چست بکن، گڑا بلوچ آرا جواب دات کاں۔ فی الحال ما خاموشی ءَ گوں وتی کارا بکناں۔ اے بلے ہرچی گپ جناں، ما نیلی، ما چو کنی، ما وتی کارا دیما ببراں۔ اگر نہ کنفرنٹریشن ءَ شت عملی شکل ءَ آ رنگ ءَ، گڑا ہما رنگ ءَ پدا ری ایکشن دیما کیت۔ لیکن فی الحال اگر ما آ رنگ ءَ کنفرنٹریشن ءَ بریاں، مئے معاملات خراب باں۔ آ چیز ءَ شما مسئلہ ءِ حساسیت ءَ سرپد بوگ ءِ کوشش بکنیں نا۔ نوں مرچی یک شریں چیزے اتکا کہ ہر کنڈ ءَ بلوچ 2 مارچ ءَ داری، کلچر ڈے ءَ۔ اگاں ایشی ءَ را ڈائریکٹ ما آزادی پسند ءَ ہوار بکناں، دشمن آرا داری، آرا روکی، آئی واسطہ مشکلات پیدا کن۔ منی خیال ءَ شما منی ہبرانا سرپد بوتے۔ و آئی دیما کہ انو آ چشیں گپ جن یک حدے ءَ تک، جنرلی درسیں مردمانی، بلوچانی یک حدے ءَ تک گپ بوتگ، پارٹی بہ باں، چاہے چے بہ باں، کہ بلوچ ءَ را یک قومے، آئی وتی یک تاریخے است، اے بابت ءَ ہبر بوتگ، وقتاً پہ وقتاً ہبر دیماترا بنت۔ گمیشاں ادا اسپیس ءَ کائیں، یک ہبرے کناں، چنی کناں۔ بلے وتی ہبر ءَ کن، مئے سنگت کارا وتی دیما ببراں۔ اگاں نہ گوشتش من کایاں تئی دیما تپنگ ءَ گوں اوشتاں، ترا ہچ ڈول ءَ کارا نئیلاں، آ گڑا رندے ہبرے بی نہ پدا۔ جی سنگتاں۔ جی شورے جان، تئی مہربانی۔ شوا صحیح راست گوشتے، مار شوے دعا ضرورت آں۔ بس شوا ہمشاں گندے، ہمے کہ پروپگنڈا کناں، اے انشاءاللہ ما وتی ڈگار کاریں، مئے ہما مئے ایدا کہ حقیقتی ڈگار سرا مکارا گندگان بابا سائیں۔ ہما ما وتی انشاءاللہ پٹو نو مار ہمے اشیں ہچ تو مار گزر نے۔ بس شوے دعا ضرورت بی، شوا ہمے احساس بی کہ ہمے مخلوق کے یدر گوشتا میرے بلوچ بھائی، میرے بلوچ ہم ایک ہیں۔ ایدا ما ہمگا گوشوں، ہمارا مرنا جینا یک ہیں، مئے ہر شے یک ہیں، پر نہ، اشیں دل اندرا لیغار استیں۔ ما اشیں ہچ دن لوٹوکیں، ما چے ڈیمانڈا کنگ نا؟ اشواک چے ڈیمانڈا کنیں؟ غازی زبیر چیا پہ گریغیں چکیں ڈولا؟ آں گوشگیں بھائی، مئی یک زبان ہے، مئی زبان ار بلے، بس مئی زبان عزتا کنے، مئی زبان پریزرو کنے منا بلے، بس ما تمی ہچی دن لوٹگاں۔ اے نی مار منا ہمکر تکلیف بتا کہ اشواکار، شورے جان شو ہما میربل براس منا ہمائی دکھ بیگا۔ بھائی، یہاں پر لوگ ہیں جن کی تصویریں ہیں غداروں کے ساتھ، جو دشمن ہے بلوچ ان کے ساتھ ہے، تو وہ بیٹھ کے ابھی آج بات کر رہے ہیں۔ کبھی ہمارے بچے، جب ہمارے ساتھ ظلم نہیں ہوتا ہے تو انہوں نے ٹویٹ، بابا ما ٹویٹ نہ کھدا، منا طاقت نہیں۔ ما گوشاں کہ بھائی اگر تا تصویر یدر گتی ہے سراج خان، ما آئی لوگ مردم سوریش جان، مستر حقیقت آ دساں بابا، مئی آغ رو میں، مئی چک کھایاں، آئی ماس کے، آئی لوگی کے، مئی یک رشتے داری ہیں بابا سائیں۔ ما ہما ختم نہ کھود کناں بابا۔ ہر انسان ء وتی ٹوک استیں، ہر انسان ء وتی رشتہ داری، ہما ما ختم نہ کھود کناں۔ ہاں، ما وتی بلوچ ء کشائینتا، ما بلوچ ء دژمن بتا، ما بلوچ ء نقصان داتا، من گڑا اللہ ء نہ بشکی، نہ من بلوچ قوم ء نہ بشکی۔ باقی مئی سنگتی، ما شورے جان، ما و ایچ سنا اش پڑتیاں۔ مئی درائیں سنگت آرمی لافا ہے، مئی درائیں سنگت سیاست لافا ہے، مئی درائیں شاپی یہ سنگتی استین بابا۔ منا اگر بابا سے غلط کھنگی کھبی یا ما دا لکھنا، ما دومی نام اش بیایا یا تو نہ، ما یک شے استاں، پر منا اگر غیرت ہے آخر مودی کارا کھنگا، منا مردمار اعتراض بیگے ضرورت ہی نہیں۔ شوے مہربانی، شوار لکھ آفرین ہے، شوار ودی نظریہ یا پاس وائر کو دیے، ودی سوچا یہ وٹے ایر کنگے، ما واقعی ما آزادی پسند نہیں، ما تئی ٹوک لکھ آفرین، ما ودی ٹوکا کنگا، نہ من ایشیں پیش، ما ایشیں کہ شوا گوشت نہ کہ بلوچاں شوا گڈ ایشیں مدد آ کنے، بانگا سندھو دیشیں، من نہ کنانش۔ مرشی مئی زبان ہے نہ کنگا شورے جان، ما ایشاں، ما ودی گٹ ہون واسطہ دیاں، بانگا ما ایشاں، اے من کھلاں۔ مرشی ما دانے ایشیں دستا، نام چینے آفا اے بوتل ہے نہ بوخت کنگا۔ مرشی یہ بانگا آفا کہ می سرا ریشا، ایشیں ما ایشیں سر باور نہ کنا۔ اے ہا، غیرتا کنا، مئی زبان سرا کہ خلاف پروپیگنڈا کنا، بیایا، گن مئی دل سارت بی یار، واقعی مئی سندھی مئی براتا۔ مرشی منا ایشاں ودی دشمن کھدا، مئی دشمنی چینی، ما ای سرے دشمن نیا، اللہ آیا حیاتی آدا، ما آیا خون چینیا، مئی زبان دشمن بتگا، ما آیا حیر نہ لوٹا۔ بس اللہ ودی نصیبا نی ہما کر، مئی دلش بدوا درکھوی، ما ودیک نہ کن کنا، ما بدوا دیاں کہ یار باید ہے تھمی مئی ماسی زبانا تا گار کنگ ہے، تھمی ماسی زبان ہے سرا حملہ کنگ ہے، تھمی مئی پھر ڈاڈا جکھرانی کھے، جکھرانی ایشاں، شورے جان مرشی حالت ہمشیں، ہر بلوچ قوم مرشی سندھا نشتی ہیں، یقینا کنے مئی سا ایک کلیں قوم شناختا گار کنگے۔ چانڈیا کھدئی بکال، جکھرانی کھدئی جکھرا، اڑے بابا جکھرانی ڈومکی ہیں، جکھرانی ڈومکی اولاد ہیں، ہمائی اش درکھفتی ہیں، مئی یک تاریخ ہیں، نی حالت ہمشیں، اے نی باقاعدہ لٹریچر، کتابیں ذریعہ مردمان اے مس گائیڈ کنگا۔ پر خیر، اشیں گوشگا ہچ نوی، ما ہر وقت ہمیں ٹاک کناں، اگر اشفاق مری برو، زبیر خان مری برو، مئی نسل ختم بی، گرت تے ایک کار، الحمدللہ، باز گراؤنڈ تہا آختو شدا۔ ہر مردما محسوس بیگی ہیں، ہر مردما فخر بیگی ہیں کہ ما بلوچی ہاں، ما چاپ وتی بلوچیتا لکھنا، چاپ من سندھی میاں ناجائزی، میں براس میاں ناجائزی کنگے۔ باید ہے، پر ما یدر پیش ما پرائرٹی داتوں کہ ما سندھی ما ٹاکا کنا، منا ہمکر مہر ہستا، منا ہر زبانا گوں مہر ہستا۔ پر مرشی یقینا کن منا کہ اے ہمکر مئی دلام نفرت ما کدش، ہمکر نفرت ما کدش مرشی کہ اے مار وختی نشتو نعرہ جنینگا کہ ما چیا کنو یار، نعرہ تا چاپ جنینگا، تا چاپ مار تکلیفا دیگا چاہگا، ما چاپ نعرہ جنا، ما نہ جنا نعرہ۔ پر خیر، بہرحال، اشیں کہ سوچیں، شوے ٹھوک ما 100% اتفاقا کنگا۔ شوے ہمیں دعا میں پا کافی ہاں، باقی مار شوے ہما کہ میں مورلی سپورٹ آ کنگے، میں پا ہمید گنج ہیں، میں پا کھوڑ ہیں، میں واسطہ باز ہیں، اصل باز ہیں۔ بر شوے دعا ضرورت ہاں، شو ہمیں ٹھوکے اشکنگے، میں ٹھوکا دیما برگے، چاپ کے ایدا گراؤنڈ سرا کار ہیں، اے سینسس ختم بی رو، میں سمجھنگا ودن 20، 25 ڈیز اندر اے سینسس ختم بی رو۔ باید ہے پر ایشا نفرت باز پھیلائیں تھا، پر انشاءاللہ اے نفرت ختم بی رو، اے سینسس بلا ختم بی، نفرت نہ بتا بلوچ آرنی احساس بتو شدا۔ میں آؤکے جنریشن مرشی ہمائی ایج کم از کم ہستیں 10 ایئرز یا 12 ایئرز، نیکسٹ سینسس ہم انشاءاللہ تعالی ہمیں کہ باقاعدہ محسوس کنگا یار ما بلوچ ہوں، آ سندھی ہاں۔ جوائن شے ما نفرت نہ کنگا، پر وتی زبان پرزرو کنگ واسطہ اگر آ بلا نفرت سمجھا، بلا سمجھا، ہزار دفعہ سمجھا۔ اور دومی منا اشیں ترس دلیں، الحمدللہ، الحمدللہ، کا شاید پرواہ نہیں، وتی سر می زندگی موت می اللہ دست ہے، عزت ذلت مالک ہمائیں، باقی می زبان واسطہ بلا مار مرشی زائیں دیاں، می چم سار، میں مار قبول ہیں۔ پر اشفاق جان تئی دست برزانی ہر کسے چاکر جان دا، باز منتوار۔ شورے جان شوے منتوار، ما جی بلوچ ہے، باز منتوار ہم کہ مار حوصلہ افزائی دے، ادیانی ہے، میں گوار ہے۔ بس شوے دعا ضرورتاں، دومی ہچ دنا بس۔ منتوار غازی جان، منی ہیال ءَ ترا پروف کنگ ءِ ضرورت نہ ایں۔ تئی یک عملے، جوانیں عملے، و آئی ءِ ما حمایت کنوں۔ جی، وسیم رضا، آپ بات کریں، بلوچی میں کریں گے یا اردو ءَ کنے تے؟ جی وسیم رضا صاحب۔ ادا اهو سڀني کي سلام. هاڻي اهو توهان ٻڌايو ته مان سنڌيءَ ۾ ڳالهايان، اردوءَ ۾ ڳالهايان، انگريزي مان ڳالهائيندم ڪونه. سو مان توهان جي جی، اچھا، اردو میں تو ہمارا سمجھ میں آ جائے۔ جی ہاں۔ آپ کا آواز نہیں آ رہا ہے۔ وسیم بھائی، آپ کا آواز کٹ رہا ہے، آپ یا تو ریجوائن کریں، میرے خیال میں تھوڑا بہتر ہوگا۔ افات و وقت آتا۔ جی سنگت، ما ٹوکے دیما آرگ لوٹاں کہ گندے نا یک چیزے، بازیں مارا شے گندگ ءَ نا۔ نی اے وقت ءَ یک واقعہ بیتا، من گو جیکب آباد ءَ، مئے سنگتے ہمودا استا، یک ناسرپدیں میرے ءَ ہمائی ءَ باقاعدہ دھمکی داتا، بلکہ دھمکی نہ داتا، سئے چھورو آئی ءَ دیم چہ لوگ ءَ راہی کتانتی۔ خارانی سنگت ءَ کہ برو تو آئی ءَ دھمکی ءَ دئے، لوگ ءَ کش کھیندر کھاں، یہ ویڈیو جوڑے نا۔ تو ایرگیں واقعہ بیگا، تو ایرگیں واقعہ مئے گوت مرچی کسے نہیں نا۔ تو غازی ءَ را ما فون کتا، غازی ہمودا ہما مسئلہ سرپد کنائینتا، مخلوق ءَ را داشت کہ با ایرگا نہ کئے نا۔ تو نی ایرگیں واقعہ تو مئے گورا بیوخا۔ مرچی ما زی پیری یک مردے ہما نادر مغیری نام ءَ استا۔ پبلک سرا چی سندھ یونیورسٹی ءِ پی آر او نا۔ آئی یک پوسٹ جو کہ ہرچی کہ مئے مغیری خاندان ہستے ہیں، ہما وتی قبائل، ہما بلوچی لکھی نا۔ باقاعدہ ایشاں اخبارانی لافا یار، یک عام مردے تو ہمائی یار چیا اخبارانی لافا یار خوار کنگا ہے نا۔ آ وتی باقاعدہ فیس بک ءَ ہما کہ شے مین اخباراں ہمانی لافا داشتگ کہ بھائی اے گند سندھ دشمنی ءَ کنگا ہے۔ تو آ مخلوق ءَ ہمکر پریشر کدا، ایش ہمکر پریشر کدا، آ غریب ءَ کسے وتی پوسٹ ڈیلیٹ کدا و رندا آئی یک پوسٹ کدا کہ ما کل سندھی ہوں، ما سندھی لکھائیں۔ پرچہ آ غریب ءَ را ہمے مجبوری ہے کہ آ وتی کسے نوکری بنائے کنا۔ تو اے سردار مئے گو مرچی مئے ایم این اے، ایم پی مارا گون نہ انت۔ بازیں مئے کسے نا بے وسی ءَ بازیں سنگت پوہ نہ بیگا نا۔ ہر کسی وتی مطلب ءَ، مقصد ءَ، ہما مئے گو جکھگ نہ انت نا۔ تو اے استاں، اے ماحول است، اے چیز است۔ نی اے سنگت لوٹگا ہے کہ ہرچی یک سنگت کم سردار یا میر مارا گون ہے، ہما اگر مئے کمک ءَ کدکاں، اے گوشاں ہما ایلیمینیٹ کنے، ہما بریں ایشارا بالکل کسے نہ بے سرو پاد کنے، گڑا ایشارا کسے ما لٹھا جنے نا۔ تو بازیں شے استاں۔ جی وسیم بھائی، آپ بات کریں۔ ابھی آواز آ رہی ہے؟ جی سنگت، ابھی آواز آ رہی ہے۔ اچھا، شکریہ آپ لوگوں کا۔ پہلے تو آپ لوگوں نے مجھے مائک دی۔ میں نے دو تین چیزیں آپ سے سیکھی۔ میں نے ابھی بھی جی بلوچ صاحب جس اسپیس میں ہوتے ہیں، میں نارملی جاتا ہوں اور میں نے ان کو سنا بھی ہے۔ اور اچھا بولتے ہیں، بہت اچھا، اور تجربہ بھی ہے ان کے پاس کافی۔ اچھا، میرا تعلق جو ہے وہ سندھ کے گاؤں کوڈیجی کے ایک چھوٹے سے گاؤں میں ہے، جہاں ابھی بھی سیلاب کا پانی کھڑا ہوا ہے۔ اور پہلے بھی شاید میں کہہ چکا ہوں کہ 50 سال پرانے ہمارے ہاں جتک قبیلے، مینگل قبیلے اور زہری قبیلے ہیں۔ تو ہمارا تو بھائی بہت پرانا تعلق ہے، اور جو بھی سوچ ہمیں ڈیوائیڈ کرے گی، چاہے وہ کسی بھی شکل میں ہو، وہ ہمارے کسی بھی طریقے سے خیر خواہ نہیں ہے۔ تو آپ لوگ یونائٹ رہیں ان چیزوں سے۔ یہ جو کہہ رہے ہیں کہ جو آپ سندھ میں رہ کے اور سندھی لکھیں، کیوں بھائی؟ لسبیلا کے جام، انہوں نے، لسبیلا کے جو جام ہیں وہ بلوچستان میں رہتے ہیں نا۔ تو ہمارا تعلق تو بہت پرانا ہے۔ یہ اعلیٰ حضرات پتہ نہیں کہاں سے یہ اوٹ پٹانگ کی چیزیں لاتے ہیں۔ ایک دوسری میں، ایک بہن نے بولا تھا، مجھے ان سے سوال کرنا تھا، وہ بلوچی میں بات کر رہی تھی کسی کمپلیکس کا، تو مجھے ان سے یہ سوال کرنا تھا کہ کس بنیاد پہ ایک تین افراد ایک پوری قوم کی نمائندگی کس طرح کر سکتے ہیں، جن کا نہ کوئی ووٹ بینک ہے، نہ کسی الیکشن میں کھڑے ہوئے ہیں، وہ رہتے کہاں ہیں پہلے؟ تو یہ چیزیں آپ، جو ہے، جو بھی ہو، سندھ کا بندہ جو ڈویژن کی بات کر رہا ہے زبان کی بنیاد پہ، نہیں بھائی، بلوچ ہیں، بلوچ سندھ میں بھی رہتے ہیں، ان کا یہ حق ہے وہ اپنی زبان سے اتنا ہی پیار کریں جتنا میں اپنی زبان سے کرتا ہوں، اس میں کیا حرج ہے؟ ہم جو جس نہج سے گزرے ہیں، میں بہت زیادہ لائک کرتا ہوں میر غوث بخش بزنجو کے، بہت زیادہ ان کو لائک کرتا ہوں۔ میرے ابا ان کے ساتھ رہے ہیں، ابھی بھی ان کے تعلقات ہمارے ساتھ بہت اچھے ہیں، ہم لوگ آتے جاتے ہیں۔ یہ کمیونیکیشن کا گیپ ہے اور بدقسمتی ہے کہ مجھے بلوچی نہیں آتی اور آپ لوگوں کو سندھی نہیں آتی۔ تو ابھی کوئی بات ایک بندہ کر رہا تھا ٹوپی میں بھائی والا، اس کی میں نے صرف دو لفظ سمجھ میں آئے، بابا سائیں، بابا سائیں، اس کے علاوہ مجھے کچھ سمجھ میں نہیں آ رہا تھا۔ لاسٹ جو سیلاب تھا وہ لاڑکانہ اور قمبر شہداد کو ہٹ کیا تھا، اس میں میں تھا، تو میں نے وہاں صرف دو لفظ سیکھے تھے، انت حال خیر جوڑ خوش۔ تو پندرانی قبیلہ ہے بروہیوں کا، میرے ان کے ساتھ بہت اچھے تعلقات ہیں اور پچھلے 10 سال سے ہیں۔ بھائی، آپ کی شناخت ہے، آپ کا حق ہے اپنی شناخت کے ساتھ رہیں، اور جو اور بھی جس بھی صوبے میں رہتے ہیں، وہ ان کا حق ہے اپنی لینگویج کو پروٹیکٹ کریں، اپنے صوبے کو پروٹیکٹ کریں، اپنے حق کو لیں۔ کوئی آپ کو پلیٹ میں اٹھا کے حق نہیں دے گا۔ حق کے طریقے ہیں، کوئی جمہوری طریقہ استعمال کرتا ہے، کوئی غیر جمہوری طریقہ استعمال کرتا ہے، اور اس کے پیچھے بھی کوئی نہ کوئی حادثہ ہوتا ہے، خود سے کوئی ہتھیار نہیں اٹھاتا۔ تو مجھے سب سے زیادہ تکلیف ہوئی جب میری بہن نے اپنے آپ کو یونیورسٹی کے گیٹ پہ، جس طرح وہ شہید ہوئی، اسی یونیورسٹی میں مجھے 3 مہینے مسلسل جانے کے بعد بھی میرا داخلہ نہیں ہوا تھا، اور میں میرٹ میں ٹاپ 10 پہ آیا تھا۔ میں ایم پی اے کرنا چاہ رہا تھا پبلک ایڈمنسٹریشن میں۔ تو بھائی، زیادتیاں ہوں گی تو کیوں نہیں بولیں گے؟ ہر ایک کا حق ہے، جس کے ساتھ جہاں بھی زیادتی ہوتی ہے، یہ اس کا آئینی جمہوری حق ہے۔ وہ بانگ درا پہ بولے، بڑی اونچی اونچی آواز سے بولے، اور جہاں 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 بولنا چاہتا ہے بولے، یہ اس کا رائٹ ہے۔ بس میں یہی کہوں گا، آپ لوگوں کا بہت شکریہ، توهان سڀني جي وڏي مهرباني۔ خوش رهو، متحد رهو، ٻڌيءَ سان جيڪو آ ڪم ٿي ويندو انشاء الله. پر اهو سڃاڻيو ته توهان جا اوڙي پاڙي ۾ اهڙا گهڻا ماڻهو هوندا، توهان جا ڪلها استعمال ڪن. ڪنهن جا به ڪلها استعمال ٿيڻ کان پنهنجي پاڻ کي بچايو. وڏي مهرباني، وڏي مهرباني، وڏي مهرباني. توبہ کناں اشفاق جان، بالکل وسیم صاحب، ہم لوگ کہتے ہیں کہ جو زبانیں ہیں وہ ہمارے ٹریژر ہیں، قوموں کے ٹریژر ہوتے ہیں، پریزرو کرنا، ان کو حقوق دینا، ان کی شناخت کو برقرار رکھنا، یہ ہمارا قومی فرض ہے۔ جتنے بھی مطلب زبانیں ہوں، جتنے مائنورٹی زبانیں ہوں، وہ ان کو جو ہے اسی حالت میں، اوریجن حالت میں رکھنا اور آگے والے نسلوں تک اس زبان کو پہنچانا، یہ ہمارا جو ہے قومی فرض ہے۔ جس طریقے سے ایک قوم کے لیے، قومیت کے لیے آکسیجن جتنا ضروری، مطلب انسان کے لیے آکسیجن اتنا ضروری ہوتا ہے، قوم کی شناخت کے لیے اس کا زبان، اس کا کلچر آکسیجن کے مانند ہے۔ جب لوگ آتے ہیں، مطلب ایسی باتیں کرتے ہیں ضرور، لیکن ہم ان کو جو ہے انفرادی حوالے سے ڈیل کرتے ہیں، ہم ان کو اجتماعی حوالے سے نہیں دیکھتے ہیں۔ اور ہم کو پتہ ہے کہ جو سندھ میں مطلب ایسے بھی نہیں ہے کہ سارے جو ہے یہ فاشسٹ ذہنیت لے کے وہ ہوتے ہیں، نہیں، ایسی بات نہیں ہے۔ باقی جی ہانی گوہر، تئی دست چست انت، تو تئی ٹوکا کاں دا۔ جی، باز منت وار تئی چاکر۔ ما اردو ءَ گپ کناں، وسیم بھائی نے جو بات کی کہ میں نے اتنا سنا کہ احساس کمتری یا احساس برتری کی بات کی، مئی توار آ؟ جی، جی، توار پیداک انت۔ جی، منت وار۔ میں آپ کو ایک چیز بتاؤں وسیم صاحب، اچھی بات ہے، آپ جیسے دوستوں کو یا آپ جیسے لوگوں کو جب ہم بھائیوں کو سنتے ہیں، ہمیں خوشی ہوتی ہے۔ بات یہ ہے کہ ہوتا ہے نا قوموں میں کچھ، میں نے کہا کبھی قومیں اور کبھی انفرادی طور پہ لوگ یا پارٹیز، کسی بھی، یہ بہت بری بیماری ہوتی ہے، اس کو احساس کمتری کہیں، احساس برتری، یہ دونوں بیماریاں ہوتی ہیں۔ اور یہ ایسا نہیں ہے کہ یہ نہیں ہوتی یا جنم نہیں لیتی، اور اس کو ہم پریکٹیکلی دیکھتے ہیں۔ آپ نے کہا کہ دو چار لوگ، پورا سندھ نہیں ہے، اس طرح کے ایشوز نہیں ہیں، لیکن کیا آپ یہ دیکھ رہے ہیں کہ اب بھی جو، اگر آپ نے سمجھا ہو، اشفاق نے ایک واقعہ ذکر کیا کہ انہوں نے ایک پوسٹ لگائی اور اس پوسٹ کو نیوز پیپرز میں دیا گیا، ایک بلوچ جو ہے وہ پھر مجبور ہوتا ہے خود کو سندھی لکھنے پہ یا سندھی زبان کو لکھنے کے لیے، وہ لوگوں کو دوبارہ ایک میسج کرتا ہے۔ تو یہ ایک بندے کا کام نہیں ہوتا۔ وہاں پھر جب اس طرح کا کردار ہو، اگر ہم یہ دیکھیں کہ مظلوم قوم جہاں ہم کہتے ہیں، ایک سندھی مظلوم قوم ہے، بلوچ مظلوم قوم ہے، ایک ریاست کے قبضے میں، جو ہم بات کرتے ہیں ہماری سوچ کے مطابق، اور پھر ہم ان کے ٹویٹس دیکھتے ہیں اور ان کے میسجز اور پیغام دیکھتے ہیں ان لوگوں کے جو یہ کہتے ہیں کہ یہ پاکستان کے جو سینسز ہیں ہم انہیں نہیں مانتے، پاکستانی خانہ شماری کو نہیں مانتے، یہ ہمارا کام نہیں ہے، ہم اسے تسلیم نہیں کرتے، اور پھر وہی اس پر ایشوز اٹھاتے ہیں۔ پھر وہ اسی پہ کام کرتے ہیں اور بھرپور طریقے سے کام کرتے ہیں کہ جی آپ لوگوں نے، کمپین چلاتے ہیں کہ آپ لوگوں نے بلوچی زبان کے خانے میں سندھی لکھنا ہے، اور پھر آپ یہ سمجھیں گن پوائنٹ پر یہ بات ہو رہی ہے نا، اب وہ گن نہیں ہے تو آپ آج کے جو سوشل میڈیا ہے اسے بھی آپ گن سمجھیں۔ جس لیول پہ آج بلوچ سے بات کی جا رہی ہے اور جس لیول پہ بحث کی جا رہی ہے اس پہ، آپ دوسری بات یہ دیکھیں کہ یہاں جب ہم بات کر رہے ہوتے ہیں، آپ جیسے چند لوگ اگر بیچ میں آتے تو شاید بلوچ بات بھی نہ کرتا۔ ہم سمجھتے کہ بھائی سمجھدار لوگ بیچ میں آ گئے ہیں، وہ میچور لوگ بھی آ گئے ہیں جو سمجھتے ہیں کہ یہ چیزیں جو ہے دو قوموں کو تفریق میں ڈال رہی ہیں، دو قوموں کے اتحاد کو خراب کر رہی ہیں، دو قوموں کی تحریک کو خراب کر رہی ہیں۔ کہ آج سندھی خود اس کے لیے جو ہے وہ برسر پیکار ہے، تو بلوچ کو بولنے کی ضرورت ہی نہیں تھی۔ کیونکہ جس میں پھر ہم یہ دیکھیں نا کہ ان کی قومی فائدہ تھا، سب نے خاموشی ساتھ لی۔ آج بلوچ نے آواز اٹھائی تو آپ وسیم بھائی آپ بھی آ گئے، کوئی دو چار اور دوست بھی، بھائی بھی آ گئے اس طرح کے، جنہوں نے اس بات کی حمایت کی۔ کل وہ کوئی میمن صاحب تھے، انہوں نے ٹویٹ بھی کیا، ہمیں بڑی خوشی ہوئی، ہم نے فوراً ری ٹویٹ کیا، ہم اپریشیٹ کرتے ہیں ایسی چیزوں کو، ہم ویلکم کہتے ہیں، خوش آمدید کہتے ہیں ایسی چیزوں کو۔ لیکن یہاں بھی دکھ ہوتا ہے جب خاموشی اختیار کی جاتی ہے۔ اس کارڈ کو یوز کر رہا ہے ایک بندہ، اگر وہ آپ سمجھتے ہیں کہ وہ نیگیٹو ہے، آپ اسے یوز بھی کرنے دیتے ہیں اور آپ لوگ خاموش بھی رہتے ہیں، اس پہ کوئی آواز نہیں اٹھاتے، تو اس کو ہم کیا کہیں؟ پھر دوسری بات، یہاں اوپر میں نے ایک جو اس نے چاکر نے، پہلے میں نے لگایا تھا، چاکر نے دوبارہ اوپر مینشن کیا ہوا ہے۔ یہ وہ شخص ہے کھوسہ صاحب جو خود کو ایک رائٹر کہتا ہے۔ سب سے بڑی چیز ہوتی ہے جب ہم کہتے ہیں کتاب لکھو، لکھو اور پڑھو، ہم اس کی کمپین کرتے ہیں، اس کے لیے بات کرتے ہیں۔ ایک شخص ایک غلط نصاب کو ترویج دے رہا ہے، وہ اس کو لکھ رہا ہے، وہ اس میں ہسٹری بھی، کہ دوسری قوم کی ہسٹری کو بھی تروڑ مروڑ کے پیش کر رہا ہے، وہ آپ کی لینگویج پہ بھی بات کر رہا ہے، آپ کی قوم پہ بھی بات کر رہا ہے۔ جب ہم ان سے اخلاق کے دائرے میں، بلوچ نے نہ گالی دی ہے، نہ بلوچ گالی دیتا ہے، کیونکہ بلوچ دلیل سے بات کرتا ہے، اس کے پاس دلائل ہیں۔ اب جب ہم ان سے بات کرتے ہیں تو وہ پھر ہمیں اس طرح کے ڈی ایم کرتے ہیں۔ اب آپ اس کے الفاظ دیکھیں، جوتے بھی مارے جائیں گے، آپ لفظ دیکھیں۔ تو مطلب یہ ہے وہ، آپ جسے کہتے ہیں نا قومی تربیت، قومی رویے ہوتے ہیں، جو آپ کسی بلوچ سے اس طرح کے الفاظ نہیں سنیں گے۔ جی وسیم صاحب۔ اچھا، میں کھوسہ صاحب کی اسپیس میں جاتا رہتا ہوں۔ شکریہ آپ کا کہ بغاوتاً میں نے آپ کو مجبور کیا اردو زبان بولنے میں، اور میں اسی زبان سے آپ کو جواب بھی دے رہا ہوں۔ تو ہر جگہ، ہر گھر یا معاشرے میں مختلف سوچ کے انسان ہیں۔ جہاں تک میرا تھوڑی سی معلومات ہے کہ یہ اعلیٰ حضرت بذات خود ایک مخصوص طبقے سے تعلق رکھتے ہیں، اور میں ان کے اسپیس میں جاؤں گا اور میں کوشش کروں گا کہ آپ میں سے بھی جی بلوچ بھائی بھی آ جائیں، اور اس اسپیس میں اگر آپ لوگ بھی ان کو بلا سکتے ہیں تو ان کو لائیں، یہاں کے لوگوں کو بھی لائیں۔ یہ مکالمہ جس طرح سوشل میڈیا سے شروع ہوا ہے، یہیں پہ ختم ہو جائے اور اچھے طریقے وسیم بھائی، آپ کا آواز کٹ رہا ہے، آپ اگر ریجوائن کر دیں تو آپ، جی، آواز آپ کا کٹ رہا ہے۔ اور دوسری بات یہ ہے کہ اس بندے کے اسپیس میں ہم لوگ گئے تھے صبح، لیکن وہ بندہ ایک تو یہ ہے کہ ہم لوگ کو اسپیکر نہیں دیتا۔ جب ہمارے اسپیس میں اسپیکر نہیں دیتا، وہ نکالتا ہے نا، اور جب ہمارے اسپیس میں آتا ہے تو بات کر کے پھر چلا جاتا ہے۔ یہ بندہ جو ہے قائل ہی نہیں ہے، ڈائیلاگ کے قائل ہی نہیں ہے نا، یہ بندہ ڈائیلاگ مانتا ہی نہیں ہے۔ ٹھیک ہے، جہاں تک مجھے پتہ نہیں ہے آپ نے جو ہے، آپ کو وہ بات کرنے چھوڑے گا، نہیں چھوڑے گا، لیکن مسئلہ یہ ہے کہ وہ میرے خیال سے ڈائیلاگ سے آگے نکل گیا ہے۔ اس کو میرے خیال میں وسیم بھائی کوئی اور بات کر رہے تھے۔ اگر وسیم بھائی آپ ریکنیکٹ جی، وسیم بھائی۔ آپ اگر ریکنیکٹ ہو تو بہتر ہے۔ سنگت مان نہ ہرچی کہ اے پوہاں شبیرانی ہیں یا اے کھوسہ ہیں، ایشیں ہر اسپیس لاپا رواں سندھیانی ہمودا داں برکے ٹوکا کنا، زاں و بد گوشاں گرداں کاینت۔ ایشانی کر عزت نہ ہیں، بلے ما ایشان کمے باز عزت دیگا ہے۔ تو ما یہ فائدہ چست کنگا و مخلوق را کستے رد دیگا نا۔ گوشنت نا کہ کسے انگو تئی چے بی نا، بے ایم کنگی، گڑا سوشل بائیکاٹ کنیت نا۔ اے اسپیس انی تہا کانت ریموو کنیت اور ایشانی اسپیس ہم مرویت نا۔ تاکہ اے ایشن نا، ایشانی دل ہرچی ہست بس ہمودا اے وتارا وا چے کننت۔ ہچ ضرورت نہیں نا، اے وڑے مردم ٹوکے لائق انت نا۔ جی وسیم بھائی، وسیم بھائی بھی آپ بات کریں۔ ہاں، تو یہ کھوسہ صاحب کی اسپیس میں جاتا ہوں، وہ مجھ پہ بھی فتویٰ ٹائپ کے جو ہے چیزیں پھینکتے ہیں میرے اوپر، اور میں بہت اچھے طریقے سے جواب دیتا ہوں چیزوں کا۔ اور دوسرے جو حسین صاحب ہیں، وہ جب بھی جس بھی اسپیس میں میں جاتا ہوں، وہ جیسے ہی میں انٹر ہوتا ہوں، وہ اس اسپیس سے بھاگ جاتے ہیں۔ تو یہ تھوڑا سا میں آپ کو بتا رہا ہوں ان دونوں کا۔ اور تیسرا کوئی آپ نے جو نام لیا، جس تیسرے اعلیٰ حضرت کا، انہوں نے مجھے ریکویسٹ بھیجی تھی فرینڈ شپ کی، میں نے ایکسیپٹ ہی نہیں کی۔ تو میرا اتنا تجربہ سیاست کا نہیں ہے، لیکن میرے ابو جو ہے وہ غوث بخش بزنجو صاحب کے ساتھ بہت کلوز رہے ہیں، اور میں بہت زیادہ اب بھی جو پاکستان کے جتنے بھی سیاستدان گزرے ہیں، میں بہت زیادہ ان کو لائک کرتا ہوں۔ لیکن وہ آج، کل میری واپسی ہوئی گاؤں سے، 3 ہفتے کے بعد میں گیا تھا۔ تو ہمارے یہاں مہمان آئے ہوئے تھے، ایک پنڈی کے اعلیٰ حضرت تھے، دوسرے لاہور کے۔ تو ابو بتا رہے تھے، جو سردار مینگل صاحب بڑے سردار تھے، ان کے بیٹے کو مارا گیا تھا۔ تو گورنر تھے اپنا میر صاحب، میر غوث بخش بزنجو صاحب، وہ چلے گئے بھٹو صاحب کے۔ ہاں، اور اس وقت ٹکا خان میرے خیال میں آرمی چیف تھے۔ تو بھٹو صاحب سے بولا، بھائی، ہمیں پتہ چلا ہے اور یہ کارروائی ہوئی ہے۔ تو میر صاحب نے اس وقت بھٹو صاحب سے کہا تھا کہ ہمیں ایسا لگ رہا ہے کہ ہم لوگ جیل میں جائیں گے اور آپ پھانسی پہ چڑھیں گے، لیکن میں پیچھے جا کے اپنے بلوچ بھائیوں کو کیا سمجھاؤں گا؟ تو اتنے بڑے ویژنری لوگ پیدا ہوئے ہیں، اور وہ بھی بلوچستان سے۔ تو مجھے بہت زیادہ اچھا، ان کے ساتھ سب سے بڑا المیہ یہ ہے کہ بہت کم میر غوث بخش بزنجو کی چیزیں یوٹیوب پہ ہیں، سوشل میڈیا پہ ہیں۔ تو میں دعا کرتا ہوں، اور اس حوالے سے اگر میر غوث بخش بزنجو کی سوچ وہاں پنپ رہی ہے، تو آج وسیم رضا کہتا ہے کہ وہ اس میں کیا کردار ادا کر سکتا ہے پریکٹیکلی، پازیٹیولی، جس سے ہمارا وہ جو دوستی والا تعلق تھا، وہ اپنے حقوق کو محفوظ کرنے والا تعلق تھا، وہ جڑ سکے۔ شکریہ آپ لوگوں کا۔ اچھا، ایک دوسری بات میں نے آپ سے عرض کرنی تھی کہ وہ 3 دنوں کی ایک کانفرنس یا ورکشاپ ہوا ہے پیرس میں، انٹرنیٹ فار ٹرسٹ، وہ کائنڈلی آپ لوگ دیکھ لیں، بہت سی چیزیں آپ کو پتہ چلیں گی کہ سوشل میڈیا بذات خود ایک بہت بڑی مائنڈ میپنگ کا ٹول ہے، اور وہ کس طرح یوز، مس یوز اور ری یوز ہو رہا ہے، اور ہمارے پاکستان میں وہ اس کی بدترین مثال ہے۔ شکریہ آپ لوگوں کا، بہت شکریہ۔ جی سنگت، منتوار۔ وسیم بھائی، ایک بات آپ نے کہی کہ کسی کے کام استعمال مت ہونا، استعمال ہم بالکل نہیں ہوں گے، ہم شعور رکھتے ہیں اتنا، آپ ہمارے دوست ہیں اور ہم گراؤنڈ کے بندے ہیں، ہمیں پتہ ہے کون کیا ہے، کون کیا نہیں ہے۔ تو یہ آپ اپنے وہ دل میں رکھیں کہ اس طرح کا کوئی چیز نہیں ہوگا۔ جی، شوری جان، تو ٹوکے کنگ لوٹے؟ جی، وسیم بھائی، آپ کا شکریہ۔ ہم بھی جو آپ کا موقف ہے بلوچ کے حوالے سے، سندھ میں رہنے جو بلوچ ہیں یا سندھی ہیں، ہم بھی اسی موقف کے قائل ہیں۔ اس طرح آپ نے بولا تھا، میں آپ کی باتوں کو اپریشیٹ کرتا ہوں۔ ہمارے سارے جو دوست ہیں، حالانکہ ابھی جن بندوں کی طرف آپ نے اشارہ کیا، انہوں نے آ کے یا ہمارے دوستوں کو جو اسٹوڈنٹس ہیں، مطلب بلوچی زبان اور کلچر کے حوالے سے وہ ایک جدوجہد کر رہے ہیں، انہوں نے آ کے، حالانکہ جس طرح آپ ہمارے دوستوں کی حوصلہ افزائی کر رہے ہیں، اسی طرح یقین مانیں، اگر سندھ میں جو ہمارے سندھی بچے ہیں، وہ اگر سندھ کی تحریک میں، تحریک سے مراد سندھ کی جو نیشنلزم ہے، اس میں اس کا کلچر آتا ہے، اس کی ادب آتا ہے، تاریخ، اگر وہ اس چیز پہ کام کر رہے ہوتے ہیں تو ہمیں بطور بلوچ ان کو انکریج کرنا چاہیے۔ جس طرح آپ ہمارے جو طلباء ہیں یا بلوچ، کیا کہتے ہیں، اسٹوڈنٹس ہیں، ایکٹیوسٹ ہیں، ابھی یہاں جو غازی زبیر بیٹھا ہے یا اشفاق موجود ہے، وہ سارے میرے خیال میں عمر میں اتنے بڑے نہیں ہیں، زیادہ سے زیادہ 20 سے لے کر 30 سال یا 35 سال اس عمر کے ہوں گے۔ تو بطور اسٹوڈنٹ یا کہ نوجوان، وہ ایک کام کر رہے ہیں۔ ان کو سندھ میں جو سندھی انٹلیکچوئلز ہیں یا سندھی قوم پرست ہیں یا جہدکار ہیں، وہ ان کو، ان کی حوصلہ افزائی کریں، ان کو اپنا بچہ مانیں کہ بھائی چلو، یہ تو کم از کم ان میں کچھ شعور ہے کہ یہ اپنے قومی زبان اور قومی کلچر کے لیے کام کر رہے ہیں۔ حالانکہ وہاں سندھ میں آپ کو ایسے بلوچ ملیں گے جو چور ہیں، ایسے بلوچ ملیں گے جو ڈاکو ہیں، لیکن اسی سندھ میں ایسے بلوچ آپ کو ملیں گے ان کی طرح کہ جو کسی قوم کی، بلکہ اپنے قوم کی ایک خدمت خلق کی اس پہ کام کر رہے ہیں۔ تو ظاہر ہے اس طرح کے بندے کل نیشن بلڈنگ میں، سندھ کی نیشن بلڈنگ جو ہے یا کہ اس کی ترقی میں ان لوگوں کا ایک کردار ہوگا، ان کو اپریشیٹ کرنا چاہیے۔ اسی طرح سندھ میں جو ہمارے سندھی بچے ہیں یا نوجوان ہیں، اس طرح کے کام کر رہے ہوتے ہیں، ان کو بلوچ لیڈرشپ کی طرف سے ایک ان کے سر پہ مطلب پدرانہ ہاتھ رکھنا چاہیے۔ کم از کم اس ماحول میں جہاں منشیات عام ہے، جو ریاست کی جو مشینری ہے وہ لوگوں کو مذہبی، کیا کہتے ہیں، دہشت گرد بنا رہا ہے، ان کو ریڈیکلائز کر رہا ہے یا کہ ان کو نشے میں مبتلا کروا رہا ہے، مختلف برائیوں میں، سماجی برائیوں میں، حالانکہ ریاست کا بھی ہاتھ ہے ان چیزوں میں، لیکن اس حالت میں لوگ اپنی ذات کے لیے کم بلکہ اپنی سماج کے لیے اچھے کام کر رہے ہوتے ہیں، تو ہمیں ان کی حوصلہ افزائی کرنا چاہیے۔ میں آپ کی باتوں سے مکمل اتفاق رکھتا ہوں۔ سندھ کی جو خوبصورتی ہے، چونکہ یہ تو ابھی ایک، کیا کہتے ہیں کہ ایک فطری عمل ہے یا ایک فطری اصول ہے، اس کو آپ کیا، پتہ نہیں، وہ ٹرم میرے ذہن میں نہیں آ رہے ہیں کہ سندھ میں جو سندھ کی خوبصورتی ہے، وہ بلوچ، سندھی اور بلوچ ہیں۔ اسی طرح بلوچستان کی جو خوبصورتی ہے، اس میں دو پھول آپ کو ملیں گے، بلوچ اور پشتون۔ میں سمجھتا ہوں پشتون بلوچستان کی خوبصورتی میں اضافہ کرتے ہیں۔ بھلے ہی پشتون بلوچستان میں اپنی زمینوں پہ آباد ہیں، لیکن چونکہ ابھی انتظامی طور پر وہ بلوچستان میں ہیں، تو ہم ان کو بلوچستان کی خوبصورتی سمجھتے ہیں۔ اس طرح سندھ میں جو بلوچ آباد ہیں، وہ سندھ کی خوبصورتی ہے۔ تو ان کو ہم لوگوں کو اس طرح سے دیکھنا چاہیے۔ تو کہنے کا مقصد یہ ہے کہ آپ جیسے لوگ آ کے یہاں شعوری بات کرتے ہیں، علمی بات کرتے ہیں، تو دوستوں کی حوصلہ افزائی ہوگی۔ ان دوستوں کا کبھی اس طرح کا کوئی مقصد نہیں ہے کہ ہم بلوچی زبان یا بلوچی شناخت یا کلچر کو پریزرو کرنے کی کوشش کریں گے۔ اس سے مراد کبھی یہ نہیں ہے کہ یہ سندھ دشمنی ہے، بلکہ یہ ان کا حق ہے۔ میں تو سمجھتا ہوں کہ سندھی اور بلوچ مل کے، سندھی اور بلوچ مل کے سندھی زبان اور بلوچی زبان دونوں کے کلچرز کو پروموٹ کریں۔ میرے خیال میں یہ سارے جو دوست بیٹھے ہوئے ہیں، وہ ہمیشہ سندھ کی کلچر کو قدر کی نگاہ سے دیکھتے ہیں اور یہ ان کا فرض بھی ہے۔ اسی طرح سندھی جو ہیں، یہ ان کا بھی فرض ہے کہ وہ بلوچ قوم کی جو کلچر ہے، اس کو قدر کی نگاہ سے دیکھیں نا۔ لیکن کچھ لوگ پتہ نہیں کیا سوچتے ہیں اس کے پیچھے، یہ ان کا اپنا خیال ہے، جو لوگ منفی خیال اس بارے میں رکھتے ہیں۔ بہرحال وسیم صاحب، آپ کا شکریہ کہ آپ نے آ کے باتیں کی۔ میں تہہ دل سے آپ کا مشکور ہوں۔ باقی میں تھوڑا سا بلوچی میں بات کرتا ہوں، کیونکہ یہ میں نے کوشش کی کہ ہر اردو کے کچھ الفاظ لا کے ان کو عائج کروں اور کہہ سکوں کچھ۔ نه، ڪائي ڳالهه ناهي. اسان، منهنجي ڳوٺ ۾ زيارت جا انجير لڳل آهن، سو مان انهن جون تصويرون توهان جي هن گروپ تي شيئر ڪيان ٿو. توهان جي وڏي وڏي مهرباني. سلامت رهو، پنهنجي ٻڌي قائم دائم رکو. وڏي مهرباني. جی، شکریہ۔ مہربانی وسیم صاحب، بالکل ہم سوچتے ہیں کہ ہم خیال دوست جو ہیں، یہ تھوڑا آگے آئیں، جس طرح حسن زور صاحب آئے، یہ بندے آگے آئیں اور یہ جو ماحول بنا ہوا ہے، اس کو ڈفیوز کرنا۔ یہ ایک غلط سوچ ہے جو ہمارے سندھ میں دیکھی ہے کہ ایک زمین میں صرف ایک ہی زبان ہے۔ یہ وہی سوچ ہے جو زمانے میں کسی کچھ ریاست میں ایسا ہو کہ صرف ایک ہی قوم ہو یا ایک ہی زبان ہو۔ تو ہمیں وہ ڈائیورسٹی ہے، وہ تھوڑا ایکسیپٹ کرنا ہوگا۔ وہ لوگ کچھ جو ہم مثال دوست ہیں، وہ اچھا ہے کہ ایک ساتھ مل کے کام کرنا ہوگا۔ سلامت رہیں سنگت، وشیں، امید ہے آگے آپ جیسے ہم خیال دوستوں سے ساتھ کام کریں گے۔ یہ جو ماحول بنا ہوا ہے، اس کو ڈیفیوز کریں گے آہستہ آہستہ۔ جی، منی ہیالا غازی جان تئی کرا مرگ بانگ دیگا ہے، اگاں نہ ادا۔ جی، چاکر جان، مرچی 7:30 تو شدگاں۔ میر بلوچ مئے ہمراہ، میر بلوچ، میر بلوچ ہمیں آختی نے خان گڑھا۔ ہاں، ہاں، میر بلوچ توارا اشکنو، میر بلوچ۔ جی، ٹوکا کن ادا، تو ادا نبیتگے، تو ٹوکا کن ادا۔ میر بلوچ، السلام علیکم۔ میر بلوچ، کمے حال والا دیا علاقہ ءِ، چاکر جان، ہر چے پوزیشن ہے؟ تو بھائی دیکھیں، نیٹ ءِ مسئلہ ہے یار، نیٹ ورک صفا نیست ہے۔ آواز پیداک ہے؟ جی، ادا آواز پیداک ہے۔ ہاں، جی، جی، منتوار، سرک اللہ سلام با، جی، جی، چاکر جان، باز اثر کپتا ہے ادا، ما علاقہ ہوں، ما وت ادا کارا کنوں، ماشاءاللہ۔ اور بلوچ جاگے، ٹھیک ہے، بلوچ باز سینسیٹیو ہیں زبان باروا۔ ادا تئی توار پیداک نہیں ہے۔ پیش آواز آتی ہیں۔ ما زبان بلوچ، ٹھیک ہے۔ باز اثر ہیں۔ سنگت نوں باز ایکٹو ہیں چکرا۔ اور بس کوشش ہمیش ہیں، ہر میتے، ہر علاقے وزی واٹس ایپ گروپ پہ وہد مطلب بچک ایکٹو ہیں۔ اے نہیں پھر آہستہ آہستہ مارا ہما دا مشکل نہیں آگے، مطلب بلوچ ٹیچران، ہما دا جو سندھی ٹیچران، ہما مسئلہ کنن۔ ہم اودا گلدستے مارا ہمیں کار کنگ ضرورت ہوگے۔ باقی شما وت زانے کہ اس فیس بک سرا باز پروپیگنڈا کنگان، فیس بک ءَ برو ایشانی روش ہے 200، 300 پوسٹ ایر ہم اودا۔ بس شما منت وار، ہم شما رپورٹنگ دیں گراؤنڈ جو میں ہستیں، باقی یہ اثر باز ہیں۔ ادا مردم باز سرپدی آختا ہے، ادا کلچر ڈے روش بھی دار بیتا، جیکب آباد آئے دا ہوگا۔ باقی وہ نوں انشاءاللہ آہستہ آہستہ کار دیما بروں۔ واجہ، ادا یک ہما کوٹیشن ہستیں، من لوٹیں کہ بوانیں نے، اے ہما کردش ہما رائٹر کوٹیشن ہے۔ من پدا آئی ہما ترجمہ ہم کئی، بلوچی ءِ تہا، اردو ءِ تہا، If my mother tongue is shaking the foundations of your state, it probably means that you built your state on my land. یہ ہمیں گوشگا ہیں، یہ یہی کہہ رہا ہے کہ اگر میری مادری زبان تمہارے ملک یا اسٹیٹ کی جو فاؤنڈیشن ہے۔ جی، جی۔ جی، شور جی۔ اے وڑیں چیزاں شما گوشے پدا آیانا موقع رسی نا۔ ہاں، اے چیزاں باید احتیاط بکنے نا۔ ہاں، جوان ہے، جوان ہے، جوان ہے، جوان ہے۔ جی، برخدار کوسا، ادا تو تی توکا کن، تو میں ہمراہ ہے۔ ما یہ پولی کنگی ادا، کوسا بلوچ ہے گنا، ادا یاد بشی کوسا نا راجپوت، ما جستے رنجیت سنگھ بخش منا کہ کئی بچے ہیں، راجہ دائری بچے ہیں، اشی بارے مارا ادا گوش۔ جی کوسا جان۔ السلام علیکم۔ کل سنگت ءَ براساں، خاص کر غازی زبیر خان جکھنے میں سلام۔ آدا تو جی گشتا کہ کوسگ بارے کئے نے، راجپوت کئے آں۔ نی میں ٹوک ایش کوئی نے۔ اگر کوسگ راجپوت، کوسگ اگر راجپوت بیرنے تو ہم مکرانا یا کہ ہم نہ بیرنا۔ جی اگر کوسگ راجپوت بیرنے تو ڈیرہ غازی خان نہ نشتنا۔ اگر کوسگ راجپوت بیرنے کشمور جیکب آباد نہ نشتنا، بردی علاقہ نشتنا، ہما گستاں، ہمیں سانگڑیں، ٹھٹائیں، ہمیں حیدرآباد چی بردی علاقہ ہیں۔ ٹھیک ہے، نی ظاہر ہے، نی ہم گدے مکران نشتیں، کوسگ ہمدے گڈا آختاں گدے۔ جی جنگ بی گڈا اگا رو۔ اے بولی دے میں جو بلوچی نہ بیرنے۔ ہاں، ہم استاں بردی کوسگ، ہمدے ٹھٹائیں، سانگڑیں۔ ہمے استیں، جستے سندھی میں ٹونگا کھنا، ہمے استاں 10، 15 پرسنٹ کوسگ ہمے غدار۔ یک دومی استیں نا، فیس بک میں استیں، میں حیدر بخش کوسو اے سندھی ہیں۔ اے ہمے مڑ فیس بک ما یک پوسٹ دی کہ کوسگ جو استیں سندھی نسل ہیں۔ نی ہمے رکا خبری نے نا، کوسگ استیں بھی الگ سماٹ ہیں یا شامل بھی ہاں، اچھو۔ ٹھیک ہے نا۔ باقی ہمیں نسل جو ہستیں، سردار جلال خان پدا ہمیں چار بچ مشہور رند لاشاری، خاص کر سین بچ جو نام ہوت، گڑا ہوتا چہ پدا کہ دومی بچے دی عبدو، عبدو ء پدا کہ بچے کھوسگ، ہمدا چہ کھوسگ اختاں نسل۔ ٹھیک ہے، ہمے شہر ء کل را بدائنا، و ہمدا کل کھوسگ بیداں۔ اے دومی واری اے مڑ نی بلوچ میں جدگیں آدم شماری، خاص کر میں علاقہ میں جیکب آباد ء بلوچ استاں، بابا پیشا دے ما کل آواں کساں بلوچ، بلوچی لکھائینگ ء چیزا ہمک اشینی میں انتظامیہ حوالہ یا گورنمنٹ حوالہ اشینی بردا کہ پریشر بیگا شاہ سندھی لکھی۔ بلوچ غریب میں سادہ ہمد گندگ نہ نا۔ آواں نام کل ڈسگا، بولی خانہ میں آواز لکھگا، سندھی لکھگا۔ اے چکر ء تو ظاہر ہے سوشل میڈیا میں یک مہم ہلدا، مہم دے ہلد، کل بلوچ محنت بھی خدا بابا نی شے وری ہما وش بولی استیں، شے ہما، با اشی ہم ہمے لکھنی شے علاقہ سندھ ہمارا یا بلوچستان ہے، شے ہمے لکھنی شے مادری زبان چین، شے زبان چین، شے جستیں لو آتا ہم تا بولی ٹوکا کھنگے۔ تو ما تو شما بلوچی کل ٹوکا کھنگو تو ممے لکھوں۔ نی میں جیکب آباد چی لاگی 10، 15 کلومیٹر دور ہیں، ڈیرہ اللہ یار۔ نی ہمودا شا بروے یا شا صحبت پورا بروے، ہمودا ہمیں پریشر نیستیں، ہمودا ہما سومرا سندھی استاں، ہما لوا ٹوکا کھنگا، ہما سندھی لکھوگا، ہما بلوچ نگوشو ہما شا استے، شا بلوچستان آ رہے، شا بلوچ لکھے یا بلوچی لکھے۔ ظاہر ہے ہمیں سندھی نی ہما بولی استیں، لوا بولی کھنوکاں، ہمیں لکھائنن۔ نی میں صحبت پورا کھولے، شا ڈیرہ اللہ یارا کھولے، شا نصیر آباد کھولے، ہما لکھی دی 20% سندھی ہندیا لکھی، 22% ہندیا لکھی، 18 یا لسبیلہ کھولے۔ اے دا ہمودا نا چین جیکب آباد ہمیں مسئلہ ہے، او سندھ میں ہمیں مسئلہ ہے میں گورا۔ تو سندھ راہ گئے، بابا سندھ میں راہ ہوں، ما میں علاقہ سوا سندھی ہوں، لیکن میں نے بولی استے میں بلوچی ہوں، ہما کہ میں استے مادری زبان ما بس ہمین مسئلہ ہیں، میں مارا بیوقوف بنانا سادہ بلوچ آر۔ بہرحال اللہ خیر خاطر، اے چکر انشاءاللہ بعد ما کل محنت کرتو ہیں۔ انشاءاللہ امید ہے کہ اے دفعہ تمام بات چینج کھائی، اشار خبر کھوی کہ بلوچ جاگہ۔ منت وار۔ ہو، ہو، برخودار ایران دمے حیدر کھوسہ اتکا، اشکتا ہے، ایران حیدر کھوسہ اتکا، ما گندنا، ما ہمیں پوہ، ہمیں علاقہ، اے ٹوکا کنا نا، بارڈری علاقہ، تو برو، جامشورا نا، جامشورا دراک کھوسہ نشتیاں بلوچی کنوکاں۔ تو خیر، حیدر کھوسہ ادا یک دو تھی کس نے ادا دات کو ہمیں تیلی جامشورا سنگت آ۔ برخودار، جی، میر۔ اشفاق جان، منا اجازت دے کھن۔ جی دا، جی۔ معذرت، ما انچو وچاٹ نیامگا ٹوک کنوں۔ اچھا، برخودار بابا، شو ودی علاقہ کارا کنے، ہمیں استاد کھایا تو سمجھ گئے بابا؟ ہمیں بازیا میں بلوچاں زوری حالی لکھنگا، حال فی الحال مارکنگا کھنگا نا ہر لوگ ہے۔ نی ہمیں کھایا تھا شو گڈ و نوجوان کے ہستیں بابا ہمیں کارا اشیں گون بروے نا ہما علاقہ اندرا۔ گڈ شو ہر علاقہ پچی اشیں گون بیے، اوار بیے، گڈ اشان احساس بی کہ نہ بابا اشاں مانی اے ٹھگی نہ جزی میں۔ گڈ شوار ہمیں درخواست کنا، شوا یک نوی ہلک اندر دومی شوے سنگت ساتھی بیاں، ہما نوجوان بیاں، ہما ہر کل اوار کنے۔ بس ہمیں درخواست شوار کنگا، منت وار۔ جی سنگت میر بلوچ تی دست برزے۔ جی، غازی بابا، ما دوئی لکھ اشیں پجیا گون مستریں پجیا۔ میں واٹس اپ گروپ بھی سنگتانی ہستیں جو میں جکھرانی قبائل ہستا ہیں، جن شاخ علاقہ ہم گسے دیا۔ میر بلوچ جگہ تو صحیح لائق آیات سگنل نیست ہیں۔ سائیں، ہمیں سیلاب زردان تھے غریب۔ میر بلوچ ہتا تی توار پیداک تے۔ یار، جوان پوائنٹ تو جا بلے۔ جی ادا تو ٹوکا کا، میر بلوچ۔ ادا تو ٹوکا کا، میر بلوچ۔ میر بلوچ سنگت ٹوکا کا ادا۔ انہ مئے خیال ء ایش سنگت ء سگنل نے، ایشی ء سگنل۔ برخدار، کوسا ما، خیر، کوسا چم، مطلب، ما کر تاریخ ء زان نا، بلے لستیں مردم ہستاں، زردیں بلوچ کہ آیاں وتارا کنورٹ کتا، ما گوشاں ما میاں مٹھو ء جوانیں کار کتا نا، لستیں بلوچ ء را جسے کنورٹ کتا، ہما کہ ہندوان ء کنورٹ کنگا ء مسلمان ء تا، اے جسے میاں مٹھو بلوچ ء را کنورٹ کنگا ء سندھیانی تا۔ آ پدا جوانتریں ہما، چہ سندھیان چی جوانتریں ہما سندھی جوڑ بنت دیما کایاں۔ جی شورش جان، تی دست چست ات، تو ہبرا کن۔ ما سنگت ایشی کہ مختصر ہبر کنی، پدا ما گڑا شما اجازت کنی۔ یک چیزے شما سنگت یات بداری، کہ ہرداں شمارا کدی ہم اسپیسانی تہا یا کہ نا ہمودا علاقہ ءِ تہا ہرچی سنگتاں ایشاں مجبور کو سیاسی معاملاتانی تہا الجھائینگ ءَ اجتناب بکنی۔ شمئے پرچہ مسئلہ نہ، شمارا گوں سیاست ءَ کار نی۔ ایشانی چال ءَ سرپد ببے سنگتاں۔ ایشانی مردم وترا سمجھدار کناں، بلے ما انچو بے عقل نہ آں۔ ایشاں ہر کدی وڑے مسئلہ بگو بھئی مارا، ما ٹوٹل مارا گوں سیاست ءَ کار نی۔ و من شمارا بالکل کار نی، و راستی شمارا گوں سیاست ءِ مسئلہ کار نی، شمئے وتی یک کارے۔ تو اودا صرف اور صرف شما سنگت سیاسی معاملاتاں وترا دور بدارے، انچو کہ جوائن کنے، گوش دارے دگہ ہبرے آ یا کہ شما جگہ کارا وتی کارا دیما بری۔ ہمودا علاقہ ءِ تہا ہر دن کل کر، باقی گپا بلوچ سرپدیں، ہر کا وت زانیں کہ شما بلکہ سنگت دلا کرے کہ بھئی اے مارا اے وڑیں الزام جنگا ہیں، باریں بلوچ قوم چے سرپد بی؟ نہ، بلوچ قوم سرپد ہیں کہ کئے چی، کئے چی نہ۔ تو گراؤنڈ ءِ تہا ہم شمارا ایشاں سیاسی معاملاتانی تہا الجھانے کوشش کناں۔ بس وتی ہمے ادبی کاراں، کلچر ءِ کاراں دیما برے۔ اے چیز ءَ باز ہوشیار بہ بے۔ اے لوٹاں شمارا الجھائیناں تاکہ مسئلہ پیدا بکناں، نہ پر شما واسطہ۔ بس من ہمے ہبر کنگی ءَ، باقی شما سنگت ہبر کنے۔ جی شورش جان، ما تو گندگ ءَ نہ، ما مئے یک توچہ مئے ویکنس و مئے ہما کہ اسٹرینتھ ہے، ہما مئے قبائلی سسٹم ہے نا۔ اے وقت ءَ تو ما وتی ہما قبائلی سسٹم ءَ را ایز اے پولیٹیکل ٹول استعمال کناں، بس ظاہر ہے نا۔ ہرچی کہ مئے قبائل ہستاں، ہمودا ما کسے آہاں گوشاں، بس وتی حساب ءَ ایکٹیو بے، اتحاد ءِ لاپا یا دومی رنگے ءَ، او سیاسی رنگ ءَ دیما نہ بے، پرچہ کہ ما سیاسی رنگ کاروں گڑا ایشو پیدا کناں۔ تو اللہ خیر کن، اے رنگ ءَ ما جی، ببخشے من دگہ جست کنیں۔ نو شما سنگت، شمئے خیال ءَ، سنگتانی خیال ءَ، مطلب، بلوچ قوم کہ ہستیں، او بازیں ناراض چیز ہستاں۔ شما، مطلب، اے بابت ءَ شما سنگتانی وتی سجیشن چی انت کہ چے کنگ بہ بی؟ یک سنگتے شما سجیشن دات کنے یا کہ پدا ڈی ایم کرت کنے یا نہ؟ سوال ءَ شری ءَ کنہ شورش جان۔ سوال ہم شری ءَ جان بوجھ کن ایر کنگ ءَ نہ۔ تو گڑا شورش جان، ڈی ایم کا جوانتر نہ منی ہیال ءَ۔ ہاں۔ اگاں ہمچیں ہبرے ہستیں کہ تو شری ءَ سوال جست کتگ، گڑا ڈی ایم کا جوانتر منی ہیال ءَ۔ ہاں۔ جنرلی منی، ما انچوشیں کہ بزاں بلوچ قوم، اے بلوچی کلچر ءِ مطابق ءَ خاص کر موجودہ بلوچستان ءِ تہا کہ نشتہ، آ سندھ ءِ تہا ہمے کلچر ءِ بابت ءَ، بلوچ قوم یا بلوچ انٹلیکچوئل یا کہ دگہ ادارہ کہ ہستاں یا پڑ ہستاں، آئی بابت ءَ مطلب چے پکناں شمئے خیال ءَ؟ من خیال ءَ شما سمجھ ءَ، منی ہبر ءَ را۔ جی واجہ، من ہمیشہ کہ اے وقت ءَ مارا پولیٹیکلی ہچ بیان اگر شواد دے تو اے وقت ءَ باؤنڈری ہیں یا دومی ریلیٹڈ ہے تو اے مارا تاوان دا، پرچا کہ بلوچ قوم سندھ لافا اکثریت لافا ہیں، اقلیت نہ ہیں۔ اے مارا ہما کسے مئے مخلوق برین واش تے نا، اگر ایرگے بیانے بلوچستان ءِ طرف ءَ چہ اتکہ یا دومی اندر چہ، تو گڑا اے جواز پیدا کنا کہ بھئی اے گندگ ءَ نا، اے مئے یونٹی ءَ بورنگ ءَ لوٹگا، مئے سندھ ءَ بورنگ ءَ لوٹگا نا، مخلوق ءَ ایموشنل بلیک میل کنا۔ وقتے مخلوق ایموشنل بلیک میل بی، تو آ گڑا مئے نیام ءَ نہ کئے، آیاں کسے مئے شہ دیر رو نا۔ تو ما بعض سنگت ءَ پیش ات گوشت کہ بھئی مرچی اے چیز جدا ہے نا۔ ہما وقت کہ تو گوشے آل انڈیا بلوچ کانفرنس بیتا، ہما وقت یک چیزے ہستا کہ یک مستریں آبادی ہندوانی گا۔ بلے مرچی ہما حساب نیست نا۔ مرچی تئی عمر کوٹ تک ءَ، تئی کستے نواب شاہ تک ءَ، تئی ہر چیز کستے ہما بلوچ علاقہ ہیں، گیشتری ءَ سندھ ءِ نیما۔ ما ہما وتی حساب ءَ کار دیم بروں نا، شعور آروں۔ یا وقتے کہ شعور کئے نا، تو گڑا اے بارڈر وغیرہ ایشیں فیصلہ ہما شعور وت فیصلہ کنت۔ یک کلچر یک بی، زبان یک بی، تو گڑا اے منی خیال ءَ خاص اہمیت نہ داراں کہ کیا علاقہ و چی ہستیں و چی نام ہستیں۔ تو فی الحال آ سنگت گوشگا، آ سنگت لوٹگا کہ بلوچستان ءِ سنگت ہمے رنگیں بیانے دیاں کہ ہمے رنگ ما استعمال کنیں کہ بھئی اے گندگ نا۔ تو اے ایشیں مرد نا، و اے ایشی ہستیں بورنگ ءَ لوٹگا، تو باید انت ایشانی خلاف احتجاج کنیں۔ ہمے خاطر ما ہر وقت کہ ادا آگوں، ما ہمے ٹوکا کنوں کہ بھئی مارا ہچ سندھ ءِ فائدہ دینت چکا ہچ اعتراض نیست نا، اے مئے وطن ہے۔ تو اے چیزیں ما شما ہمیشہ اے شے لوٹیں کہ اے وقت ءَ اے بارڈر اگر کسے چیزے چیڑگ ءَ لوٹی نا، اے دستیں گوں حرکت کناں کہ باید بلوچستان سنگت ایر کہ بیان ایتاں، و ہمائی کہ استیں ما زیروں و ایشانا داشت کنوں۔ تو مئے لوٹ ہمیش انت کہ اے وقت ء ایر کہ بیان بارڈر وغیرہ، پرچہ ایلا ضرورت شمارا نیست۔ و دئی نہ پکاریں۔ و رند ما کہ استیں شعور کاروں۔ و گڑا اے ہما شعور کہ استیں ہما وت فیصلہ کاں کہ آیا بارڈر امپورٹنس استیں اے علاقہ لافا یا اے علاقہ لافا بارڈر ضرورت نیست ایں۔ یا مرندی مخلوق فیصلہ بی۔ کمو کہ انگت۔